دیرته آخوندیمه کس را پیمانامه برام بردان چیانمه شقاز پشبون روشمه دیرته آخوندیمه کس را پیمانامه برام بردان چیانمه شقاز پشبون روشمه ایوار خیره و گلی تماشاوانین هیجا و برومت ایرو دیسا ام به پروگرام آخواه ایواریا هنری بر اکران ونه ایرو میوانه کی می حسکری میوانه کی کناوا چاند و هنرا ملت دا گل امک ریتیه و حسکری جیبونا ملت و هم از تشتکی جدیسا سردا زیده کن وکی هلبت او هنرمنده ما ناو روحی ملت هاتیه چمیک هنرمنده کی ملتیه علی خان رشو ایرو میوانه مایه امین ها وگاوه هر نجنوی ایواریا هنری لحظه کی تو بر اکرانه و امی ایواریا خوب ندر باز کرنه ساعتا تخوش به حجی تخوش ترا زبرازیمه دزدار علی خان تو خیر بی سلامت بی از شام وکی ایرو تا وعده دیکیه اوی نه هر تشت وعده و گریدایه و هنرمنده کی میناوه تمیجی هر دقیقه وان جرا حسابه امراضی بونا خو بری هر تشت دیدنته و کی تا وعده دید ایرو بوی میوانه ایواریامه هنری و تخمین من ازی و گله تماشاوان این ماجی و حیره داون که وقت اوی ایواریا دلال توی تمنیوی که همه چند دقیقه و چند حتی داویا پروگرامه تاوی هم بعد خبر باز کن درزدار علی خان ان استخازم هنا که البته ملت و باش ناست که باش دانه هیچم بالدا و نگو که ناو رحم ملت هاتی هنرمندی که به حملتی اصلا گره که بینا ملت لیبی و یک جوان هنرمندا توی وقت راستی جی چند داته هنراته نک ساله که گله سالن تو تینی سر زمان ام بیجن گله جهالين ما أولادين ما بس حتى تجي مزمونة من بقوتا چند برسا هورگلی شمك ام هف نازدكن ام هف باش نازدكن لي قال تماشاوان ما هيجاد بلكي بخازن اجزاراوي و هورگلی هنا تشبه بحث طريقة قندي و بيجم مالباطا و چند برسا هورگلی کاری بینی سر زمان سرچاوه من بری اول از کانالا لالشتوی پیروست کم مبارک دکم جرا پیشداد چونا باشت خازم او یکتی وکی گشت مینا مریکی یکتی بتفاق تاوی وی پرسیون سوا اوی کانالا ما هم گلک شانه وکی ایرو دنگی ما گشکی زود گجه هفده هم ها جوهنه سوا کانالا ما برا پیروز به زبرازیم یادو دا از ایوارا هنری برنامه تا پیروست کم ترا پیش داد چونه که گلکی باشت خازم و که هر رو سوا کلتورا ملت سوا دنگ بیجا ملت هر پرسی ملت و کن بدنا کفش برا ملت ها جفه با شد مینه سوا گندی ما مالبتا ما طریقا گندی سینچالی گلک کوره او گندکی گلکی کوناره بگوتنا مزنا گنده مه سال 1827 یا 28 هاتیه چکرنه بر ظلم و اوی بای خزه و روم و رش روینه هاتنه گل قماندن کور سر گنده مه هاتنه و درباز بونه و سوا مالبتا مه راست کسی که خریف گنده مه داتنه بود راست گنده مه بچود بود
گمینا مروکی گمینا مالکی مالبتک و نوا اوی مالبتی دا هبون میر خاص هبون هنرمند هبون نویسکار خواندکار باش هم از یکی جوان بیجم سوا میرخواستیه یک مینا خطوی خودو اوی روما رش سرگوندا دگره هوا قو ماندنک بیا او ماندنک بو هری زوستان بیا روم سرگوندا دگره گندی ها شب نوی در روان نوی داد اوی گدوکا بری چی گند گشی زانن خطو دویجه گندیا دوی هون بر روان وکیم خلاص بون دوی از خواه بنده پیشه ها گلک بنده خواهی کنی حتی نی در باز دوان و خطو قرار کرد دوی از پیشه سرسکری وان خم بلکه اسکری بسنه ده خطو نشانداره که گلکی مرزم بیا سرسکری رومی دوی اوا دنگ گلا خطوه وکی 500 فیشک خطو هفن حساب کن وکی 500 میری میهره هاوی قراری اونا پاس داد چون لی ها ریوا دیسا داجون سر نفر سر گندیا نها 12 جنیاز گندی ما فیزا قرمز لی واتی حد کرنه گندی ارمنیوه لیوی زستانی چه جنیازا دگرن چه دوینن چه ناوینن سر بهاری دچن دنیرن برف حلیه کرم که تخمین آمن اوی چیروکی ده نک چیروک اوه سرحاتی که چمیک ام جو وقتی چوک بون مزنیم مراد گوت تو تا گوت هاتا بیر آمن وقتی به گلک فشنگک ما بیه فشل خواهی دا نه و به وقتی لیدخه خطو سرسکری وان سر سریتی اونا خدا دکه اشتاکی سانه بله کرم خواهده تا و هذه برف ده على سر أغلب سر بهاري چون دنيرن وكي دي زاروك حميس كريا سما بن برفي ضمانات إنن حد كن أبجي قمان ده كجلا جرام بو سر گند را در باز بو سر نفر آرا امنها سوا خاندکار ما هیجا گو سوا گند وكي سوا هنر گند سوا دنگ بیجی سازبندی یک مینا درزدار طهار عمر رمله و دکتر پروفسور طریقی بود خواندنا بلند هنراوی و گله دفتری و هاد نشر کردن و بلورا طهار عمر سازبندی وی جی خو لی سرکار گله مکتبا گنده قضا تعلینه گنده ازجادات خفتی حتی نی 5-6 سالی خفتیه و ساجی سرکار مکتبا گنده مبود رحمتی درسداری میبیا گله درسدار من و از اینها بذار مسر وی پرستیجی که داری چه گوتیه رحمه روی درسداری طهر و ساجی رحمه درسداری عقید و عقید تجرجی درسدار من خواخا خوندی خواخا دنگ بیجاوی راجا ایوان دا کلامی وی کر و کلک عجیب شابند مموزین به بلورا طهر عمر و ساجی حوالیوان رحمتی اپی عمه مستو سازبنده کی گله کی کفش گله کی ایان طلبخت را زانید مقامی وی لخستناوی نمان اری لشکر ایرو اولادوان اوان درجات در باز کرنه گستران و همو درجات گندی ما ام بیزن حتی نهاجی خودنه هنری کلام دنگ بیجی هر پستیمه مالباتا تدا مالباتا واز مالباتا مدا حجی رحمتی باوی من كلام دقوتن دافع دخست وساجي حلو هالبيت دي صاد بيجم تسار شعبه هاتي امي هيدي خرا اوا شاف بيركي اخ ايواري اخ درباسكن منها هيدي بكن تسترانا كي مرا بيجي ما و تماشاوان انهجاره كرم اخو سرانك بيشكي سر شعبه Avrıgır tıbu serşen dali An yası pide gör ya Avrıgır tıbu
مانی دیمون خواه من داگر ولا دی خواه زمانی دی ام خواه لالش تیوی لالش تیوی آوا بیاش بای خواهی کرنا زمان، دین، ایمان، عید و عادت ملت ازدی ایرو لالش تیوی بویا نینیکا ازید خانه پلاتفورم آزاد دنگی گلی ازدی لالش تیوی ایرو مالباته که او توشی دکاری بوی یک جوی مالباتی آلی کاری فینانسی و بینه زیده کرنا پروگراما لسر لالش تیوی جبو ودگرن روبلی سر حساب اکاونتی اف نومرا ای ساعتت خوشی راستی جی شکر تو چقدر چی؟ چه هی ساجد مینی؟ کرم که علو جا نفستران تا عور گرتو بو سر شنگاله معرف که دبه راستی جی خمک مروا چادوی دگره او اف قوماندن شنگال سالا 14 بیوان قوماندنا را گله هنرمنده ما گله دنگ بیجین ما استران انتظر دست استران چی کرد هیچ قاطع بیرامن افستران آتا بری وان قوماندنا هاتبو سیوراندنی اف استران یاد یا خدا نوی توی خدا نه موزیکا و ازم لی خبر و نارینا لطیف دکریه خواهیارو اری اصلاوی خواه خوش که خوراد سینم گله که رازیمه سوا اوی لیکرناوی خبری وی نارینا لطیف گله استرانه که راستی جی عور گرت بو سرشنگ ایرو راست عور گرتیه بله لی از تشتکی بیجم حتی مرف به زمان خونه بیجه کلا دلی مریا نه از پرسه که بما ماموسته خواه برای خواه کلم که حد میوان خواه عسکری گاوین و تزه یا صنعتی دا مثلا و تزه دست پیدا کر گاوین و پیشی چه بود گاوین سازبندی من پیشن چطی بیرا من حجی ما بچوکتای خدا ها دگو دست را چه دست بکر اره راست همه ای دبون گندا عرفات دبون دچون مخورا دگو هلا هی بچوکم کما رقاصه هبو گندا کما رقاصه دا من دست بکر دفی خست
قاسم زرنيت خست قاسم عمي سلاوي قاسم راهنا دافي دخست رعمتي درس داري هرجي دهات ورا ها دنيا داز بتشوك داف بارك عرضي وقتك ها هاري لا دافي دخست ليت خست إذا درس داري تهر تقول تمن تقول علو داف دجمني ترى ده چرا حسيمان جديات تدويجه باوي تدويجه تهار ليخه راست ليخستني إذا امها هدي از ناوی گرمایا هنر و سازبند در گوندی مدرسه هیجا مگود و که دنگ بیجو هنرمند ام بوی گرمایه خبری و ما دست بکر و باشه تاوی قاسم از برم دعواتا ام ها در کنن و دعواتا گل امک دامن اوی اوان پرسادا رازی بونا گلک داد قاسم و نزیک بونا و بار بکی بری داشت ایجا نا اون هی هورا نزیک بله هره سلاوی ما خضر راش هنا خضر دعواتي تاوی ما دا خضر زودا دافي دا خست هره داج زارم بچوک نوان دا ها جاران از دبرم ها جاران نه دبرم و ساجی رحمتی سوریک رحمه روحی سوریک و سوریک دنگ بیجا کی گلک معرفت زرنچی کی گلک معرفت على بخترا عمري دنيا عمري كي كان فلكي نشت أري شو صار دلوانيا خوه برا رامر رئيس سوريك و لدي صادم شكريرو أولادي وانا دست بيت كن دي سالي دخن بوي آوازي از تاوي وانا ها هيدي رابمو دست بيت دعوات دیسا حوال هوگره و کیجان کتا ناوی وان ندا هبون وکی دکارون ببونا صنعتکار ببونا زرنچی دنگ بیش دفچی کاربون ليخو سازبندي نگرتن ها دست بکرن ها چون لینا وکی بخواستم بلاقینی بید کسا آوات سینچالی و خوان آوات تمیز بری چا بیشن تو سر چاوی مهاتی بیچاره راستی جی اوان بیرانی نانا کتوتینی سر زمان مرف فکرا و ایصافا خوبا دل مری راحت دوه ام زاو رازینه ام دیسا تیویش تا بکن سترانه کی تو پیشکیشی مبکی سر چاویم کرم سر چاویم فلك خاين ديوان تنجا ملي بير باقي من كيف يا
با کچکا میر بگیم اره به قدفه اره مگو قازان کنگان بریا شیری اره گرتم رفه آغدا چوا میر بگه پشت نپی خنچرالو میر شرفه وردنیای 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 فلك خوين ديوانة تنجا من میر بگه لو كيف آرامی را جاوه به نگذر خانه اره به خاتونه برا بین آب تشته اره به سعونه آغدا امکن جمیر بگم بشانو چلک خونه وردنیای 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 فلک خوین دیوانه تنگه من میر بگم لو کفلنای کرم که کرم خواهد تبه راستیجی لما میر بگی علی خان مثلا نهاد گله دنگ بیجی ما ام خو خواجی دجادین بسترین و دسترین جی اف کرام میرانی جمته چه قطعه بیرامن دم جی دا مثلا و 20 سالی جورتره منی که خواهید یه شیمیکا هنری لی چات بیرامن و تجی از هین کرمه هی وقتی ده حتا نهاجی حتا تو چا هبوی تو دیس آسان انا ستیل خواه هاست انا بجم ستران خواه تا چاد گو دیسا بویست او ستیله مثلا معنا وی نگهاستنه یاده انا کار بو بگهاستا یان انا خواست بگهیزی او از بجم فرشی امکیته اوا نافبرا امکیته دنگ بیجی ولات خریبیه دا اف 20 سال خلازیه کرم ها هورگلی هنکی مرا سرچاوین بری اول از جواب پرساتا سوا گوهستنی استیلا خواه بگیزم اری دو پرسیمت هوای بون از پرسا که سویکش بدمته تاجی خوندنا بلند خلاص کرد یا اوپرای چرا خواه اوی دنگ بیجی گرد یا ازدیده یا ملیتی فولکلور اری ناو روحی ملت ای پاس جواب بدی بری اوی دست بکنامه دعوات او سازبند از شایی که دا راستی جامعه که باش صفته که ایان او کداوی امکی وی گلکی نوا چند دو هنر ملده هیه از شایی دا راستی علی خان باش کاتم از گلکی سلافت کم علی خان سوا کرنی وی درس داری منه حتی روزایی روزی درس داری دکه چکو دمینه وکی چرا مستیل خود نگوست اوان سال
نودی دا پی نودی را ایدی حج ملت کت حجی هماسا که در کت اروپای تو با دنیای بلا بون روسیای بله هم دشون شاید دهاتن وی چاقی هم ایزدی کم در کت بون روسیت مال تاکو بیل هم چون حسرت یا وان بو وکی دعوت که خواه ورا بکن ورا روسیت را بکن اوان ریو رسمی خواه کن یا وقتا ما دفعه دخست دفعه زرنا بچاقی ما لیدخست دفعه هلا اوی ملتی نظام بو مثلا دفعه چی از زرنا چی خوزا خوزن دانین ملت شلعته أري. هيني عرف عرف عادت ملت ما ما نبو نهاتبو ديسا ملاتي ما دار دخم لندن سيف سيري دخستن بالقي دانين ملاتي أخو حزد ملاتي كرن. اخو حزد كرن و جلجات بيرا دقريان با اوي آوازي اوي برسي ما نكور بو وكي امستيل اخو بو جيزن هذاكي ويدا در بازي جيكي موين بن جا وي سالي مجي ألبوم اخو تشيت كر دنگ بيجا كي ارماني جيت حوالي ما اوي جو ألبوم اخو تشيت كر قلت من قو ورا ألبوم مدى دم مقام جنبو شيخه مقام جراست راهي مابو المقامة قال وي قال ملي خستا أي. راهي ماتيضاب تمز مقام مابون علي خان نيشت علي خان باشك نيشت وعلو قو وكي بي اوان كرنارا تجو ألبوم اخشيدكي اوان برسيمات وهاري ورا جنبو شيخي ملاتي قبول نكه ملاتي ويجوري قبول كواكي مقامي ما هل دي ملاتي كي باش ارماني جيجي حوالي ما انا جيجي بري ما تشتكي نوزم لي ايلو غير هر كسك ما مقاتي اول مقامي خوبه يوم علي خان من فكرة باش فهمت كير البت مسألة دوي كنت خو حزناكي كسوي تحزناكي ام حمو ملاتاجي خورا هوالو براتيد هم توان براتيد كن توان هواليد كن لهما ام بجن اساسي ارمنستان ونو ملت ما جيكي زيارتيه بله چا وملت ارمني شو خو مثلا مرا قال نيزكن ام حمو ملاتاجي قدروا ام برا بونه برا مازن بونه زيارت ما ورن كل باوي ما ورا حد كرينه حجم شو بنكون اماكي و خريفيه دا اونكو هاتنا روسيا از چازانم 20 سال هي نه بیدار زیده نه زيده نكي برا به نهراندن و به نهراندن تا اوا بیجم قیدین ما سترانین ما رقاصان ما هدی تخمین من ده جهال ما نها دفوزرنه كيم دبحين كيم قبول دكن فكري وسرفانت شتاش فكري ما حاجي ديسا هوا شغلا ما هيك بيش دا از درس داري خوام ديك الروشت ما خورا خبر دا گلک تشت هاتنا بیرا ما گلک تشت برچاوی ما را در باز بون و هم سروی پرسی ساکن سر پرسا سازبندی دنگ بیجی از دنگ بیجی ناگا او چخوا دنگ بیجی مهن از قدر گشکی زانم گشکیش حست کم خوش دستیرین خواه کرنا وان رابون روشتان دناوان چوین هاتنا گلکی بدو گلکی بدو لچی وان نبدوه؟ برا من شاش فهم نکن برا راست مفهم بکن راست ایمان اج سازبندی استاندنه چوک دانه سر آنینه بردوی اشتنی سازبندی آمد کجن ایرو بنی از ایرو علی خان رشومه از بسایا سر ملت ما علی خان رشو نه به کدا ملت وکی تنوه هم قازن جاخو نکارم بکن خیلی قازنج ملت ناف داده ناف داده قیمت داده ملت امیرو چه دویژن ملت ویده بی امیرو چه لیدخن ملت بنوی مقامی مداد لیزه نوسه جی که جی یک دوی مثلا دف زرنی لی نخن لیچما اما دنگ بیجی ما سازبندی ما زوپی را قایدو نا دف زرنی دوی لی نخن شرم افرا جیناری من های نه هانن او ستیل ها سترانی ناگا راهی متیدان نیشتنه چه بروا راهی آزیریا عربا و عجما ارمنیا هر تشت هم تشت که یک دور واده بین مقام گهاستن خبری گهاستن چه کرن مکلامت هزار چه کرن گوتو در باز بچو لی اوان کال باوی ما همون دنگ بیجی
ما وكيلو عمري خدي تمام كنا رحمة رويوان و اوا شكولا ما بو اوا حيمي ما بو اري ديسا شكولا ما وكي بخوي كرني امي خوي بجعدين وكي بخوي لي قرب بجعدين ديسا ذم هنا واندا تشتنبو ایرو اینترنت تلفن قش کود کن هر توش گه حاضره گش حاضر کردن آنجا نوی روزی لیجا گره ایرو ام خواهی بکن ام خواهی بکن برانه چند نوی از دیسادویم از هیوی دکم هوان دنگ بیجه مرگش کی کالیگی ما حوالی ما بریمه برا سر اوی پرسی کردش میشون حیفا اوی اماسترانی ما حیفا اوی راهی ما نیخرف فاوی اما که کال باوی مرهانی دیانه جاند نمه بله راستی البته اجی یک و حساب کم جوان هنرمنده جوان موزیکانت نک وک هنرمند و گش حوال هوگری منه بری منه لی گوتنات جیه چی مکم تو عمر دا اج حیشتی سلفی مستری و ریا عمر بیتتی گلیت فکریت مرا مهمه امین ها دیسا بخوازن شتسترانه کی ببین کرم آخو گله که ببخشین حجی بچوکتیا تدا دیسا استخلاص نبوم حتما وراج دیسا تخلاص نبوم از اینا هیوی تبکم تسترانه کی بستری وزانی که جان استرانه بستری اما مهنی وکه من دایکا خبره که چه ارمنستانه شو سوا سر مزدل هاتجی شوی گند مرازی توا هم شو نبگند سر مزدل برا رامر روی ملیه مگش که وده اره اون من راست مگل بیرا دیاخ کری از خوازم اوی استرانه سوا بو سوا خوش بو دست دایکام هیویر دابو اوی استرانه تو پیشکشی مگو تنباشوانا همو دایکا کی و سلاوی خواه گلکی دلگرم یا خورا دشینم دست وی راد موسم و همو دایکی مگش که سلاوت کنم کرم که حجی دست دای کام هویر دابو هویر استراتن دور دادابو نان پال خل دابو هویر استراتن دور دادابو نان پال خل دابو انام گورا ولا از بقروان کالا کالا برخطته
دایکام گورا ولا حزب قربان کالا کالا نریته بزنی راحت بری من شبه دا بزنا بری انام قولا از بقربان تو نزاری دامری دایکام قولا از بقربان تو نزاری تو گل نری مقادای را و تماشا کرتج خریبیته لیل دای را و تماشا کرتج ولات دورته ساعتات خوش به حجی به خوش را زعب رازیمه یکی حکم بکی معرف عادی منه نستریم چمیک دی ویرامه کنگه گلکی هاتی از نه مال دابم وقتی تزجموشین کرد حسیلات تو ویرام چیه؟ خواهد ساعتات را به علی خان دیسا بری هر تشتی کیف خوش وکی توی رو حاضر یعنی چما وان پرساز دمته امکان دریش خبردن لی بونا تماشاوان این ما هجا بونا هر مالکه ازدیا که کیجان دخوازه و کی هم اگر کیجان هنکی گوهج نانه سر بمن پرسا بلکه بگوتنا مروی میناته و کی وان را ببنن نمومه و اسا مثلا تربت کرنا مالا و رسم مالا و یا زار حجی گلی هنکی کرم وقت مالا ازدیا رابون روستاندن عرف و عادت مال دا تن زمان دی خبردن بنزدار دچنه مکتبی جی اری دسن لی دیسا برا وی ورسی خبردن چه زمانی خبر چهین دبن لیوتگر نمال از سه زمان دی ازدکی به خبردان و ری و رسمی مقرارینه از گمانم وکی راست ملت مدرکه که خریویه معرف حتی نکه خریویه حتی نکه نوا ایشو که وقتی خوی در باز بوی روز خوی در باز بوی نای نبینه از گمانم وکی و جهال ما خورت ما نها مجال باش اما توماری ملت را اما کی راست خبردن در فت او مجال باش مرا چه بونه علی خان تو خوش باش زانی وکی گل سال بری
نه تنگاسی بو همو آلیا بله، اینا بله. ام آزان سربستن گو وقت اولاد تنها چند زمانه زان و کی پیشی بردی بگیره نخیر کسی البته براستی ام اینها سروی خبردان خوی دلال هم سروی نوتای بسکن مهیوی تب کن تو سرانه کی پیشکشی ما و تماشا در چاوه من کرم ای خدا ساعت بدته سعدی خدا ساعت بدته بنوان سرانه تا بنوی امکی تا خدا امکی تا ده یا نده خوش بیاد راستی جی وقتی هر مروک امک ده کدی دکه گمانم ما خدا جوی کدا خوب بخواه جوی امکی خوب بخواه و از گمانم جوی کی ما توماری ملت جی بنوی
اماكن تا او تو چه ملت را تا قلق کریا قلق دکی وی خواهده ده یا نده سعد علی خان پفگریدان او تکیلیه ده هف هنرمند هنه اون هف را مثلا پفگریدان و هنه دقیقه تفگریدان ما تفه ونه تف تشنشایا تف تین خبر دادن تف گشت یک مگشی قدره یکی دگرن او از دی سادویزم از هیوی دکم وکی گشک مینا مریکی به طواق حس کرن گشک نزدیکی هر پرساوه لی من توسا گرم او برفره نزدیکی اوی پرسیدی هنه مری نوا چاندی نوا اوی هنری دا وکی تو لی حزنکی تکیلیت تروی تنه مرف گشکی نکاره حس بکه نجی یک کاره مروه که حس نکه نه حالا تشتیستان نبیه از گشکش حس کم لی هنج لی نه ام راستا کیف خوشی خود دویژن نه از گمانم وکی از خو خوش دوینم وی تشتی چمیک ام اوی درجه دا عمرکی دانن تمام جی پرین زف به حرمت نزیکی تدرن به قدری تا و ام خو خوشی و اجی قدر گشکی زانم گشک بحث کرن به حوالتی رابون روستاندن برای علی خان هر تش دست بکاوی هیه داویو ویشه راستی جو عادی ما سازو ختم بو وکی ما مینا دقیق سرمرا شوشمک به حاضر بونات به چاندات هنرات خبردانات شو راه مثل حتی ما که خوش بود نیرینه و بونا پیش روزین بونا روزا سوی نیتو مرمی و چنه اون از تماشاوان مرا بیجن فکری خواه فکر من نیتو مرمی من حجی اگر سپارسمنی مبن اگر خاندکار بن اگر سازمند بن دنگ بیز بن برا به حس کرن هر کس نزدیکی وان پرسی خوبه و که حس کرن هبه پرسی وان گشکی بنسیلی او ساجز ملت ما از دی ما بچوک مزن دی خوش کا گشکی چهار قلب دنیا گشکی سلاوت کم ورا روزه باش خواستم ساعت و قواتری زبرازینه ام گلش ترازینه گلی تماشاوان این هجا گلی تماشاوان این برومت چای جامونی سا گود پروگرام ما هات داویه حتی جلو کردن دیسا امی به ایواریا هنری و به هنرمند ما خوش و دلال و بر اکران و حاضر بن اونا وی گاویجی از علی خان رشو ام تازن توایی استرانا ای ظالم پیشکشی و بکن بونا وی دم خاطره و بمین خوشیدم سرپشم مبین داره
بیتا جندی به دستوری خوده جندی و راب روژه بس وی خوی هندوژه خواه برس به زور عذاب و زور دوژه جندی و رابه بس به وی خوی تو شابه خواه برس به زور عذابه رابه جه خویت شیرینه بس گوره تنگ ببینه فقیر دبه کربن دبه کینه رابه جه خویت تاریه خو حرام دبو لجندیه ویل خداند ماشان و جنبقیه رابه جه خویت سبها خو حرام دبو لمدها ویل خداند خرقها رابه جه خویت هنگورا خو حرام دبو لزورا ویل خداند خرقت بمورا رابه جه خویت هیوارا خو حرام دبو لمردارا ویل خداند کونان و کارا رابه جه خویت مرخونه خو حرام دبو لزرگونه ویل خداند دانان و ستونه مالو نیوکا شویه دنگ ایلویتیه هر تا برج پیه ماش تماشا که چیه ویل برخلمتا مولیه مالو دیکلوی دخونن وان شوا خولینینن جندی هولی دستینن جندی ناکن نوخوی دی بسر خو چنگوی دگل میر خو ناکن دروی دیکل پر ویس پیا و دخونن لعرش عالیا ویل بر ملک بیریا بانگو هاوارت مش دیوان شیخادیا دیکل پر وی سورا و دخون لعرش جورا ویل بر ملک بمورا بانگو هاوارت مش دیوان قبلت بدورا دیکل پر وی زرا و دخون لعرش سرا ویل بر ملک اکبرا بانگو هاوارت مش شمس تترا دیکل پر وی کسکا تو به خوی بسکا رابج خودی بخواز ماشو برات و رزقا دیکل عرشا بانگ دا یه اردا جواب دا شیخا دیوی ده کار دا پدشه من وید دل برحم دا دیکلی کوکا کوکا وید خون المعشوقا ویل بر ملک بفوقا ایل برامو لدیوانا شیخا دی کربو شوقا دیکل پروی برنگا شعر شاتیتن دنگا هاوری شاراتین جنگا مالو فقیر دزرگونن میر خوب چاوان آوینن ماش خوش میر مازندستینن جندی و راب روشا فقیر چون برب روشا خناک کفتی پیکان و خرقان و بشکوشا رابش خواس بها فقیر چون بر درگها خناف کفتی پیکان و بشکوشان و خرقها رابش تاری باوا قصد بکه مرزت آوا جوان بکه دستان و چاوا اوا و عادت مزر باوا جندیو تو نوستی لخلمت یه سستی لو میر مزن تو جماش اخستی نخواستم لو نوستم هکه بخواست تاما ند نوستم لو میر مزن از جماش اخستم جندیو مخوب روشه من و بشوه هر رو تو روش هلته تماش خوش میر مزن دوه جندیو مخوب روشان و من و بشوان سری هلینه ببینه ملکان و باغان بهشت باقی ملک ایزی یه سلطان ام دکه من و خودی تماما
ریبینز یک جه باجار روسیاییه. همی وی باجاری هاتیه داینه جه سالا 1777 او به نفوس خوادا دوی 200,000 کسیه. باجار ریبینز که دکبل ناوا قرصا یاروسلاوی دا و ایروژی لوی باجاری بردوان دکن پروگراما ازین جیهانه. بله تماشاوان هجا بله گلی خوش کبران عزیز افشا خودمی و بخیر امیروج بون میوان باجاره که دنه دنوا ولات روسیه دا به برنامه ازدی جهانه ایدن بونه میوان باجار ریبینسکی وی باجار داج ازدی مدجین نفوس ازدی مجبور دگیشه نزدیکی 40 مالی امیجی تاوان کا کرم که بنمش که جیانا ازدی میور به چه جورایی به چه رنگی و در بازده کرم که از معمر جلالش دیوی بختواری که کمزن اوه وکی میوان دبی و ولات اکیدا و راستی ملت خواه ازدیته و او ساجی باجار ریبینز که دا لالش دیوی بو میوان مالا محمد آمد. روزا بخیر جانشون باشه جان پیپار وقت دوی میوان مال ازدیا بری حتانی میوانا تخته وی مال ایدا راست کریه و عشق شا به دلکی گرمایی قبول دکن میوانا. دسپیکا پروگرام مدا آپ محمد گلی دکه چند مال ازیان باجار ریبینز که دا و چه و جیان آخه دکن. چند مال ازیانه روزی دژین روزی باشن خواه داگش که جیه درجه که نود نپاش شینا بیا شین به شایی به اوبلستادا به جیناسی دا به دچن کافه آنه نه شین آرتونه دکن سه مال پیرن پیری سی بیه دنبال مالکش پیری نمشونه او مالک شیخ هاتیه تازه هاتیه تا ایسال هاتیه شیخ برات نبود نه برات دژین که سر عادت خو روز ایدا ساعت 12 دا دیگران حتی درنگ پاشیکی محمد پروگرام مدا خبر دا جبو جیان آخه تیبا هشتی نه نوک نبرا ریبینسکی مانه ورا چونه شکولی میزن بونه ورا باشه چونه خواندنا Universitet این بونه ورا 40 مال ریبینسکی دمینن میگه هف نازدکن گمیری هفنم ازدیا مورا رن نازدکن قدری مدگیرن نمیش قدری ورسا دگیرن باشه سوامه باشه او ساجی پاشیکی محمد گلی دکه بای کار و خوات آخه آوای شهر چه دکن به پروگرام اولاد شد مرا دادن ریالیزوای دکن پروژه خواه عطا خلاصی ریالیزوای دکن نیوشکان ناهی اوشی سوا شهر زفالی کاری کردن جهال مدنا و امر شهر ریبینز که دا گله اکتیون شهداوی رستم محمده که کاره که اکتیو دکه بوی پیشداشونا ملت او ساج دلخوازیاوی هیا وکی جهال ما پیش کبر دناوا سپورت دا ولادیمیر ویکتورویچ دزدار فوتبالیه او چند فکری خواه گود درقا رستم آمده او جهال ازدیا از رستم نزدیکم زفزو داوام ایدی چا 2 سال وکی رستم آلیکاری دده مکتبامه او دخوازه وکی فوتبال بگینه درجه قابلن او حساب ده که وکی فوتبال چا هبیه اساجی بمینه ده پیش روژه دام رستم زاروگا هینه فوتبال ده که شیرته که باز ده زاروگا خنج رستم خورده که ملت ازدی دیسا جمعه هینه فوتبال ده به ناویوی امره به رابون رشتان نخواه او حد خورد جهال به معرفت خواه دن خانه
حیثیت ملت خو دنیا خانی چقاز بده و روش ملت ازدی و ولادیمیر ویکتورویچ تبی خواچه لالش دیوی چونه میرگا فوتباله کی در زاروک فری فوتبال دبن تایبت جی اوه وکی زاروک ازیا جورا فری فوتبال دبن تبی زاروک شلاته رستم محمد شروعه که کیشان ساله جدایی که خواب بیه و کیشان ساله ج ارمنستان دکت یاتیه باجار ریبیسکی و وراجی چوی مکتبه از سال 1987 ارمنستانی رایون آبدن بیرانی 6 سالی بینات نورا ریبیسکی برام آمه نیشکول برا خلاص کرد اینستیتوت برا خلاص کرد اکونومیسکی فاکولتیت ساجی برام آمه کام تماشا بکن کارو خوات رستم محمد چه باجار ریبیسکی ده شکلا سترویگیت کرد любительский медалист حتی سال 2015 سال که 2016 دای دست بگیره به پروفسیونال سال 1000 نسد نوت داده دست بگیره فوتبال دیزه و حتی روزایی رو любительский медалист حتی سال 2015 رستم آمد روژا ایروین برش دوینه وکی آلیکار بده ملت خواه ازدی و آلیکاری دده زاروک ازدیا و زاروک هنی فوتبال دکه از برای گرد شون دهاتم آلیکاری من دیدید لازم بود چه دست امتی از آلیکاری دمه آنم از هست کن فوتبال جهالی برای تشت ایستا تنه بیه اکی اوا داره 12-13 ساله برای وابشه فوتبال تنه بیه شکر ساله کشون دا امیدی در برباز بول پروفسیونال میگوره غیبه آلیان دکن چه دست امتی از آلیان دکن آلیکاری ها من یا ازدیا از چا ازدی از چاهات نبرا چا ازدی چه دکم یالی ازدیا دار چه یالی دکم یالی فینانس ها یالی پیرا چا ازدی سنوز دکن از آلی خواهد ناکن خوازم بزن وکی ملت دیمه روله که مزن نوی شهری ده هیا که ازدی هیا ملت آلیکاری ده 600,000 هین دوون دلگجی زانن که آلی دگه چه آلی دگه یالی که آلی کاری ده چقاده گجی زانن یالی خوشکبران هجا و چاوش زانن هر ازدی دنیای حوجه خواهد بینن و عصای خواهد بینن گره که هر نه حاجه بر لالش نورانی بساج ازدین وی باجاره وی شهری حوجه خواهد بینن و حسرت یوان جهه جاره که دنوا جیان خواهد هران حاجه بر لالش نورانی از هست که کلک مزن از وقت از کلک مزن آوردن از هست که بونا دین خواهردن بونا ازدیا خواهردن شکوهاتنه چکرنه از گل ویالی و رحمت یابیم تیتال آمد گل زانه بود از گل کلک روشن گلی زعب خوش خورده زیارت همه او خیلی زیارت همه چه هیم سر خبر چه دانه خیلی زیارت هر سر خود به زیارت خودم از بری اول خیرات نو دکم لباجار مه اونچه با کانال ازیا از بیجم وکی رولا ازیا لباجار مه دا هیه اگر او درجه خیبات واندا به او کار چوا جمع ملت ماین مثل جمع ازیا جوره لور پرانی خیبات آواکرین و چکرین خانیا دکن هدک جی بیزنس سیوان هنه چوا وک رستوران و کلوب بری 15 سال پیش دا از ناس نیبوم تاوی ازیا لیپاش ازیا اول تاوی که از بوم ناس او ریزو آدایان بو کی جان مهفدو ناس کر نه تنی میساج به مالبتی هفدو ناس کر او ناسچه چی بو 15 سال پیش دا و از دکارم بیجن وکی عرف و عادتی کی جان مناو واندا دیگه گلک قایم و قدینه و از باورم وکی هر مالکا ازیا دا اسهیه از ریزو تاوی زاروی کری نازدکم اساجی عطار بارزانی کوته سورین و از دکارم بیجن وکی عرف عادتی مالین ازیا گل بده و زنگینن از زانو وکی دمک پیش دا فرمان رابو سری ازیا لعراق سوریای از تن دکارم بیجن وکی حیفا وی ملتی
وکی تی قره و تی هنداکرنی او عرف عادت ملت ازدی. به یکی میوانداری لالش تیوی لباجار ریبیس که خلاص نبود و به جاره چند میرن ازدی کمبون و لالش تیوی بو میوان وان هر کسی یالی خدا گوتن چند فکر خواه درقا ملت دا درقا پیکرنا عرف عادت دا زار گوتن دا. از bunu Ermenistan'ı gudi hatunlar keşfediyor, var meşmetini. Az dakika mavşet tiva nodi. Hala bizim şivini fabrika maya, ama tencere durun. Ders خارج bizim ders şkol başka yer bakar bakın. خادم الملاد نكر بجن تام برا مالي هذا برا قدر ما معرفة ما بجن طلاق ما رجال باشه. أمنا مالك تام بجن شغل قطع لازمنا برس هاف صافي دكان تاعو. وشن باشه عمش برسم ريبلسكي باشه شو بروبليم بجن تاع يزي خانه ياراسلافي ام تمي ساكنه ام خدم بفاجج نكر بجن شو برسم داك فاجج مرضوي ام روجا كان تودو ملاتي مفرو برس خاص صافي دكان ان شاء الله لازم هو تقال مازن كده سو ملات بجن خدم بفاجج نكر بجن نمال ازيال كومادا بجن جماعة ما ريبلسكي ما قال كومادا سو مال ازيال ما كتاوي تشكيليا Boltivo no çarada personel ma bizim hamma izliyor bra bizim opsiyon ma izliyor ve bir tane çarada. Bazı gün cevap bu mevzunun üstüne az şunu çarjarına şunu bir persi. Hatta roja yürüyünce tünamına tabi persiler. Ama tabi persi hatta خلطنا خبمين إن شاء الله زمنا سوي نوع يزدي. هم درجة خب ده بس مني هم بشكل فايزو ساكننا فايزو شو براي ما جماعة التشكيلات شباب بريزيدنت يزدي بra. راسیش مال خاله که مردم باوجد آوان سالم وقتی فضا گذاشته گله کی ملت باشه بج مناز نتکش لهینگی و بج ما پرسا وقتی فیضو دباس کده شکر میگی مناز کنی که ازدی چه ملت کی ملت هیا. آب رستم دست به خبردان خدا عیان که کیجان باجاری جیان کریه. حال باومش قرصه هات نه گنده شاد رولی. هم هات نه تیوا 16 در بازی بیالی بونه. این مساجی دژین حتی روزایو نماد نه گنده تلک دامانه کال باوم وقت دست سالمانه با گندر کدنه باوم چه گنده فلادا بیا فیلم واریچ اصلا هم بلا بونه نابراتیج بلا بیا بریم دنیا صابیه هر اکنه توری بلای کنه. آب رستم گله دل خمگین بود و کی فرمان هفته چهاره هاتی سر ملت می ازدی. Bunun televizyonunun dilimaki çıktıcı. Çatı seri Suriye, çatı seri Irak, çatı yapgı milletime ne oldu ne? Ben gereken bir şey. Ve artık ama sermet acıya geldi. Tez onu. Hem millete çıkın bir yerim, bir haline, bir varın. Hem kine. Hem kara katına akasıya. Kumi kat nesere kat, kumi kat seri kat. Bire. آب رستم شروع ود که کیجان ساله ده هاتیه باجار ریبیسکه و جیان خدا چه کار و خواد کریه. دیو هفته دا زوی شهری از وقتی وی شهری دام سه لاوکی ازدی بونه لوتو بیا مراز بیا از بونه دیورا ازدی تنه بونه از سال 20 خواد چیدانی با خواد حتی پایز دیچون جا کرد نه بریگاد دانیان. آب رستم گلید که چوا باجار ریبیسکه ده تی خواهی کرنه عادت و رزما کال باوا. شاور ارمنستان بیا ساجی برای هم ریچا کار بابا بینا کن عید و عرفات خواده کن خیر عملیه خواده دعوت خواده کن روز مزل آتچین سر مزل آشین بند گز سر همه جماعت یاراسلاو توتای و ریبینسکی جماعت درج گله هم او ساجی آب رستم خبردان خواده گوت جبوی لالش نورانی لالش نورانی بنا ملت ازدی چیه؟ هر نه ازدی خانی هم که دفرق هم زن وقت زیارت هم ازدی هایه هم به زیارت خود دفرق کس اینی خواهی خدا نمیتونه جو شب سه خودیه زیارت کنه هم زیارت خود گله دفرق و همه میریته و کالکیم دیگو زیارت لالش او زیارت وقت تایج هات دانشسر سلمان دغاز کوکا ازدیا بانیا دگوش شیخ رابگو باطنی و هرگی تایرک ها تاقیا ایدی سر شنگال تو کس نای ساجی بید
و سوی ترما خود ده عیان کرنه لکدری بیه و کدری خواندن خود دست بکریه و کتا کریه نگاجی جیان خود کیجان باجاری دا درباز دکه سه ترمان ایلا بوف کامه تیوا نوتسیا هات ما بومه ارمنستان بومه گنده تانزوته تیوا 2010 من اشکول خلاص کردیه در بازی خواندنا بلند بومه بر راونه شهر راونه دا پارا عربی 4 سال مورا خواندنا خلاص کردیه پاشوی داره را در بازی ورسید بومه نها دژیم باجارا یاروسلاو شهر ریبیسکه و سوی تلمان خبردا جبو سیاستی و دموکراتیا از دین میا شنگال دا سیاسی دا از ها راست بیشم 2 سال پیش دخواهش شمال حالشه از 15-20 روزی نو ملت مدشگریان ما فکر اونجی زانم هر کی یالی که هندا و خود گلید کنم بیشتر چجوری امتحان بگیج نه یکی تی و که آقاتش نه سر ملت ما هنگ هر کی و که هندا و خود دگوتن چه لازمه و از هات مسئله یکی و که هم بیشتر تنه پرسوی یکی ده و که خوابش دا بودی سوا که هم بکار بگیج نه یکی تی تشتکی خراب آپ گرمان خبردا کدر جیان خود درباز کریه و بری ورا کالو باوی جکو هاتنه خیلی خوش و سوا هاتنه و هم زفشان سوا پرسه سوا خواه پرسه خواه از بیجم هم مانه ارمنستان هم مانه باجار وقتی میرانه گنده تانزوته بوینا مورا بیه سوا من 21 سالی دو حتی 21 سالی ازی گندی دارم سوا پرسا مثلا کال بابا هاتنه ده کال بابا پی گفتنه انتاوی هاتنه باش هاتنه جی ایرانه اورا بونه جی بوینامه وی بندی بیه ایو یکی را من خواه خلاص کردیه سیسک خارجه اسم اینستیتوت یا ارمنستانه 5 سالا میخواندی اورا که من نود داده از هاتنه برا بازار ریبیسکی اصلی دادم ادیلانه بورکینه اوکراینه امیرو ریبیسکی نه بازار ریبیسکی 15 این اجده مال بورکانی ابلادجی گیجی مریه و خیلی آپ گرمان هیوید که همو ازدین جهانه جبو خیرت و یکتا ملت ازدی یکتا همچه که چونکه آقا کال بابا دا شهرمی پردا شهرمی هم میره ازدی به یا ملت ازدی یا سوا میره ازدی شهر خیرت ناموس یا ملت میره اما هرسی حرفانه سوا ملت میره تقریبا حتی ما به دقیقی هم چا به قرار آخایی دکر ازدی بیان یکم داریم به قرار ملتی به قرار خواهیم سکار خواهی که مانه شای ازدی دین شایفردی آفریقایی اوستاجی آپ گرمان ده عیان کرنه چند مال طریقانه باجار ریبیسکی ده مال آدیا برای دژیم پیره سیبیه پیره اومرخاله پیره نمیشمانه هم تاوی چه حواله همجی تاوی طریقه منجی 20-24 سال برام جینار هم بینا برام هم کلام مال آدیا نمیرید خونه تمام دیانه باید دارم بیجم یه نکی چه دویجم سوا مرید خانه مرورا مال آدیا یه نکی قرار اگر برام بیاده و که هم خواهید گردان هم بخواهی که نه پرسی نظام کیجان باجاری چجورا چه سوا چی لساوی شهر یه نکی سربرم دعوا پرسا چقا فرختیه و اکی دبی میوان باجاره کی وی باجاری در رازی طریق خواته یک جوان جارا باجار ریبیسکی ده بود راستی پیر مالا عمرخالی هاتن آپ سعید کی داره آپ سعید ناسیا خود ده از خواه بومه کاخته شهر تلاوه تلاوه تزنش بذاره دو بوهمن رحمتی تزنش بذاره قرصه بونه قرصه هاتن سنگره آغ برانه بذاره نوش بذاره دی هاتن تلاوش تلاوه بذاره از بومه بذاره از هشته دو تا ساتمه بذاره شهر ها نکو آپ سعید خبردان خود گفت چوا ملت ازدی پیکال باوی خود را ری رسم ازدیتی خواهی دکن مرازمه و ازدیمه به مرازمه لبه عادت ازدی بونه رند دروازه کنتی روزی خورم دروازه کن شای خورم دروازه کن خود نکشی نشین خورم دروازه کن شیخ پیت نوانه ده همون توشی دکن شا لازمه در قوه داره قد که اصولی تعداد نداره آپ سعید خبردار جبوی قدر قیمت جهال ازدیان باجار ریبیسکی ده مرازمه من جهاله بداره مرازمه نونوبه سر دین خورد سر عادت خورد
شای خود در رو بزرگم همون تشه خورم در رو مرازم من وان جهالا ویداره بره زفی وان جهالا از زفی تینه شرامه از چه تینه هفته 2 سالمه از زفی وان جهاله ویداره یاری نیست که از زفی وان نشد شامه جی زفی از کاری ما که از بیج ما که از قربان وان جهالا آب سعید در رازیبونا خواه گود جبونا ازدین همو ولاتی مراز من ویزدی به وقتی که دوی جلسه ازدیم از کار ازدیمه برای خود بکنم که در لنگ خوداتی نه خود رسقوی بگینه خود نیتان دلیم نیست زیدتر 4 ساله ملت موی شهری حمی خدانیه یکتی او توقی آوا کریه خواهی عرف عدد آمایه توقع قصه یاروسلاوی واقع زفه وکی حالا ازدی هاتی آوا کرنه مخبر ملت ازدی هاتی آوا کرنه اما خواتن وکی نشان دکه یکتیا ملت ازدی اونک تنه شهر یاروسلاوی دا اصلا همون شهر روسیای دا ها یکتی او توقتیا ملت ازدی پروگرام ازدین جیانه اوه جارش گشته داویا خواه و پیشکشی وکر پروگرام شهر ریبینسکه که جان دکه قصه یاروسلاوی و تماشا کرد چوا ازدی ما اوه شهری کار و خوات خواه کن چوا آبوریا خواه کن و ساجی چوا خواه کن عرف عادت و ازدیتی خواه اوه دمی ببینو خیلی و خوشی دا حتی جاره کردن سر پروگرام ازدین جیانه تماشاوان برومت تماشاوان لالش تیوی نها ام لالشا پیروزن پروزگاه لالشینه تصادف ایرو باو شیخ لفره شرف کجمه حمی ازدیاره گو ایرو باو شیخ دست تماش کم شیخ من صاحب ام لالش تیوینه قناة لالش تیوی تنی لأوروبا و روسیا و ارمنستان دکشینه مخامل ور ناکشینه لی ملت حوجی نصیحه که گوتنه که دیتنه که باو شیخ شبونا حمی ازدیا خود رب العالمين ازدیا بسترینت و ام دعات کین رب العالمين و ستار بکات و وی خیرک دابد آبیدا بردابد نخود زعانابد خیرک گینیت بسیار نکشکی دینی خیرک دابد و آبیدا بردابد نخود زعانابد ام هاتینا سرا خلمت کاراب دن و زیدید گویشین و دعای الخلمت اوام بکاین و خدای وام سترینت و رب العالمین ستار بکات و خدای و مالی شخص نویسید ششمور بکات و دعای الخلمت اوام بکات بیتوف و پیش امام باب شیخ و پیش امام میر تحسین و باب چاویش و چند اولدار همول بدری کار دبن دقل خلمت کارا بو ما 6 روزا 7 روزا کا چند زیتون هینا دی حموکا وان زیتونا دی کنا زیت و اوان اوی زیتیجی زیت جمع زیاد پیروزا دی بنا حسن دنا دیتوان دنی زیتی کن بو هلکرنا 365 چرایا روزانه البرزگاه لالشا نورانی و هر روزا او زیتیجی تتبکاری نام بو درمان تایبت بو ایشت پشته گرک کستین زیدیتین مسلمانتین کریستیانتین چی کسی بیت لالشه اوی پشتاوان تیشه بخوندک شوی زیتا پیروز دبن بله ما مستر لقمان برز لقمان نها ایرو یکی مها چارایه یعنی ایرو دوی مهیده تم چکرنا زیتونه یا جی چاینا زیتونه ام تخوازین تماشاوان زانی بن هر چقدر ام دزانی لی تماشاوان زانی دکاری بچکی مر تماشاوان رو ناهی بکی لدسپیکا مها 12 دا دسپیکا ویدا دی این اوان زیتونت داراوا دی هموکا چنن دی چنن وان زیتونا و دی هموکا گونیا کن کامو مثلا ماوی 20 روزن 15 روز كاتشان زيتونا حتى او دارنا حمو خلاص بن او داري زيتونا جي تقريبا نزيكي حفصة دارية دكفنا دستبيكا لاليشا نوراني نكبرا عنزل چاندينة عردي لاليشي دا وتينا افدان جي بآفا بيروزا لاليش لو ما او زيتايا بيروزا قلق الجمع زيديا وشكرنا ويجي ريكت كفن تينا تشيكرن ديوان زيتونا حموكا وداكي دكن
ودی چا دی خزن کن بۆ ماوێ نێزیکی 4 هەیڤا کو هەیڤا 12 دێئینن هەیڤا 1 هەیڤا 2 هەیڤا 3 هەتا هەیڤا 4 دەستپێکە هەیڤا 4 کو ئیرۆ ئێکی 4 دەستپێکە چێکردنا وان زەیتونایە دێ شوان گونیا ئینە دەرێ و دێ بەنە سەر حەودێت ئەو حەودێت ئاڤاکانی ئەسپی دێوان ژنیشتی حاضر بن کو خڵمەتکارن دێوان زەیتونە هەمووکە پاقشکەنش دارکە زیلکێت نافدا و دێ شۆن دێ جارەکە دی ئەوان زەیتونە بتەنەکە بەنە مەعسەرێ مەعسەرە چییە چێکردنا زەیتونایە دێ لوێ دەرێ ئاوێ گەرمکن و دێ لنگێت خۆشی ئەولی سابوونی تای تێ لنگێت خۆ پاقشکەن شۆن دێ ئەوێ ئاوا گەرم ئینن ئەوان زەیتونە جارێکی دێت گونیاکەن و دێ مرەبعاکەن کو وێ مەعسەرە جیێوی تایبەتە ئەمێنۆکە بچینەوێ دەرژی دێ بلنگا پێلوان زەیتوناکەن و دێ هەر ئاوا گەرم لنگێ خۆکەن و لە زەیتوناش دێکەن هەتا ئەو زەیتە هەمووش وان زەیتونە دەردکەوتن دەمێ زەیت دەردکەوتن زەیت سفکترش ئاوێ دێفسەر ئاوێ کەوتن ئەو زەیتە هەموو دێئێتە کۆمکردن و دێتە دبیادا پشتی دبیادا تێتا ئەوکردن دێ الوێ دەرێ هەمووکێ کۆمکەن دێ جارەکە دی ئەوێ زەیتێ دستکارکەن و دێوێ زەیتێ کەلینن کە ئەو ئاوا تێداماییژی تێدا نەمینێت دەرکەوتن بەخرجێ دێ زەیتا صافی مینتن هێواری لەگەل بخورێ دگەل تاوێ دگەل هەلاندنا ژینکا دێلێلینن و لەگەل چەند ئەو کەسێت هاتین هەموو کارکردین دێ ئەو ژینکەنە ئێن دێوان وێ زەیتی هەمووکێ بتەنەکادا ددانێت سەر ملێت خۆ و دێ ڕێوسمەکی تایبەت دێ ڕێزێکی چێکن یەجوان و دێ سوکە معریفەتی ڕە لازم ببۆرن دێچنە دەرگەیە میر و دەرگەیە میر دێچنە دەرگەیشی خادی و دێ بەنە هەسندەنە هەسندەنە دێ لوێ دەرێ جەرکێ زەیتێ لێنە دێوێ زەیتێ توان جەرکاکەن و ئەو زەیتە یە پیرۆزە چونکی دارا زەیتونێت جەم ئێزیدیایە پیرۆزە ڕۆژانە سەردەریە لالیشێ دێ ئەوێ زەیتێ هەر نەقل هەندێکێ دێبەتن و دێ ڕاکەتن دێ دۆرماندۆری لالیشی هەمووکێ ئەش نافدا و چەند نیشان هەینە کو ژمارەوان 365 ڕۆژانە دێوێ وان چرایە وێخێن لاشە نورانیدا سەرخاترە وان 365 خاس و چاک و ئۆلدارێت ئێزیدی کو دەبێژین چەند دیارۆکی سروشتینە هەر ئێکێ خوددانی خۆیە دێ ئەوان فتیلا ڕۆژانە تێنە وێخستنت لالیشێدا یادی وەختی ڕێورسم تێنە گێران سەمایەت کێشن لێ دەرژی دێ چەقەلتووە هەر دەمیە وێخستی بتن هەر زەیتێ دێبکار ئینن و دێ چرایە هەلکەن دەمێ هەفت ئۆلدارێت ئێزیدیل دەستێ ڕاستی ئەو ڕامانە هەفت مەلایکێت خودێنە و هەفت ئۆلدارێت دەستێ چەپی ئەو ڕامانە هەفت کەسانە هەفت ئۆلدارە کو هەفت خاس و چاکن سیفاتێت وان مەلایکێت خودێ چوێت بەروواندایە دێ ئەو سێ جارە دۆرا چقلتوێ زڤڕن دۆرا ڕۆنایە وان چرایت هاتینە بێخستن ئەبزەیتا زەیتونە چەند ڕژمت ئێزدیانە هەردەم زەیتا زەیتونە ئەبکارتینن چونکی زەیتا زەیتونە یە پیرۆزە جەم ئێزیدیە كك لغمان ام كارن ها بهفر تجمر جيهوي و نافنيشانوي و بو تشي و تشي تجمر تماشامان شورا بكي چاوانينا عمل دسبيك دغي بله كك لغمان وقت ميجي قدناها يعني مثلا ايرو امديت الفري قالك جن حاضر بون الفر اف هما تجد شوشتن زيتون ونشبون او زيتون بون او زيتون ما قوتين افا تشار هيفا دفيدر دا ادفيجي دا تخزن كرينا كوهر قرتينا فيدر دا عنبار كرينا اوان زيتونا دي دريخينن ان سرفان حودا دي جارك ديوان زيتونا شون او بلقيت دا او داركت نافدا حموكا دي دريخينن دي زيتون صافي مينن دي جارك ديوان زيتونا بنا جيه تشيكرنا زيتي وامينوكا دو امينوكا الجلك جارك دي بچين كاكي دري تشيدكن افشي افيا الفيدري عنبار كرنا زيتونا يا كو ابيت مها 12 شنين الحمود قونيات كرينا تدبيني دوان قونيا دا الفيدر دادنين حتى زيتا خو لاو بردن شنو إلوكا إيكي چارا إلوكا دسبيكا چكرنا زيتا زيتونايا يعني مها 12 تشينين تخن كيساده الفردين حتى إلوكا حتى مها دسبيكا مها چار بلي حتى مها چار إلوكا إيكي مها چارا دسبيكا چكرنيا شنوكا دا دسبيتكن افان زيتونات قونيا دا دي درينن دي بنا نك حودت كان ياسبي دي آويشون
وديوان داركو زلكاجي حموكاجي دريخين كاك لقمان نها ام ليفربول او جهه جو تيتا خزنه كرين يعني يا زيتونه بلي ابجي عمبارا زيتونه الفيدر دا حموك الفيدر دا كوم دكن ما دوازدا حتى ما چار بلي افدر شو مديت جن فر حاضر بون جن فر بون افدر شو تخريج او زيتونه في عمباري دا نوكا يتين نفيدر دوكو تبيني يتينن الفيدر ديوان زيتونه حموكا باقش كان ديوان داركاجي دريخين بلغات جي دريخين دي شنو وان زيتونه جاره كدي دي بنا معصري ودي بلنغا وافا قرم دي بيلي كان حتى زيتاوان جي دركبتن تدبينو كاف خدمت كارنا حمواتينا هوا شيفيدي ابن الفيدري خو حاضر كرينا بوفان ششات روجكا كافان زيتونه حموكا باقش كان تدبيني ودي قالكاو زيتونه كخرابت او بدي حمو دريخين جي دي صافي كان دي شنو بنا معصري كا زيتاوان جي دريخين بلي بله تماشوان جواك اون فيرجي اون دبيرين يعني الفير جن از باركم كاك لقمان الفير دبي جن بي ياجي زلام جي تدبي باقش كرناوان خلمت كارن جنكن خلمت كارن هاتينا جنكن الفيدري باقش دكن بس وقت الدراهاني تشي دكن دي زلام بلنغا دلنغ خوشون باقش كان دي تشيكن بس وقت زيتي دبن اب خلمت كارت جن دي تنكاكن والسلمليت خو دي بنا حسن دنا جي خزن كرنا او عنبار كرنا وي زيتيا بلي تماشفاني جا وند بينن يعني الفير براسي جن ام كارنج دايك كيرا بس سؤالك ايش تقول داكي ون هرسال وكفير روج ون حزري خدكن خيرا شي غادي وندكن ياجي ون برادكن ون شوادكن ام هر تيت خيرا شي غادي ام هيت خدمه كارا هر جنكش مالك نحموش مالك هرجنك الباشيك وبعزان وختاري حموجن تيت خدمة كارشي خادي بلي خودي خدمتها وقبول بك خودي وطاوسي ملك بوربي بلي كاك لقمان نها وقتها قلت تماشفان رجي قلت الفير نها باقش دكن دبنا كوري اجا بجنا معصره جي تشكرنا زيتي بخو امينو كبتشينا ويدري الويدري جي كاري زلامايا او جي خدمة كارن او جي هاتينا في دريا او دوي هاتينا في عندك افت بري دروج هاتين كو كاري خو كرينا بو تشكرنا افي زيتي اف تشي مديت في افي ليد كرن اف تشي اف جي اف علشي افا بيروزا اوان زيتونا دي جانا كدي وي افي شون ودي باقشكن وشنو دي بنا جي تشكرنا في زيتي ام هدي برب جهه او جهه شوشتني نوسا جي تشكرنا زيتا زيتونا يا جي تشكرنا زيتا زيتونا دجنا معصره وزيتونا العصير لقمان نها ام هات نفري تقول فرجي الور جنبون جن خزمه دكرن باقش دكرن الفرجي الزلام جرد زيتونه دعسيرن و دقونيا دانا تدبيني دبان حودادا بلينغا دي بيلي كان حتى او زيتا زيتوني با بيت خواري برياتشيب افا گرم هر دي افا گرم ليكن حتى او زيتا حموجي دركب دي بيلي كان دي زيت واف القلق كانت حوديدا اف حودات برما الفيدر الزيت سفكترش افي دي زيت بستركبت دم زيت بستركبتن حتى كوم بتحمو جارك دي جندي ان خدمت كار دي زيدي حموك كوم كان دي وزي زيدي حموك دبيا كان وجارك دي بنا دانستر اگي دسكت مزن دهنا ديوان دسكات كان ترى زيدي دي چك دي كرينن كا او ابد ناف دماي جي دركبت بخرتن زيتا صافي دي بينتن اما زيتا صافي ما دي شنو بريورز مكي جوان دي زيتي بتنكا هر دي جنك انفا خدمت كار نوجي دي زيتي بنا حسندنا ها عمل برد بيلين الفري تماشافان يجا ود بيلين براي ماي كاميرا شي بري خد اجو كاريبه بدا فري يجي كاريبه ابدا فري افشي قبل فيدري ما قوت زيتوني نان دي دفان كونيا انا زيتون هندري فردنا هندروان دي درون كا وقت بيلت كن بلي بلنغا او الزيتون درنا كفن بس ابتني زيت ابتني بيت اخواري او جيتو دبرينيه او جي خدمت كارن جن فيدر حاضرن او كاري خو درود ندكن يعني تو تقاريب يجي دي ازيدياتيه دا كاري جني هيا وكاري زلام جي هيا هرقه كاري خو هيا بس كاك لقمان اتخوازم في تماشاوانا مزلال بكر نها ملتي الفير فيت شيشتكي
خلكي كورين خلكي تشاي شنغالين ياجي خلكي ام بيجن ولات شيخن ابنا خلكي تایبەت یا چێکردنا زەیتا زەیتونە بەهرا بتر خەلکێ باشیک و بەحزانانە چونکی وان پێزانینت باش هینە سەر چێکردنا زەیتونە چاندنیاوان ئافداناوان چنیناوان و چێکردنا زەیتێژی و لەگەڵ وانژی چەند گوندێت ئێزیتخانێ هەموو هاتینە چیای شنگارێژی هاتینە ئیرۆگە گەلک خەلک هاتینە ئەس دناسم چیای شنگارێ دەژی ئەوژی حاضر دەبن هەر ساڵ و تو بزانەژی بۆ پێزانین چەند ساڵێکت بۆرت خەلکێک بتر بتە گەلک يعني بار ننجي صالة خلق كاتبون ما شاء الله إيصالة خلق بتراتيا يعني كان صالك تبورت خلق بترتيتن وخلق بترتيت خدمتت كتن أصل كان بوتا كوندا بوتا كوندا هم بيجم كان كنت إزيد خانة يدور ما ندوري لالشة ويدوري لالشة شيء شنغاري شيء إيرو قالك حاضرن إجبرتي بارابتر إيرو خلق شنغاري هادن بري بس نه وصا قالك إيرو نزيكي منا دوان كمباواندا او جهاتنا بوان درفتك فوبيا ابا 3 صالات نبدل او جي خدمتي دكن بلي الورده كك لقمان ام بلين جورا وري او جي زيتون باورت او نافكت وان نافكت زيتون نافكت زيتون انا بلي تشل وان تكري اوان نافكت زيتون جي داني نفيدري چونغي غنها اوان كوف بيجين فافيجين جيغي بيروزن اوان جي دادني نفيدري عندك جارا يعني هردمين الفيدري بكارتينن بوندك جارا بصوتين وان بكارتينن بس تلالش دابت لازم طب حسام ام اجر ورد بينن ام الورد ويالي اجر بينن تماشفان الهجام مره بن انها الورده كك لقمان ام بينن اجر انها ام الفري اجر بينش كلمه اتوري فري ورا فري امنها اجر ورد بينن او شيء يعني الفيدري افي قرم دكن مانا اوجي بري دروجا كو دهي ريوزمت قول كيشاني بون اوان قول اینابون لو ما تشكرنا زيت زيتونا بشتي قول كشاي دس بيدكا او قول اينا اينا تبيني اغري افي قرم دكن اوي افا قرم دي الزيتونا كان وقت بوني دا القلوي زيتا خود بردن افا قرم وقت لتكن زيتون زيتا خود بردت افا قرم لازم افا قرم بتن بكارينانا افا قرم تشيرا كزيتون زيتا خو بردتن بلي نها تماشفان هجا كك لقمان بريز لقمان جوار زلال جوار شورو فكر از باورتكم ما البني وكما قلتي البني جن بيرك الورده كلام كك لقمان الورده بني بيرك زيتونه دشون يعني ام بيجن مها دوزه وكلام وقت مها دوزه جي وقت الزلام تشنن السرداره جنك تخلمت كار البني كوم دكن او جي كوم كرنجي كاري جناية يعني مها دوزده زلام چنن سرداره ديوان زيتونه حموكا چنن كي دكبنا عردي مانا وقت دارا لدن دكبنا عردي اول عردي كينا اون جنكت خلمت كارن كاتشن جنن او جيش حمو قندات هاتين قندات ازديا بس هر مقو بارا بترش خلكي باشيكو بحزانينا دي انا بدري او جي ديو كوم كان كاتشان روجا بداخل بدري جي تشبيرناكا قالك جاري باران جيتي البروي باران جي كاري خود كان خدمت خود كان قرم بد باران بد خلمتكار كاري خودات بردوامن يعني تماشى جا ما زي يعني امد بيجن امشنا لالاش انوراني زياره فين توافن ليوك وند زانين اجا اف شانسي ما بو ايرو املفر يك جوانا جو حزري ري رسمادي كن اف يك جوانا از باركم بي تشرافي دخن درسته بلي الوري البني جن زيتونات شون باقش دكن وتخزنين الفري زلام الشوالا ده امجي كيسكا ده شوالا ده درون والفري بيلي دكني او افاوي تكفى في حودي تكفى حود نافي ويكن نافي حوده ام بيجني حود تكفى في حودي تشتكن في افي دور في شوا دردخن درين خينين افي نوقد زيت السفقه زيت سركفت دشنو جارك شنك انفا دوي زيتي ابترا رهيدي دي ابترا رهيدي كا دي افي زيتي جارك دي راكن ودي دبياكن هطلع بتقالك شنو دور جارك دي زلام اجري هو كنفا ديوي زي تجارة كدي دسكادا قريم كان كأو آباد ناف داجي بخرت كبتشتا بتشتا يعني بدركة في الجي زي ده صافي بيني. يعني إنها الفردة دشن إيجا جيني ورن زيتيل سر دي سراكن بترارا ودي دبياكن
دير جرن براستي جي كاركي زحمته يعني خدمت اوان خودي وطاوسي ملك بخدمت اوان ربي وقت بنا وقت خلاص بتن وقت زيدا صافي دمينتن جارك دي جندين او جي خدمت كارن دي سرتنا كادانين تنكاد المليخوكن وديت بيش اواندا بابي تشاويشا بابي بير سعيده جيبت بابي بيش امام كاكي اماده ايدو كدا حاضر بوي ديت بيش اواندا چتن ودي كان الرزق حموكي ودي قال هلان دني دي بيجن بزري شي خاديه دي بنا حسندنا كل ويدري جي عم باركرنا وي زيتا زيتونه بيروزا او وقت داويته ني بقى هندوري لالش دا او جي جرق لي دي بنا اما بيشينا مدرج اما بيشينا مدرج بله بله تماشاوان هدا نها تماشاوان هجا نها مي هدي دي امي قريبا في چرا في خصنا چراي چيدي بي شوقه لالشه جو خوزایی چیدی به وک ماموسته بريس براي لقمان الفرده براستيجي ام سباسيا جنابي ويدكن جو اف ساعات كاوي اف جارك دوي خلق ما يكي وف خلق دواجي جو جلالش روني جفر شمره جوار شوروفتك ام سباسيا ويدكن بله اف دار نجي بو ما بي سي روجا اف بري سي روجا كار دكن سرواندارا او جي دبجني كيشانا قولا او جي امادبونا بابي شيخ امادبونا بابي غافان بابي قاوان لازم حاضر بتن بابي قاوان بيشا حموكا تشت والدماء حموكا جيتيت دي باقا دي بجتن ورنا خلمتي ورن دي چنا قولا دي بابي شيخ بابي قاوان پیش امام بابي شيخ پیش امام مير تحسين مير حاج بابي چاويش چند خدمت کارجی دي حمو چنوان چيايا بو ماوي سي روجا دي وان دارش كستي ودار صوتي ودار هشك دي وان دارا دست نشان كن ودي برن بو دو روجا ديوان دارا بنا شيلانا شيخادي ومطبخها شيخادي وروجا كده بنا شيلانا شيشمس ايش الودري دي بكارينن بو تشكرنا زادي بو تشكرنا وقت ورزي زبستاني ديوان دارا شوزن دي خو بيگرم كن وهمجي نوجنكرنا دارا يجي توقت دارا شكستي تدبري يان دارا شكست يا هشك بتقلك تو جيبك تشكيجي يانجي يا صوتي بت دي او دار جارك دي نوجم بتبا بيشتي وان سي روجال جم ازيديا قلناها وان دارا بكن دار جارك دي ناينا كرن وبتايبت دارا كسك چونكي داريجي وكي مرو في الروحيا او جي چاوا انساني روحيا داريجي هيا واز دي ريزيل داريجي دكرن واف دارت ايرو كتو دبيني كو ايرو كا ابي بيگرم دكن وزيدي بيگرم دكن او دارن اتوان قول كيشانينا لو ما شكرنا زيتا زيتونا تسبيتكت بشتي داوي إنانا كيشانا قولا بله يعني تماشاوان الهجا يعني تماشاوان الهجا وك اون دزانن وك اون دبينن هر تشتكل با ازيديا وقت خوهايا و قالك تجي براسي جو مثلا ما قول دارا وك ما مستا لغمان جي قول وقت جي كرنا دارا خوجي هيا بخو كيجان مهي حزري وتي تكرين تينا تكرين هجمالا رجلاتي يعني كوبيجين ما سيدا روجا شازديا روجا هفديا وروجا هجديا كو بجمالا روجلاتي بوماوي سي روجا شازدي وهفدي اوان داري دس نشان كانوا تينين يتشكستي ويصوتي ويتشك دبنا ديوانا شيخادي روجا نوزدي دي بنا ديوانا شيشمس ودي بكار اينن وبياديجي چونکی وقتی جشنت ازدیات تینا گران لالشه هر سردیه کی تایبت مندیه کای روجا خویا تایبتا سماتا خدانی خوچت کتن دیوان داره افکار اینن بو چکرناوی سماتیجی چکرنا چای بو میوانا یعنی لالشه دا افکار اینانا گازه و غازه افکارنا اینن چونکی ازدیاتی اولا که کبنه گردای بسروشتی و حمود اشتوانی سروشتا لو ما ایرو چکرنا زیتا زیتونا جی بریک سروشتیا تو دبینی بچاوت خو چاوا راست ایرو تکنولوژیا پیش کفتیا بس چکرنا زیت لالشه هر دمینه السر ويك ريت كابنت بري چاوا ایرو ماینه ازدی شیخ و پیرو میرید شيخ دقل شيخا كچا شيخ بو كوري شيخا ناف شيخا دا تزوجت وكچا يا بير شكوري بير تزوج يعني كودي ناف چينا خو دابت وكچا مريج جي دي شكوري مريد كتن او جي ايرو مايا كو ازدياتي افايا سربان هر سيستونا شيخ وبير ومريد مانا فان هر سيستونا مانا ازدياتيه لو ما ايرو جي ام كارين بيجين عمري في
تشكرنا في زيت تشبت هفت هزار صالة يعني لو ما بريكت سروشتية بريكت كفنا خوزائية لو ما همو تشتد لالش داجي إيرو بكارتيتن هر أفريقيا تجارة القل ريكت نو كارناينن çünkü ezidiyati سروشته و يقردايا بسروشته با وره كرمك بله تماشاوان هجا ام خوانين ديتنا بيرميرك كما يقول براسيجي او جيل الخدمات تكول فرجي جبو شي تهاتي ايرو لالشي خدمات شيخات هاتما افد سال بو سال مقدم بعد مقول بلكي خدا افسال جيش قام افسال جمال خدا شيخات افز قشميته ها عمري ما اشتو 5 سالنا اسات ما خدمتي ما شاء الله دي وقت جهلك ما الحمد لله شكرا خلك كوري خالو سريجكا خليك شهور هاتي في خدمتي بكي اذا خوزي وطاوس من خدمتها تقبل بكي خدمت كرامه خدمت قبول بك تما شوفاني جاني وديت يعني وكم مثلا بيسكاتي جوار شهور فكر يعني براستي شي استاتي خوزايكا جو اولا افراندنا استاتي دنياي ده بيفا جريدايا ليفر جوانك جيفره جوانك ليفر كامجي برسكن كاجبوتشي او جوانك خورتك هاتي خدمتي جفس بدي بالا ملي خدمتي دكي كام دي برساجي كاجبوتشي بخيراتي سر چاوا بخيرات نوش كاين سر وسر چاواتم بولالشي سپاس نها تو چه کاری دیگه تو خورتکی تا هاتی ورج بو چه ساعت ما ور بو خلمتا زيتي دكين خلمتا قولامت كين قولت جزري شيخادي تيني دو روجا بو جزري شيخادي وروجا سيش بو جزري شيشم ستينم بو سماطا شيشم سماطا شيخادي وتينيش بو زيتي بيشتكين قولا بصدا خورت هنا جدا هنا تشما فرسر خود بيني قلت وري في الخدمات بكي خدمتا ازياتي سري حمويه ام ازدي خدمت كاين بخود كاين نابين اخو ربي خدا خدمت كاين در نابين مو ربي ما دافتن عباده الدعاء وخير وخدمت بخود كاين بلي خودي طاوسي من خدمت تقبل بكي قال لك يجي ميتين نكاين بس امتني سيدا ميتين مهندس ميتين معلم ميتين طالب جامعه ميتين دكتور ميتين طبعا ميتين او جرتنا في خدمت اركا كي يصير ملي همو بشري هي بلي خدمت تقبل بك قال لك خدمت قبول بك قال لك خيرات تكاري خب تماشاوانا برجو انه بنا مالا حموشرونه بس اونش كيش بنا مالا وانا از سعيد كوري علي جندوي خوي داي حموشرونه تا قوري تشتمالي برسي تكسكي تا خوانديه تا انسانكي روشن بيري ام كارن بيجن تلفردا ايرو تجي مره حاضر وي تري ورسم ديتن توكا كسكي ايرو هاتنا تجبونا لالشي تشيبو وده ايرو جيزا هاتم سردانا لالشي ومكلا جالاتنا لالشي ايرو راستي مناسبه وتشيكنا محصله زيتونه وتشيكنا زيت لالشي امجي حاضر بون الفيدري ولي بنيرن وشاوا تشيتكن راستي باول جار مدي تشيكرين وشغلك قالكي بيروزي وخدمتك قالك باش خلكي بعشيقي بعزاني وشنقالي وخدمتكار همو حاضر بون الفيدري و هر سال بیچاری زیتوناتی نو زیتی چیت کنو و زیتی به فتیله دالشی بتخر. بله. نهات روشا ازدیا وکا کسایت کی روشن بید الروشا ازدیا بقشتي تشواد نرخيني. خدي وضعي ازدیا براسي وروشا ازدیا روشا كنا باشا انها بشتي في فرمان المرابي سي هشت 2014 شنقالي او درجي بعشكو بازاني وندير ازدياهم ويران كرين وازدي دا دركنا جدرفا وجيت خوهلان وهزارا كاتشو جنو زارو كين ما كنا دستيوان دا هزارا هادنا قشتين ومزارقهن ما فجراندين وقبيل ما فجراندين ونشانين ما تشتيمة مقدسة هي همو فجراندين وقال تعدل مابو. بلي تبخوجي شنقالي شكرها شنقالي؟ أزي شنقالي قندية العزير. خدت العزيرن. داخلية العزير من خلقية العزيرن برية العزير من قندية جدالي بون. بلي. نها أم بيجن تتا بحث كرين ازدي وشنا كندا زيدي تشينا بربو أوروبا فتشين زيدي داخوازكا جو دهنك دولتها يا جو زيديا خورا بسحبيني يجي أبكسي دسي داعش ده جو رزقار بنا بيشن ونفي تشاواد بيني وكا كسكي روشن بير تفي تشاواد بيني تكفي خدمتها زيدي عندهم يجي ترسيوي خدي في بابتي أم نقال بيجين كسك بلا نشأ هاري كسكي كيف أخويا بيجي درفي ولاد بس أم داخوازت كن زيدي بمين جايشين قالي بعشكو بازانا بمين سر اخو اردخوا
الروشة كوتشبرا الروشة كسي ناسعين نهال كامبادا الروشة وان توك كسايتك تتشاوا دبيني خدي قالك خرابة أبراستي هما تحساب بك كسكي هافيني قرما هافيني جمدا زفستاني بن شادرك بن خيفتك كده يعني قالك زحمته يعني روجانا زحمتية قالك يدكشين خوي دركتنا وان شوايا خدي قالك زحمته أو هنا جي دركتنا براستي هنا جي شون دركتنا دربي ولاتا ولاتا أوروبا ولايات أوروبا قشتي وأمريكا وأستراليا وكندا دركتن تديتنا كاتا جبونا جواكا ما نيرينا كاتا جدا هيا كرمكه خدي داخل كان جواتك ما اتفاقي شيء بابا ويزتي بمنا يقدس ويك اتفاق وخدمتها زتايدا وداخل حقي زجابك درستي ويزدي ملتكي مظلومين ودينكي قديمين وقالت عدل مرابو افا فرمانه هفتي وشاري سري مرابو هر فتره كي فرمانه وهالمراتبه هم داخوازت كي جواكا ما بابا يقدس كل خارجي عراقي كل داخلي عراقي بمنا يزدي بمنا يقدس ويكتفاق وداخوازيا حقي يزجابك ام قالك سباسيات دغين قلت وقت خدامه وتلفر مره نيريني خو تماشوانا را فكرين قالك سباش وته قالك ممنون مشوا وزحمته وكي شاي وهاتني وبرنامج شكلي لالشان ولاني وسرتي هاتي وخير سلامت قالك سباس بله تماشوان هيجا وك وديجي يعني براسيجي الورده جن خزمتي دكن خزمتا وك مجوار شهور فكري والورده جي مير دكن يعني دالكي خدا جن والكي خمر داويد الفري بناف هفدا جي خزمتا كي دكن لي الورده ما قالك نيريون ديتن قلتن من نيفر نيريني دايكا كي جفرغو خزمتي جفيس بدا هاتي خزمتي داي تبخير هاتي اهلا وسهلا برسرتشا كاريش كرما خول بري خو بدي كاميري اون كان قد ساعات شده وجفيس بده هاتنا خدمتك يا جدوده وهاتنا خدمتك اي بابو ام هالصال تينا هيرا خدمتي صبيقي تقريبا ساعة بين شرابين هيراتين زلام اقري الكنا وافي قرمت كنا او قولت هاني زيتي داني سر محصري وزلامت هيرا حمود قفيشن وايزي دي امتين حمو باشيك وبعزان شنقار ولاطي بري يعني براستي بري بس باشيك وبعزان هاتن بس نهو حمو يعنوتين إذا ندخلمتها يا تيتا خلمتها في دري وأبزيتي هيفا يانزدا أتشيدن كابستكين والدراهني دانين الغرفة كي كابستكن ونهو هيفا شار بداية هيفا شار أداري تينا هيرا قبشتني وحمو تدبيني يعني حمو إيزيديتين وإيت وكنا قلت حمو خلمتين زانت تيتا يعني ونج فيس بدا ساعة بينج ده ونج خو زانن يا حياتها الروحانية يا كيش بر لالش جوار قوتن ورن يا ونج خو وندزان بلي ام ايك يعني هر ايك مسؤولية ايك مسؤولة مظن كاكي مظنة مسؤولية كتا تيت يعني بسيارة وات كتا تبيجنج هو سوقت ديتشنا زيارات اون لي خربن امتين باري ام الباشكي بون البعزان يبون جباشك بعزان متاتين بس هو كنا قلت ام نازحين وام الولاطي امتين هم بزاني خلمت كنجي امتين خلمت اخو امنا خلمت اخو امنا هيلين هرسال امتينا خزمتها وقبول اي حتى نتشوي مالجي ناچم نا ام سير روجا من الفيدري ام ناچنا مال سير روجا ونفر خزمتي بكر يعني بري امتهاتي يعني قالك خدمت كار نبون تقريبا 10 روش 15 روش ام 2 هيرا ام شفيب ما بخو يعني اغراض وتشتحمش مالتينا بس نهو يعني عالم كتا خير بخوتينت هيرا بو خدمتي تين العالم يعني اي زدي اي تيت وكنا خوش دولتها تينا هيرا اتينا مراق بو خدمة كارن خدي خير وانجي قبولك خدي خير وخدمتها واجي قبولك ماشي صلافل وكنا قلت اي زدي حمو الشرقي شامي وان شاء الله الدنيا خوش بيت وعالم بتر بينه وبين هيرا ازب خوما مستجدورة باشيكو بحزان بس افا تقريبا نزيكا 10 سال از خدمتها في ماليت كم ببرامبر شكو ديرا يا خلكي بعشقو بعزاني خلكي صارت تفر خدمتك نزيكا 10 سال اسيما خدمتي خدي خدمتها تقبل بك اشترازي بت ام ريا بابو بابير امت كيش بابو بابير ماجي ايش دمي الشيخ هادي هاتنا فاندر هاتنا لا شيء بابو بابير ما تنا خدمتي في مالي ام جوق بجوق تنا في خدمتي خدمة قبول بي روح صار شافا قال تقول مثلا او در افا زيتونه نو زيتا زيتونه بلي بس نهات الشيء بالا مكشان ما مست
هر کسی گو خدمتت کی دکه وردی و دیوانک الفر هيا او مسئله چیه؟ بله أبا الفيدري أبا أودا خدمتكارة يا بردوام يعني روجانا الفيدري زاد تتشكرن خوارن تتشكر زاد يعني نيفروجا تشتا شيفا بوان كسي الفيدر دمين روجت خدمته تايبت وقت مثلا كيشانا قولايا شكرنا زيتا زيتونايا وقت تشنينا زيتونايا عندك يزيدي خدان الخيرينا هردم دريوان جي فكريا وخدان الخير جناب ازياز زافن الفيدر قال لك كز دينن برخادي إنن كان خير دي برنجي إنن دي سافارا إنن دي حمو تشتي تبيجي بيدفيت مالي الفيدر دي إنن وطباخ تيناين ودسكت تيناين أبهر الفيدر داناينا أو خيرجي بردوام تيتن أو كسي الفيدر كاردكن كودمين الفيدر تيشتاوان فراويناوان شيفاوان أو جين خدمت كارن تايبت شوليوان شكرنا زادية كاريوان بس زادي جتكن وقت ما زادي ما كم نجيبو تينك جيخو جارك دي خدمتش دكن نموناك ما مستا نها هاجر كسكي ازدي ايش المانيا وري ايش اوروبا وري ام بيجن مالك مالاوي تونيه ورا فري ام بيجن خور برخه كي بينا خوارنا يعني بي تي في مالي بينا كس هي برفي مالي جوجوانا تشيك يا تشا الفدري هينا المالا فقيري هينا المالا فقيري دي تشيكن ام قالك جاري ميفان خويت اجنبي جيتينين نبت ازدي ام تينين فدري تينين نك قال خدمت كارا ام نفروش ديني قالك ام شيفيت ديني وان فدري شاي ديني ام قالوان رود نينين خورنا اني بنجي نا بخورنا اينا ما ام تينا فدري وقت تتيلا ليش ام بيجي لالش مالا مو عالميه چونكي مالا ازديا هر فكر بو ميفانا الفدر وقت ميفانك بي ام نابجي تشكي دري تشكي درنيني ام بجنه كرم كوارن فروجه بخو اكاديمي فروجه بدمه تشته بخو دمه شيفه بخو چای بخو استراحت خو بك ورزه زفستاني ام الفدر مدخل کا اگري چتكين يا دارا وقت باران تي وقت بفرتي ميفانت خو تيني فدر رودين كل خدمت كارا ام خو گرم تكين ام بجني ابي ازدياتي ام نابجنه تشكي دري ولا تشيا او حمل الخديه يا باش او ام وقتي في الفلسفه ازديايا ام دي بيجين ام ريزل خلقيه بقرين خدي دايا چونكي او مروفي خدي داي لسر ازديا فرزكا ام ريزل وي مروفي بقرين خدي دارا داي ام لو ما ايرو روش دوان روجا دارا كسك ام دارا كسك ناكين او زيتا صافي كرين هوا صبيكي نوكا دي بنا سندنا والهسندنا دي زيتي جركا كان ودي خزن كان بو لالشا نوراني دا بول كرنا شرايا روجانا افدري شي غادي درباز بلي نوكا لم يدر درباز بن بله تماشاوانی هجا وکه اون دبیرن الفری سرای گو کسی روان زیتو زیتون داری اوی زیتا زیتورا الفردجی کسی تیت زیارت دی بیو ماش دیکی الفرد بیشن نهام بردری شیخاتی رم در باسی دبیر کاری وی بخیر بیت بله تماشاوانی هجا تماشاوانی برومت براسیش ایرو روجکا ام شانسی مرج روجکا پیروزه گران بوهایا دیروکیه نوا جواکا ازیدیده ایرو روجا وکما گوتی چاندنا زیتونا زیتا زیتونا د نوا دیروکا ازیدیده تایب مندی که خوی گلکی پیروزه ایرو ام دبینن جن دایک خوشک قالي ميرا بهفر فر خدمتها كابيروج فيس بيت ساعة بينجي سريس بيت الفر خدمتي ذكر بلي كاك لقمار نها ام تبينن درباسي دريا شيغادي كاري وبخير بي ويجا تشلو بكر اوي نو كبنا كنا هسندنا جركي زيتي الويدرينا دي في زيتي حموكي توان جركا كان هر سال از دي افي زيتي لازم نوجان كان لازم هر سال في دميدا دست بيكا ما 4 دايا يا جمال روش آوای کیروک ایکی چارا ده هر سال دوی دمیدا او زیتا بری ده لازم نکن نوستر کن زیتی لازم نوجان کن وقتی هم به هوا درباز بله
براي لقمان نها ام دري شي غادي كاري بخير ام در باسبور نها دريك يدي الفرا افتشي دري بيري اي سي بي اي امن وقال ودر راج درباز بين بچنا انك صندوقا شي خادي حتى بقهينا هسندنا كوجي عم باركرنا وزيتا ايروكا خلمتكارا داوي ناي كوتشي كري بله تمام جواب كنت بيدي برابدي كرمك وانا ابنوكا او زيتا ايناين اش نك معصره زيتين وك اينان هسندنا بجي هسندنا او زيتي دي بردن ادفانجر كادا الفيدر ديتا عم باركرن كو روجانا بي روشتا افا سردريه لالشي دي هارو بري روشتا افا 365 چرا دي وختن لالشا نوراني دا روجانا ويد دريوان بيقرتين وي سفرانا نو ماستاجي هر اف جركاينا بس نافدا بكسكاتي تشكرينا اوان جركاجي وقتي ماست خوتين دكنا دو نيفيش جيت بت ادفان دانات كرن دقل طنكيه سفرانا نو ماستا تينان ميفان وقت دهاتن بخوندك طنك دبرن او نيفيش كاجيش داني اش دايت خاندن توان دنادا خلق تشتو شي بيت خوف راين خب يتخوارن بلي ابنك حمود داني زيتينه زيتا زيتونايا الفيدري روجانا شقلتو وقت درت كافت زيتيش في دردبه 365 شرايا دي فيخين الا ليش نوراني حمو كده سر خاطره وان 300 روجانا سر خاطره وان 365 خاص وشاكيت ازيديا يتكت لالش ده بلي خدمت قبول بي بلي تماشفاني جا افتي براي لقمان هر زيته صالنا الفيدر ابي زيدي لازم نوجن كان كانت هبت لازم زيتي تشيغا نوجن كان يا زيتانو لازم بين جارك دي بين هسندنا او شيء او زياره أبي تشين زيارتي بس أفل في الدري خلاص بتن بس تو كامل حسن دنا كو بير حسنا أو جي إكش خاص وشاكيت إزيديا يعني بخو بيره بله بله أبي نشانوية أبي دري نشانة بير حسنا الفيدري زيت بداوي تيت كو شكرنا زيتي هرش وقت زيتون تشنين هيفا دوازداو نوكا هيفا شارا وكرنا زيت أو زيت السكنة دماي كابتينن ادفان جركات كان الحسن دنا كو بير حسنا بله افنوكا اف مزاريم تدا اف اودا اف فيدري جي بجني حسن ده بلي افشي انها انا وكا افا بري مرازايا اري تشي كسي هابتن سيجاره حقي هي في ميزركي فافتن دي بخو دعاش خديكتن كاشي مراز دلي ودايا سيجاره دي في ميزركي هافتن ودي بخو داخوازكي شخدي طاوسي ملكتن بلي شافي خدي نقينت دلقي صافي دي بخو دعاء كتن ودي بخو داخوازه كتن كاتشي داخوازه ازيدي بت مسلمان بت كريستيان بت جو بت شي كسي بت سردان على شي كتن الفيدري حقيقي وقال خلك ما يعني ابي خد زالوك نداني قالك ابي ايشو او هين قالك هذه فيدريا وجالك يزبرينا فيا قوتيا او مرازا ما بخو داخواز كريب جهاتيا قالك خلكي هاتينا نعيز تيجي اصلي حاضر بيما خد زالو داينيا قالك هينا نوكا صالنا برحكتين كان خير فيدري شوقي نساقك هويا الفيدري خدي بدي بيجين قوتا خدي او نساقي يشيبيا يبيا ام بيجين مريد شيخادي هر صالت برحكت كتا خير الفيدري وهاي مالك جيش مستلهات بون اسلي حاضر بوم او جي هر صالتين برحكت كان خير چونكي خدي زاروك نداني هفتش سالكا هاتيه شي دالش نايز ديبو هاتيه لالش خوابيتي شيخاديه خدي دو زارو داينينا هرجان هاتيه برخكينايا هاتا نوكشي تيت بردوام تيتن برخي خوتين هر سال كتخير الفيدري بلي تماش فني وجو جهدار كر يعني براسيج كسي نئزي ديجي قوتي تا خدافيجا بردري الشيخادي خودي دريكي خيري جيرفتكي وك ما مستا لقمان جي قوتي يعني كسكش مصربو نئزي ديبو هاتا خوافيت بردري الشيخادي زارو جيره چيندبون لي خودي دكورداني بلي تماشوان هجا تماشوان لالشتبي في جارجي ام جهشين داويا خلقا خوه يا برنامه راست جي بيروزگها لالشا نوراني مجوره هنك تشت شورا فكرن چما زيتون تينا چاندين چما زيتون فري زيتون تينا بكار آنين جبو چيه جبونا 365 چرانه روزانه
قل قلندر ومرخاس عقيد ازديا لهندري لالشا نوراني تينا في خستن روجانا شيسد وشيست وبنج شرا جبر فيكي ام هيفيدارن قو مجكاري بو جوارا هنك تشت زلال شورفا كربن حتى برنامج دي بمينند نافا خير وخوشي ده بخاطري Evçaxı xer temaşanın heja disen programı ki peşkeşi vetkin Ermenistan'a. Temaşanın heja mi bejin ve kiro bune mevane günde qamışlu vraji yani programı ki taybeti ve beavakır ne bel korrikne ta Cangir ağa vi gündi tajiyana xatike. Eme bivne mevane ham gündiye vrakiyo ki vrajiyana xatike başıcı bivun mevane neviye Cangir ağa programı ki bonave hazır kın. Biminin tevim. کنیم نرشتاری گاوی من وستیایی نزری کسر هزار سالی براموسم گله عنیا خستی شنگا دیو ازمانا Temaşanın heja çao megwa mirobune mevane gunde qamışlu ev gunci ciki geleki gring tigred nava diroka ezdin me yeko salen 1900 berxadabun Ermenistan'a rohlate evi gundi daji gelek nexşunişan gen pirozi hene em haji bune mevane mala ape amer lenha me axaftin çekin tevi ape wazir باشجی ام هنک یا خوافتن چکن تیوی آبی عمر و بر خبرن بر بگند. آبی وزیر ام گله رازنه بنا پیشوازیا و سری دون هنک کن خا بدن ناس کردن هن کینش چه مالینه کینگات نوی گندی کریم کن. از وزیر کره عمری تیجدن ام گنده قامشلی دادمینن. تیوا 15 دا ولات رومی کال باوی متمام روینه هاتنه وراس سیورینه. هم نه زیان آوا خوابی گندی دا مده باز که عمری خو بوینا می گندی دا بومه همون درجه میگی هم خالی دا گیرونه شخلا می اوه چرا من هم جی برا بوینا خواهی زب رازینه جیم زب باشه تا بریم ارمنیا هم زب باز ده باز کن همون تشتیمه باشه چرا من که کلی هندکارنه که بس دیرو کبکن یعنی اش کی در هاتنه رومش کی در قزمانه چه هاتنه یعنی او پرسانه هم جه ولات رومی گنده قزا سیدی بگی هاتنه هم گنده سیدی بگی هاتنه نتیوا 15 کال پیری من روینه هنگی هاتنه او هنگی هم هنگی و هاتنه وی گندی هم پیشی ارز دباس بونه هاتنه گنده آرجاخی مانه پاشیجی هاتنه وی گندی مانه ل اوی گندی دا یعنی چند مال هاتنه بری پیش اونها چند مالن نه نسکا 320 ماله گنده نه وی دقی ده هنگی جی از نکارم ها قبیزم ده بابیم دوه دهارند بیجه حتی گندی مزم گندی ایجا مزم گندی مدهنه شیخ پیز اوه مال مزنومه جی مالا مهموی حکیمه مالا کالکر رستمه مال مزنومه اونانه امجی مندسورا ایرا مندسورا برا زفن دیجا بره کی موی زفنه رشک هنه بلکر هنه ل یعنی ویگو هون پزمام رستم شیکو هم هنکیجی بونا هنرمندی تخازن خبردن همزان وکیج وی گندی گلک مرو ناو دنگ ساز بن دنگ بیش درکتنه نکیج باسایی بکن کی درکتنه گندی مدا رستم سیو کمال او ساز بند بون اون زاروکی خدا 10 سالی خدا رستم دنگ بیش بیه ساز بندی کردیه حتی روزی شکل ساز بندید که دنگ بیشتید که ملت شد که شاید دباست که نو کومی پس ما خنجی دریجی سوا ملت طریق زانه همون پرسیوی زباش دباست که رستم خودم راضی بکن
خود ساعت باشی بدوه لی خیلی کما مرخص یعنی دیسا هبونه مروه نابودن که جوی گندی درکت نه هبونه نه تاونه تما چونه آلمانیایی کلش اسکری رحمتی بو کاری تاشوی رحمتی بو ایدو هبون تام بری خدا نه اورسیتی همیشه نه کیجان توی اروپا کیجان توی اورسیتی نه او لی اپو اکیم خبر دنجگون ده معصب عصا عبوریت کن یعنی چه و مجول دوه جماعت برا جماعت برا خالی و مجول به خالی بجرد که آه خالی ما جیر موچه مهنه خالی مهنه هم ایداره خواه وید کن حیون ما خواهی دکر اصلا هم ایداره خواه وید کن چرا من لی اساجی و گوت وکی اجاق شیخ و پیره هنه اجاق مال شیخ و پیره هنه پیره بونه مال جنته هره سری ما قربان نوی جنته هره شیخ پیره ما گنده هنه حتی 5-6 مالن و مرید خانه لی که ورا عید عدد 1% چه در باست همون پرسیمه همون جیدانن همون باشن عید خواهی دباست کن عرفات خواهی دباست کن عیدا ایزید عیدا خردن نبی کلوچا سری سالی همون پرسیمه هم تما قراریم تما جیدان تیمچن لی ایشکولا دا درس زمان یعنی درس ازدیاتی چه و ازدیاتی و گریدای در باست ون ورا ایشکولا گنده تنده تیمچن معنی چیه؟ معنی انزانم امیدن او درس فلایده چه ایشکول ده چزارش نه ایشکولی نبیم جی خواه تشنه ایشکولی جی گیرازانتی کنجی لی زمان ایسکی تنه گنده دسته درس جا که هات دباس کردن او سا جا کردن او کردن آها ساجما لی که امتخازم بزن بون چه برس پروبلم هنه هم بیش بری ازیا سکر نک تو گند ازیا هم بری ازیا پروبلم تنه تیموچن پروبلم تنه همون تشتی می باشه فرق جدایی تنه ورطا می وانا دا حالا ام وانا زفتر خاlia بجرده که نگو اونا ام وانا زفتر هنه رو روتونی میجه هنه بیجه مجالی رندر نمیده چه پرسی مهنه ام تمون باش ده باست کن پرسی باشکه تنه نه تیموچن ام گله رازنج خبردانه تشتکه و که انتخازن زیده کن بونا جماعتا ما کرم کن بیجه جماعتا ما سریم قربانا ناو ایزید به ایزید بو بینا چنگ گارز دنیای بلا بو نه اسکول مساوا جماعتا ملت وکی ملت مش شنگالی تمام کوکا آنها هات برا رماشی خادی هم به ملت وکی یک بون ملت هبه وی همون پرسی میجی باش یک بون تنه یک بون هکی هبه تیمون همون پرسی میجی باش بین ملت جی خودی برا شیخالی شمسو هوالا ملت برا خودی ملت خواهی که چه بیزم برا خوش بین خود ساعت باش بده هم گلش و راز نه من هاجی هرنجم آبی عمر هن چند پرساج لی بکن و بیر خوابدم تماشان هجم دیسا برداند کن پروگرام خا گنده قاموش لیده چا میگو که امی خبردان چکن تیوی آبی عمر چم که امر مزن افشاده دیرو کمیه و که ام تخازن بحث دیرو که خواب کن و اکسانه گره که جی امر مزن پرس کن آبی عمر تو تکاری مره نه که بحث دیرو که خواب کن هون کی داره بونش کی داره هات ارمنستانه تشکی کی داره مانه وان پرسانه کی بیجن مره قال بابا ما ولاد رو میمانه گنده سیدی بگه گنده هم بیه و داره اکنه دا گیرو مال های کنه دا گیرو بونه حتی نه تیبا چارده وقتا گرس تی نوار رومه بدگره ملت مجدین خودی واجی گرس نو درکت کوکا هم بی نواره اجی دکشن تنه بیداری ارمنستانه گیدو که هرگو و تن ارمنستانه هنگی واجی ارمنستانه زمان کال بابا ما درباز کیده چاندنی گلی گوده پس خواهی که همون دشوی داره خواهستان دا آزاب جای که چه کیده ام بیشن چه کاری اوشه کیده وقتا که بو کلخوز دیده خبرتین بو سفخوز دیده خبرتین نهاجه سفخوز تنه کلخوز تنه گاه تمام کیده بلا جماعت کیده جماعت خالی بجرد که از خواه
نود 7 سالمه به ساعت باش بده نود 10 سالمه ما جینارتی ما تب گیریم تا چونه چی تا زوزانه گریانه تا مال خواهی کرنه نهاجی هم دیست خالی دا گیرونه هم زن رازی نه اپو ام تخازن هنه کیجی باسا ملت ازدی بکن چاخ ملت ازدی هات ارمنستانه یعنی هنگی مرخاصی مه بون جانگیر آقا بو صف بیک بو بنانا چت کارن هون بیجن بنان مرخاصه در وقت کار بابه ما ولات رومی هنگ آقا هبون بگ هبون هر کس آقای ملت خوابون جانگیر آقا جی آقای ما ازدیا بون جانگیر آقا ساوی زبون جانگیر آقا مرخاص بون مالا خطیب آقا مالا که مرخاص بون وقت جانگیر آقا قصد کیجان آقای سلمانی دیگه کسی بر تاب ندید تا در روین دو هر جانگیر آقا جانگو هست و کوکم مبینه واره و ساجی هوا در جایی عمل کرد چقدر گنده ایجا هوا نا رومی دا سر همه عمل کرد گره که ایشا فلان ساعت تمام کوچ کم بار که هر بر ارمنستانه او ساجی کردن تمام گند چقدر گنده ایجا هوا تمام کشی هات هستانه در هنده کشی چونه والا دین ماین هر یکی چرا کاره روی چرا ناب رومی در کردیه لی باشه جی امزان وکی رکنت جانگیر آقا اوی گندی دا هاتنه یعنی مانه مال جانگیر آقا یعنی نیوی جانگیر آقا کره جانگیر آقا ورا اوی گندی دا دمینن در جانگیر آقا جه دا به در او آندرانه که زن نزدیکی هبون تب دکنه شهر تب دچون تب دادن آندرانه به جانگیر دست ند کرد وقت اولا بو حکتن بیرانه چاقات مرد جانگیر آقا بروی که شهر بر رومی آندرانه کاتا بخواد چه ها دوسته جانگیر آقا پیشکش کرده بو خمپا بده فلا سرکار فلا یه اسکر فلا گلک خیدن جانگیر آقا کسی او نگیره پیشکش نگیره جانگیر آقا ملگیتن جانگیر پیشه گوگرو یا جانگیر کردی کسی نگیره جانگیر مرخواسته جانگیر باشه لمباشی خواهد خواهد دستی معزیوی که جانگیر آقا وقت تزوج دی آندرانه که دبه کاوری ایجا تب هاد نبیداره بالشویکی هاد داشناک هاد بالشویک تب داشناک شهر کردن روی هادن کالبوی هادن کرده بام گندی هانه به فلا زیروی وام گنده بلا غرده هر یک آلگی بنا بام یکو لیم تخازن هنه کیجی پرسکن اجوی گندی ملت ازدی کن میری ناو دنگ درک کتنه دنگ بیش هنرمند نویسکار که درک کتنه چرا رشوی گنده بونه مالا ماما حکیم رشوی بی گندی ده والا تی رومی ده رشوی گنده خواب یه سایدی بگی بو او سجهات به دلیل دیشا رشوی دید که مقدر مورد زانی رشوی دید که باشم گلم مگه باشاری علی باباسی هبو حسن سعده هبو در بزن گلم میخواست گلم مگه قدر هبون تو رواناشی بداره دمینه نیوی بداره کار جانگیر آقا بداره
نوی بداره مزل اونو تب مزل ما گنده ما کیلره ببینه دینن را گنده ما چالدگن مزل تب مزل ما چالدگن او ساجی هم قدر مال بینا کنده زان نداره اوجی قدر مال زان نداره اوجی چه به نه جو سقایمه برا خود ساعتا باش بدوه آب جانم گله جوه رازینه هی تشتک وکی تخازن زیده کن سر خبردان آخا تخازن تشتکی بونا ملت ما بیجن کرم سبایی ازدیدی هم بده قال باب ما دینی خواه حبان سبایی دینی ناسلمانی ربی خود بداره حتی نهاش همی دینی دعبینن هم روژی خود گرن هم عیدی خود گرن عیدا خود نبی عیدا ازید در بجن کلوچه گل اصلا نشانه هم اون نشانات گن قدر اون مزنات زان شیخ مه پیری مه عیدا دا هم دشنه مالو شیخ پیری خواه قدر اون زان اوج قدر ملت زان دا باش در بازن کس ارمنستان مرا وطن ارمنستان زب باشه ملت مرا قد تو دولت بینه ارمنستان قد ملت من زانه ام گله جوه رازینه برا خود ساعتا باش بدوه من رستم ناوی باوی یوری که ناوی کالکم کرمه از مندسوریمه شابونه کی گله کی مزنه چاخ دبی میوان گوندا و دبینی وکی نف شنو زاروکن ازیدی خوددنه بر به هنره رستم یوریک امریکه 12 سالیه شکلن گله کی بالکشت نویسه شکل جبوی عرف و عادت ایزدیان جبوی روشا ملت ایزدی اساجی جبوی فرمان و ایشن ملت ایزدی دست لال شامه اثر توباتونه او را 2014 شهر ایزیا چو سالی چو اسا جوری با اوتی ناوچه خونته سا ترجه دستی میریادا او که اچی سا تلیزه سا سر او راش شکریا پی سپی به رنگ سپی او نه آها دارن که در رونشتین دیسا او شکل دکه سا تبه میری رنگ میریا سا کسر که ور سونکی تماشان نجا ما چوا گوت امیرو پروگرام حاضر تکن گنده قامشلو و که ام تایبتیه یعنی گرینگیا وی گندی خبردن ام اسا گرکی بیجن و که رکنت جانگیر آقا جی وی گندی دا جیانا خواهد که اونها جیم کلی که نویه جانگیر آقا که کی وزیر ام دویجن روژا خیر سرچاوه مهاتنه تمیره برا که وزیر ام دست بکی ده هنه کی تخازن هون تا باسا دیروکا مالبت آخوا ساجی وی گندی بکن مرم سرچاوه خو ام بیجن سرود سوا مولا ما جانگیر آقا ده گل کمنی جانگیر آقا ام در با سوی توپرا خیبونه تیوا 17 در بکی جانگیر آقا در باس بیا جارکنه پاش دا چیه لی تیوا 17 ایدا خلاصی مولا ما در باس بیا جانگیر آقا ملت ما در باس کردیه خلاصی جی جانگیر آقا توان نفر خود در باس بیا توپرا خو ارمنستانه بیا ببخشین که کل جارا پیشی معنی چی باید که در باز بی پاش داد شدی ده مزنه ما باوی من آب من ده اونا باوی من ویو توپراخ بیا آب من توپراخ والی بیا اره ترکیه بیا در باز بونه و توپراخ هلبت او را جارکنه کر بیا پاش داد چونه یا تیوا 17 خلاصی تمام در باز و توپراخ ارمنستانه بونه راجیسا مانه لی چا بوه که اون هات نوی گندی امزانون و که جانگیر آقا دناو شهر آقبارانه ساردارا پاده یعنی گل شهر دا بیه مختی هاتن گندی می مندکانی گندی می بوسکوسه بیه برای فیزا ارتیزه او که نایا مارزا او کتایی که
اره که وره بوسکوسه مانه برای خورا بیجم تیوا 39 ها جانگیر آقا تیوا 36 آکسورد کنه کبره 5 ساله جانگیر آقا دمینه سزار لیدبن دقیس کرک رفو آسیا سورین و تیوا 39 ها وقت خانجان تی کشتنه و ایواره جانگیر آقا اش کبردینن تنه چکای ورا ایدا سوداوی دکن اکسورد کنه ساراتوه ایدا هنگی ایدا ساراتوه جی جانگیر آقا تن یعنی مال و زار و اکسورد کن نه تنی جانگیر آقا اکسورد کن اره او تاف کلفت آخواه زادینه 5 سالا خانجان کاور خواهید که ایجا وقت خانجان تی کشتنه لید خن ایدا سا جانگیر آقا اکسورد کنه ساراتوه ببخشید که کل خانجان که بو یعنی دوست جانگیر آقا بو خانجان پیر کارتوغار بو کارتوغار یکی بو هستانه دا باویونی والد جم خطی و آقا بیه اونا زو نزیکی هف بونه چون هات نه اونا تبه هف زو هف بیه باوی خانجان دوستی جورا هاتی دوستی جورا هاتی یعنی چه اوج قضیه وانه بونه و را هف ناس کرنه و را خانجان حیف جانگیر آقا هاتیه اکسورد نکری هم بیجن جی باشقه شاندیه گوهنگی دگو ند گوتن سوم دگوتن برا بلک بله اکسورد که ورا 5 سالا جانگیر آقا ورا دمینه 5 سالا که ورا دمینه ل پشتی چاخه اکسورد کرن روسیه یعنی هنگی سوویت بو فهم داری چو اردنه نها روسیه دی و کی چورا یعنی باش دیروکان چا دست ببو باش دیروکانا تیوا 7 سالا جانگیر آقا ورا دمینه 7 سالا باشه 7 سالا ایدو نخواشت که ورا چرا خواده ل مالبتای زاره یعنی چا بوه که اون ایرو اوی کندیدن یعنی کنده قامش لیدن ده باوی من 3 جنی جانگیر آقا هبونه آلماست زادینه جمیلان پاش زادینه اره جمیلان 3 قربونه باو جوزو عارف اره اجا وقت جانگیر آقا فاتح اش جمیلانه فاتح زلفوش جمیلانه سورین آسیا رفوجی اش زادینه نه اجا جانگیر آقا وقت اکسورد دکن هنگی زار بونه جهال بونه هنگی ام بجن اره ایدا باوی من امتین روانه نورکی مالا آب مانا تمام نور که مالا میفتی ورا بونه با ومنت یورت ماسه ورا 5 سالا دخوته فرمای واریچ چه آیگوانه رایون آراراته ورا ساله کی ددمینه باشه امتنه ورا اکنالیچه ورا کی در زیارته هم 2 سالا جورا دمینن تیوا 5 سیا اوا تیوا 5 اوان شنکی حکمات تی چکرنه ورا گنده ما تی چکرنه اوا گنده ما گنده کی کمه گنده چاچه اوسو منده سوری جا وقت اوان آوایا چید کن تیوا 5 سیا امش اکنالی چه درباسی ورا دبن از خود تیوا 5 چرا وی گندی دا بومه و حتی نه سام دمینه وی گندی دا اما روشا گنده هنکی اما پاشه بخوردن نه هنکی دیساج تایبتیا چمکی مالبت جانگیر آقا یعنی رکنت جانگیر آقا او رکنته که جانوی که دیروکا میخواید که بلکه امزان وکی دیروکا نه هاته نویساره دیروکا ساجما ل بیرانینن و دی بیراوه یعنی او هموتش چوه که اونی رو گلیت کنه دیروکا مایم گره که خواهی کن هنکی جیج کارو بار امزان وکی بری پیش میرخواسته بون جانگیر آقا بو اوصف بکو دیسا مروه ناودن که بون که وکی ازدیاتی خواهی کر ل او یعنی بلکا دیروکی میگه هست و هم پشتی سوویت درکتن ارمنستان سربست مدید و کی هنکی ازیمه یعنی آسیمیلات دون خراب دون دهالان دچن بدید نوه یعنی چه گرکی بکرنه و کی ازیمه او خونه وان مرخصا بیرنه کن دیساج دین خادرنه باوریا خادرنه چه گرکی بکرنه تمگوی برازانی که مزنه ما کل باوی ما کل که ما باوی کل که ما دین کرین خطی بخوا دین کریه تمام زانه دا به زیاره خطی بخوا دین کری
گو سلمانی گازی کری دا گو تو بخاطی وقا دا تو که کی وری سر دین سلمانی لی خاطی وقا دین کری دین پزر دین کری لی جانگیر آقا او هبون خاطی وقا تمام دا چک سیله ملت خلاص کر جانگیر آقا کارا ملت چوله نشت تمام درباز کر آهنگ سوا دین خون دریدن لنها آزای نها که دویجه دادا دین خود داری کس دویجه دادا ایجا نها دین خود درفوشن دچن دبنه او وارا چا دویجن دین خود دارتی فرمازویا نظام چه چن دین خود او دین خود درفوشن اونو دین خود دارتی نه کل باوی ما دین خواهی کرن قرار خواهی کرن این دخص نویری ایلو یه نهاج رادون دین خود درفوشن دین خود دارتن چا تیوی حسابه چا جفه وان معقولا جفه وان میرخواست تمام کبابت چه کبابت چه بریم که چه گرکی بکن و که بری بسای کنن ایرو زانی تمره براد زانی چه ایرو ملت زانی ایرو دست شیخ پیره دانه شیخ پیره ما گرکی گازی وان کن ملت دید خواه معقول ریسپی گرکی گازی وان کن شیرات وان بکن هکی آخر مر دین مر تشت ایسا دست نده مر دست نده من خواه بزما مکی مهیه بزما مکی مه زاره من خواه دوسته دربا گوتی دا گوتی گوت اهل دا گوتم دا گو کی وکی لیمنه نه زورا بریه زورا شوره زورا اشاره نه هشی مریا گرکیه به خانم مریا بخانه به هشی خواه گرکی مری نه مریا بینوار سریا راستیه نگو به شهر به دو به هشی خواه به گلیه باش به درجه باش بینی سریا راستیه ایجایی رو از خواه ماما زنده گرتی ملت چه راد به دینی خود بطالت که دینی خود درفوشه او نه بابا پیشیوی یکی وره گرتنه لیکه که نکتنم بنا دین خبردن ساجی آسیمیلاتی ملت همو جوره دوه نک زمان خوابیشت کن هنه که میر خاصی خوابیشت کن همو جوره دوه یعنی هم وکی تنه دین و بگرن هنه که دیچن سر ناو ملت اکی ماینتی نسر خواه تیمور جانزانی چه ایدو ام ازدینه نه ام ازدینه گره که ناو ما زاره ما ازدید ناو ازدیابه کنجه ما گره که نه نگاست نه روشا کلفت بیشتر سری خود گره کی گریدن ام بیشتر در نها ایدا قرنا برینی نه نها ایدا تمام جی کنجی خود گهاست نه کنجی مثلا شلات خود کن لی گره کی دیسا نشانیا ایزیا لی هبه ایرو زنی چه ایرو ملت ما نیو زفت زنی ام نوی ملتی داد دمینن اوانوش دبید و نوی زاره خو اوانو ایدا نه خوش ایدا نه هلن هکی نوی زاره اون نوی ملت باشقه دان نسن نوی زاره که یک نوی ایزیا به ایرو زنی چه ایرو 4-5 نبیم همه تمام من نوی زاره میجی تمام 4 زاره منن نبی من تمام من نوی ایزیا مد لیکیه نوی اول نبی کم هم نوی آلماستا پیدکا خل لیکیه نوی عرفی باوی خل لیکیه نوی مزنی می ام بیشن لی هم مزنی یکی نوی میجی هکی هم ورنه ناس کرنه ملتی باشه هم ورنه ناس کرنه نه ایرو نوی یکی داد نه آشود مارتی روز فلان نه بابا جان امر دست نده اول میرکو تو اول ملتا زوری مردکه دوی اونگه که اصلا نوی زاره خود نه دوی اونگه که قرار مر یک دویجه ام بیشن دعوت خانه کن عید خانه کن عرفات خانه کن شکول خانه کن نه ام خو او دکن بطل دکن دیچه ام خود دین در روشن ام خو دحلینن اکی ها هر چند سالشون دا که دقم ام نوینن و جاگه تاکم و باور که ازدیدیه بحله حیفا دین ما حیفا قرار ما حیفا درجه ما که کم خبر دادن خواهی کنه ملت امزان و که ملت چه جورایتی خواهر کنه پی دین پی زمان و پی عید و عادت ما یعنی و که او همو تشتنده کنه اکسان هم نکارم بمون چا ملت ام نها بیز نوه نکیجی بنا روشا گند خبر دن یعنی اوی گند قامشلو مگوت و که گنده که ازجای و ارمنی جی هف رادجین جیانا جی براتی در بازد و ملت ما جی برا کمکه لبدیت نوه بره پیش چابون نه چانه حال ایزیمه یعنی عیده اون عادت اون چانه امروی برازانی چه ده از 10 سالی 7 سالی داد بیرامن
ده بیرا من اوه گنده اوی گندی دا مزم بمه اوی گندی دا چو مشکوله کاماده هم خلاص کریه خلاص بری خرا بیجم ور 20 سال پیش دا هلا اف شارجه هم دست پی نکره با هر چغاره واقعی اوی گنده ما 220 مال هستی بو بار کی ام قاسی هف بون تبعید منیا اری قاسی هف بون ام لین ها گنده ما موه 100 مال بری روشا گند باش بو نه جی شکر باشه طبقا گند هیه لین نونا بری نه زانی بری جوره بری عیده ما بو عرفات ما بو زانی جا بو 200 مال سویزو تما دهاتنا مال شیخ پیرا بیش دا چون بر سریق به اجاق داتینیم بربانگی داتنا مالا ما چون مالا کار جانگیر آقا دهاتن مالا ما دا توب دبون روندشن سما تاق دکرن او دست پید دکرن دیگریان بربانگی صحتا ششا باشه عید خلاص دبون مال خلاص دبون سویزو دست پید دکرن حتی لیجان نها كرنا محل ام بيجن اول محل ما بين شاش مول ازدينا محل دقيارن ام بيجن بري نيفي قند دقياريا اجنا هدي كم دبا لي قرار ما دي صاد منا قرار عيد ما روجي ما درجه ما نون مريات دا خصني حمد ديسا جي خدانه ديسا طبقه قند جي خدانه درجه قند تمام باشه ام بيجن شینک دبه درجه دبه نونا مریکی جهال ورا تمام آری کاری دنه هف قخوی مری نزانه رو شخلوی چا تکرنه چجوره دبه که و گوت و کی بری پیش چاخ ای درباست کردن ده چونه بر اوجاخ پاش داتنه ورا چمکی مالا جانگیر آقا لنها برسه که ها چه دبه پیشه امزان و کی نوا جانگیر آقا به حرف زر نوا دیرو که مدل کریه چمکی او همو کس زنه یعنی تشتی گوتن نه هر کس زنه لب هون چه دوینن ایرو جهالن میو نفشینو یعنی جهال تزوی کی درتن او ناف دیساسا پیروزی خواهید کن چه وکی بره دهات خواهید کن نه خواهید کن خود مراز جهالا بکه راست بیجم مری برگی بخت خبر ده جهال گنده ما به یه گنده باش خبر مدوینن سری خود برم دادخن دنبرا مثلا از ضعف جهال رازی ما قدر مالا مدزان ندا از ملت جی رازی ما او کرنا کال که من نچه او کال که میجی پشتی کال باوی ملتی کریه دوی دست تنی دنگلی نای تنی نکریه پشتی کال باوی ملتی کریه جانگیر آقا بری من دیسه او قدر هیه او سیانت هیه شایی به درجه به پیش دخون ساخیا مالا جانگیر آقا ساخیا جانگیر آقا از ملت خود زبر رازی ما امجی جوه گله رازی نه ساجیج مال بتا چمکی دوی کوکا خاص نج باوکی نجش کورکی یعنی کوکا خاصه ام گله جوه رازی نه که اونه کی دیس ام راست چخاجی بحث جانگیر آقا مال بتا بکن جه خبردان هی او هی اگر کی نوجی چکن هرگز چیزی بکن هم تموی جه خبردان هی بچم کی کرن هی دوی چخاجی بحثای بکن خلاص نوه چم کی کرن نیو گلک مزنن ل هنه کیجی ام تخازن بحثاوی گوندی دیسا هنه کی بزورن بر روشاوی گوندی امزان و کی ورا یعنی ابوریا جماعت تفگریدای خالی و حیوان هنه کی کماس اری نه جماعت ما ورا گوندی قامشلی بارکی پارا مزن خالیه ور 30 سال پیش دا هزیده بارکی وی گندی دا حتی 20 مالی بس خواهید کرد حیان خواهید کرد حیان ام بیجن بس خواهید کرد لنها ایدا فرود نه کست نه تماچون نه ورا یه خواهید که دور خواهید که حیان خواهید که او لابت پرمزن خالیه خود نسه خالیه جمعت خالی جی بو نه بو جی نه جوره اداره خوی جوره دکن به خالیه دکن که کل ورا پرسکی ها بجن ام زانن و که اگر پرسکی چید به بری ملت یا دناو ملت تا اون اسه زانن یعنی به دهاسن و راد بجن ام پرسکی می ها هيا وی گوندی تا تایبت یا گوندی کله کی پرسن مزن هنه هم بری ملت ازدی و کی ام بجن تنه پرسن ازیانه یا تمام یا ارمنستان اما او پرس بر ازدیا سکنی پرس سهنه نه نه
ام بيجن برش جورا ام بيجن ورتا يعني بروبلم هبن نا تشتي اسا گنده مدا تنبيه حتی نه زنی چه ایرو اوا گیوابت ما باوی بری پیش دفرا خواتیه وی کندیدا گیوابت بیه هنا کمونیستاجی خواتیه نه کوریوی د خوته سارکسیان پارور مخیتار بونا و باوی پنجش کوریوی نه اونا قدر ایجیا زان بونه پروبلم ایجیا تنبیه یک خاطر ایجیا نکتیه شتست تنبیه يعني هم دكان بينو كي تشاو ملاتي ماي ساجيزدي فراجانا خبر فردك اري تشا اوانا فلانه ساجي امن داشته باشقه ام بيجن ورتا ماوندو تشا لازمه اون ميريكاش تمتنا شينه ام تمتشنا شينه وان تشا نفر مولك ام مگوت و کیم پس یعنی مالبت و جانگیر آقا نکن لی ام ورا دیسات خازنه که بزورن سرویه کی چمکوی کیم خبر دنج دوستی ملت ایزی ارمنی هم شاده لاپی مزنه و جانگیر آقا آندرانیک بو و کی بین نوا دیروک دایانه یعنی شاده لاپی مزنه و ساجم بجن و کی ملت ارمنی گلکت شکرینه کره جانگیر آقا چمکی امپیاسیون و کی حتی نراونه جی محل اکسر ناو جانگیر آقا هاتی آوا کرن یعنی راسته تیموری برازن چه ورا پیشدا ورا آرماویره رایون آرماویره اکتیم بریانه دا ورا کوچک ها لوکی ازدیاد مینن اره او کوچه خواه کاغا کپته ورا ناوی روبویه او کوچه کره سر ناوی جانگیر آقا از خواه ورا حاضر بومه جامعه ورا حرمت کرن او کاغا کپت بو مارس پیت بو تمام ورا حاضر بونا اکتیم بریانه کوچک ها کوچک جیوه آخری بار آلی آوان آرین جوانه آوانه اره ورا دیسا وکرن کوچک سرناوی جانگیر آقا دیسا هیکل جانگیر آقا ماسیوا دا زودا بار که اوا هیه 15 سال هیه دیسا دانینه باریا تهبه 5 سال پیش دا دیسا هنا اوهانیان سریان اوهانیان دا دیسا برا آقا جمعه دا ما کیسا سانتر جانگیر آقا دانی دیسا ملت ما توپ بورا نه دانینه ورا نه ورا آکادمی دا کندک دانه سوا جانگیر آقا لسران کیسا سانتری به منه هیکلی ورا دا دانینه اری دانینه ورا سوا جانگیر آقا بجن چون اونا تنگرانه چه کرنه دانینه دیسا سردار آباده جی دیسا کاغاز داکومنت هنه دانینه ورا سردار آباده دا کیکو کیم چخاجی خبردن ذکر جانگیر آقا امزان و کی نکتنه راست ملت می خلاص کر لیساجی پشتی ملت ارمنیا سیکنی بود چمکی یعنی دیرو که دایانه چخا شهر ملزن ساردراپات باشا پارن هلو کی باویژن ارده ترکیه اینها داشت یعنی عثمانی امپریای ده هنگ شهر زیلان اونا شاده نه اونا فاکتن یعنی و کم نکارن وشیرن همو کزانه کی جانگیر آقا پشتی اسکری ارمنیا سیکنیم ام گله جو رازی نه ساجی بونا خافتنا و هیت شتک و کی اون تخازن زده کن کرم کن بیجن از دیزا زانی چه تخازن بیجم از بی ملتی زف رازیمه هکی دشکرینین چمکو زانی چه تیموری برا تشتی کری تی گوتنه جانگیر آقا کریه هکی اوا ملتا دویجه هکی نکر به کرد که آندرانیک خو تمام زانه دا فلا خواهی شلات تمام زانه دا اگه آندرانیک کاوری جانگیر آقا بیه اونا تواب در باز کرنه و آخری وقت آندرانیک دچه بولغاریه جانگیر آقا دبیجه دبی جانگیر آقا ورم هرنی دبی فلا کی دبی سران که کن مزی چن نری جانگیر آقا دبی ملت خلاص که آنیا جه دخستیه به توپراخه از چه برم آندرانیک صد چه جانگیر آقا جوره دمینه البته آخوی چو کتا ورسته رمه دی باوی میرزه بر رمه ریا به چلو به آخوی سا گریا چو آخوی جانی هات او گوری جی گریا 20 سال پیش داد بچه کنه دیسا چو بر زیارته ام جوه گله رازی نه چمکی ام دیسا دبیجن کوکا خواست منه کوکا خواست گله جا خوافتنا و گلی گوتنا رازی نه امه نک جاره که نک تو جاره امه گله جاره بنا مالن معقوله یعنی بنا باخون و پروگرام حاضر کن و دمیم بیشن
بمینن خاطره و حتی نی جارکی من هم دیسا راست در مرتم سبب و وکریه سما تمام وکریه تموره برا گلش به خود ساعت باش بده بل تماشانن هجا چاومه گوت ببون میوان آب وزیر جمال بتا جانگیر آقا بمینن تاوی لالش تیوی حتی نی بر جی نینک عزیز خان لالش تیوی اب شخی و بخیر تماشاوانن هجا هم بخیر هاتن برنامه رونای تماشاوانن هجا برنامه رونای مسکو بردوام دکی و ایرو میوانه کی منی گله کی حزیز ها حمید برال و دریا حمید مجید جمال باتا شروی برو و کو هند زانن دنگ بیجی هری بنابو دنگ ایزید خانیا به تایبتی کلامه یا گوز گله کی حجید کم حکیموه او خودیه و کلام آپی بری حمیده بری حمید تقال کی بخیراتی برا خودش صحت تر خودش در راضی به برا نورمال برنامه رونایی تدیا گوتوبیجی یا جبروی که جمعی ایرو تنی گوتوبیجی بکن کار هنری برازی من حجی عباسیان و تیمور جاویان هر دو برازی من برنامه هنری استودیو اما یا مسکو چه دکن از این دارم ده پیش روزی دا کو امیدی جبرکو هم کارن بیشین شینه کمالی جی هش بر وی که جی ایرو امی تنی گوتو بیشی بکن دمی پیش دا کومی دنگی وجی دی گهدار بکن جبر کو تشتی گوستی گشت ما حس کریه دنگی کی گل کی خوش سر و تایبتی جو کلاما گوز گل کی حجید کی مهم گل کی خوش بیشین یا حکیم برا اون کار ممکناسی هنه که خب تماشاوانی ما بده ناس کنه جبر کو چه قاسی مروف میوان خو بده ناس کنه جو که انسان جبر کو مروف مخابن کود بیجی که ناسیتی ولو زیده آگاهداری زیده جبر کو کنه بنو یک میوان خو شاش بده ناس کنه چیتر کو او خو هنه گیب کناسی به تماشاوانا بده ناس کنه کرم کبرا گوتنیات از یا اولن دویجم برا خدای صحت قوات بده مرزا یا پچولو وکیلو پروگرام هاتیه چکرنه وکیلو ابناب شنگال سروی پروگرامیه برا میره مینا مرزا یا پچولو برا نوا ملت ما ازدیاده گله کبن از گله کیرو شام وکی پروگرام هاتیه چکرنه اجیج ولگوگراده تکلیف کرمه حتی برا بیس از ویجم سلاوی پرورا جو ولگاگراده مالبات همن برای من فیزوی رضا از گلی که شما و کم ایرو سوا ملت خاص سوا ملت ایزدی ام شغلی که باشد کم پیش داده بند بله برا گاوا ام که بیجین کلام میرانی دنگ بیجی دناف ایزدیه دا تایبتمندی خود زیده هنه جبونا ایزدیه و ایزید خانه گله که گرینگن سبب جی اواج برکو دیروکا گو دربار ایزیدیا دا و دربار ایزید خانه دا هاتیه نویساندن جا عالی خیر نخوازه و ایش دیجمن آوا هاتیه نویساندن لی کلامن گو هاتنا گوتنه ایگو درد و ایشو کل ایزیدیا تینن زمان ایزیدیا گوتنه یعنی شهده ای کم کجیانا ای دیروک شهده دیروکه نه دنگ بیشین ایزیدی دیگه کلامی خود هر تم سرپی هاتی تینن و جبروی که جی بهتر جی دیروکان نویسی از بخواهی لیکولینره که وکه روزنامه‌وانه که لیکولینر سر دیروکه از زیده جی بهواری خوب دنگ بیجا تینم بگوتینه دنگ بیجی تینم بناوروکا سترانا تینم هون کارن هنه که بحثا دنگ بیجی خوب که یعنی جی بحثا خواه جبرکو ازانم هون جرخه اقدری هاتنا جرخه سرحده اون خواسته هنه که بحثا وی داریم که جبرکو گلک تماشاوانه ما گلک جارا نویسن برین ها برنامه خواه پیش ده جمع پرسین گو ام خوازن زانبن اسح جو کدرا آل ترکیه چونه یعنی انسان ما جی گل جیل خودی خود گرن جبر کو هون زانن پسمامه ایکو آلی ایریوان چونه گل جیل آلی ترکیه جینه جبر وی که جی ام خوازن ببن وسیله پرک دناورا و خودی ادا و پسمام جی دا کو بلا هفته ببین اون جبه ده که بحثا خوب کنه باش حواله باخچی ام خام مالبات هم کالباب من ترکیه بله ام روین ارمنستان ایروانه ام خواهی ایدرینه مالبات همه وانا گشت گنده زوره جور روین دست روما خواهین دا ام تیوا 14-15 روین هات نهایستان ارمنستان من حتی روژا تیوا و نودی ام ارمنستان بون هوا که ده سوویت کیون هات اول گراندنه هم بیشن هوا که
روشا ارمنستان نخوش بود نه پرخوش بود نه تو مالبات متنی درکت ام ایزدی ام کال باوا دا کوچبر بونه حتی روزا ایرو جم کوچبریا خواده کن و از تشتکی جی کارم بیجم برای رحمل گورم و رحمل و مخبری و وکی شنگال ایرو ظلم رشان نسری ما ملت ما ازدیا ام کال باوا دا ما چه بیستیه ام چه کال باوا ما چه دیتنه حتی روزا ایرو جی دیسا فرمانه هفته چارج دیسا این سری ما از توقع میره ازدی کره ازدی زارا ازدی جهال ازدی دکم برای مقاطی آینا دینی کال باوا خوابن و الساجي ام توقع دیسا لولو میره ازدی کره ازدی دکن وکی یکی ما وکی ایرو پیش داده چه یکی ما ایرو وکی تشتکی باشد که اصلا خواده صحت قواته بده مرزا و پیچولو ورنم هفرا مقاطی مرزا و گاوا پیش کردن و گاوی ون ام مقاطی ام ناویژن ام هبوکا خویان چی خو ام خوات بنده میرزه نه برای یکیتی ام قایم و یکیتی ام هبه امیرو مقاطی اوی دینی خوابن دین چه دین جی میرزه یا پیچولو و حشکم گرتی اوی ریا و زیارت ما ارمنستان چکریه و ورم مسکو و روسیه همو تشتی ما پیش داده ایرو هم چرا مقادبونه میرزا یا پیچولو نک ام چرا کلا کوی نسنن همو پرساده صحت او خوش صحت ام گرکی يعني نورمال واجب حم ازيديا نه ولا هذا جابا كارينيش بونا ازيديا وازيد خانه تيابت نيجا واجب حم ازيديا كنت كلا كواندار كلا كواندا بنو بيشكريا هذا بك از دیسا دیویژن از دیسا باندکم همو ازدیه ما توپا دنیای چقه هنه برا خود دور نخن برا تم ببنه یک تب مرزای آب چولو برا بید تم شف بیری که برا ماما کلی که رون خبردانه که باش بکن مرزای آب چولو و ریا باشی نشانه اون که ریا خرابی نشانه که ایرو همو ود حمل خوشی دا دایا خویا کرنه نبگوتنی ایرو چه کرنا زیارت دا د پلان زیارت دا کدنا معروف کاری بیجی یا هری لپا باشترین دنیای دا هر هفت سواری مالا آدیا ایرو سر سکنی تلویزیونه که جبونا ازید خانه هاتیا وکنه پشتگیریا ویجا میری پشتگیریا بری میرزا اگر پشتگیریا بری میرزا جش تلویزیون آدالش تیوی را نبود ام جمع ایرو من نکاری بو ام ایرو بین پیشبری تماشاوانه خوا کسی بولو از تم بیجم کسی پیروزن دناو ازیدیا دا گره که معروف لپیروزگه این خوا خالی در کفی کس دبن زیارت دبن جبر کو زیارت تین چه کرن جی جبونا کسا زیارت چه بونا کسین او کسین کو زیارت جبونا وان چه بونا هیکو ساخ هگم لوان بخودی در کفن پیشتگیری آوان بده معرفت بدن وان او جبت کاری خوشی دب سر هی بهتر پیش کفن او کار باور بکه گوتنین پیشتگیری و گله کی کار به تشتی باشتر جی بکی یعنی وی گاوین ارینیش بونا ازید وی خورتر بکی کاری کد ساله که دا چید بی مرو بکاری بکی 6 ماه دا چی بی زبرسته ایرو از سوا چد ویژم میرزا یا پیچولو ایرو نگوتی کسی ورن هبوکا خابینن از اف تشچید کم نه ایرو میرزا یا پیچولو نگوتی وره هبوکا خابین از استودیوی ود کم ایرو میرزا یا پیچولو دویجه دوی وره کلاکام بسنن چوا ایزدی وره کلاکام رونن ایرو از چه دکم افساوا خاتنی نکه افساوا مالا خناکه وکی ساوا خاتنی بکره بسی بو شکر هبونا یا بو کار برحت همو تشتی باشه از جرا دازم صحت قواد صحت باش مالبات ویرا میره ازدی کره ازدی کی جانی ساوا ملت خو خواته کی باش دکه از حیران سری برا باشه بری مرزا تشتکی گله کی بالکش بود کو حتی همش خو مالبات اخر هر تشتکیریه بس دلی من نر حتی گو واجبه منی وک قوم وک گل گرک از وی بینم چه جبر وی گو مچیکنا زیارت دست بکر او کوزه حتی ج من بیازی هر بکم او که هیویا من خود تواصی ملک جی او گو قوم من ایدی ببینه و راستی ببینه و حقیقت ببینه بگوتن خلق دنه که خیر نخواست اون زن برا وقتی گو گاوا که ارینیش بونا ازیدیا چه دبی ازیدی تشتکیش خورد کن بخور رادبن سر پی خوا در دورین خراب زیده جبر کو ام ازیدی وکا دگوهرا گورادنا یعنی گره کم نبین برخ کو راحت معنا خونم هنگی بخواه هشیار بنا باخچی
زانی چه ناو ازدیتی گله کی گرانه ازدی ملت ازدی برچاوی دشمن برچاوی گور ناوی همه همه کی بلنده و دشمن جار کنی فرمانه دینه سریمه که ناو پانیکی جبر کو حقیقت ده ایرو لما هم دویژن برا خواده صحت قواتی بده مرزایا پیچولو ایرو روسیای برا خواده اوی پادشاهی صحت قواتی بده ده وکی همو تشتی مجی آزایه همو تشتی ده ما چکم بکم بخفتم ملت آینا دینه کال باوی خواه پیش دا ببن او جی دغازه زان و حالا ام ملت چه کریه ام ده چند دویژنه ده ام دوین بری پیش ده ام کشتنه ام همسا در روند ظلمای همسا ظلمتی سریمه اوش دوی جانم دوی حتی شنگال چه نبو کس نظام بو ازدی کنگی واتی قرری مدگو مدکره قارینی کس دنگی من ندبیست ایرو دی صدای خواهد صحت قواتی بده مرزای آب چلو وقتا ارمنستان آنی زیارت لالش چکر سریم قربا هوری ملیاکت و جاگ زیارت ما را خواهده به وکی او چکر هیجا دنیا هدی ناس کر وکی راستی که او ملت هاتی قره همسا قردکن نه هیلن سری قبل که فقط چیه یان ام گلی کی عاقل یان ام گلی کی دوریج مزن داری ام بی عاقل نره اساته وکی سانه ملت ازدی گلی کی عاقله گلی کی رحمدلی برادلی گلی کی اشد غاز بجم سوا هنری جی سوا دنگ بیشتی جی برا رحمال شیخادی تمامی مریه مگشت و مجید باوم شروع برو و آب من امش جدره گو لا گو مروین فارزه کالکی میشه خوش دنگ بیجو بله اما در ارمنستان فارزه کالکی من نود چند سال نود 5 سالی بو پاشه مر برام خواده چو برام خواده رمل مریه مگشت و ایجا وقتا فارزه کالکی مدسترا دیوید عمر خدا نود چند سالی خدا وقتا دکره قرینی چوا خورده که 20-25 سالی جانم دنگی یوسا درد کرد اوا اش خواده یه هموتش داینا خواده یه ایرو مالبات همه مالبات نوا ایلو عشیره ما ازدیا نوا کرده دا نوا همو ملت ما دا مالا که مالا دنگ بیجه مالا حوزانه ایرو رعمل وان و اوتنانه امانه فیضوی برای منه برای من خواهی و دیدی اجی نوا تلویزیون نوا بجیده اوش دستره مزنی ما چون پیرا ما دست بگیریه ایرو از دی ساد ویجم برای رحمل مریم و برای مچو برای ما خواده یعنی من ورا رحمه خواده لیبری من کلامه که بستر اما کلامه تا خاصنا تا حکیم من ترا بستر جامعی از گله که اون مملو ببورینن گله که از شینا متب دایا هوا ام بری هبن ایشاوجی ایشا متب دیا هوا خود تاوسی به ملک بهاری دو پیش روزی دا اجی خا اول باغچو من 8 سالی 9 سالی خود استره او برای من رحمتی وقتا چو برای ما خواهی ام تاو مدستره فیضوی برایم بود چو اسکری قلق کرد پاش استره بود 22 سالی پاش استره چقدر درنگی دست بکری دست بود دیسا daha خوش دست بکر میری اره جا ام 8000 ما بود سه برا 5 خوشک بود اره جا رو دهات مشت باب من هر ایوار من دکرنه گوونده دستی من دکرد ما گوونده خو ما هفر دستر ما داویت برهف کلام گوونده ایجا شری آب منم دچون زوزان ام سه ماه دچون زوزان آغ مغانه آغبارانه از چون آغ مغانه آغ باران الگزه آغ مغانه بر ابویان بر بخید ده ایجا ام دچون اورا شری آب من هر ماه که هاوینی دهات خارا راحت بود هوا تمز تمز خواهد او چاخی دفعه دخست شری آب من پیش زور نخستیه باشه سبب دلکی ویجا ایشه گاز دفعه خست ایجا دهات مجید بابم رحمتی خواه دانید گو شهر ها دگو تنی کاره که مرا بینه از شهرچه که بگو از پوستی ویچه که بتک من روی دفعه خواه اما را همون مال دنیه چه دغازم هم گوشتی وید خواه رو همیشه چرو میدید ایجا آب شهر و مجید بابم و کونه مه بود کونه مه دا رود نشته ایوار هر دسترام ایجا فارزی کال کیم داد گو اصلا نینه آقا عمری اون مزن بوجه دیسا فارزی کال کیم وانا هین دکره
يعني دقو هنا هانا هوايا اره جا امجي زار بون ام دچونا کلا گام رود نشتن اره اوجی سلاح کوچک دکرن برخ شارژ دکرن گوشت خداوید نسر سلی خور سور دکرن دقلان دد خور دانه خو علی کی ایچ کا ودکا خو اره جا امجی زار بون امجی کلا گاون مدنگ آب شهرو وی چاخی کلام حکیم آب شهرو استرا از بوم چند سالی و بوم وک 18 20 سالی من کلام گووند دسترا لیم کلام میرانتی ندسترا مخاخ کلام ارمنی گل استرا ارمنی گلی کی دستریم اره جا کسی هنرمند و دوالات کی دا بجین اره اسا اره لچو گل کی خوازایی کو نه برادی ساد وجم خاده جوان ارمنیا جرازی و چرا امریکا برای ما بون متا برادی کی خوینا مرجع تبلیغ بود اسا او از وقت ام دچونم اشکال ارمنیا مکتب ارمنیا ایجا ام دچونم موزیکال اشکال دچونم اشکال سازبندیه هنرمندیه ام دچون جم وقت ارمنی دسترا ارمنی زور دما مدن رجانو دگوت بنر ازدیه وری بن کلام ما ارمنی چا دستره من گلی کی کلام ما خوش دستره ایجا برای خراب بیجم حواله باغچو کلام حکیم از بم 18 19 سالی من ازدیکی گلی کی ندستره باشه مشت بابم گو کریم گو ور اتو کلام حکیم یا پیشرو او گلی کی دلی مدابو من کلام خوای الله په پیشی استره کلام حکیم پر وقت راستی کلام اک گلک اره ایجا کلام حکیم وقت اش درد کلمه دیس اجز اره یا رزگان یا رزگانو یا نوری رزگان اره باغچو را بجم حواله باغچو ایجا گلکی هدی ازاد مثلا کلام میرانتی دست بکر اونها جی تنه حتی روزه ایرو نه تو تنه کلام میرانتی کلام گووند اجی کلام میرانتی هم گیجی دستره اجی فیضو ابراهیم جی کوری تیتال جنگا اروپای تیتال فیضو یعنی مالبات هم گیجی دستره شکر مولا خاله صحت و خوش برا صحت و خوش برا بگو من یعنی گاوا گمراب هفیوین بهنرمند دارن چه دیگه بجی ما تسیرا کل سرت بود تسیرا کی بود یا بریت یا آمت یا یعنی مالبات و صدی صد بس کاری هنری دنوا ازیدیه ده یعنی کاری هنرمندی دنوا ازیدیه ده حال حاضر داون چاواد بینه ولی زانی چوا لوازا یعنی خوش چی گشت بی یعنی جبرکو مروف قال لك جارة دبيني هندرو كلام هذا قهرتن شيء دبين نخش السحوة حاجز ذيك إنه يعني زاني شوانا هذا باخشو قال تشتنا جهال ما قال كي هم بيجن نافجم دسترين جيجي خاش دسترين دنجي جشتاجي خاشه ولا يزن كارم بيجم يرو أو خراب دسترين أو باش دسترين نا جيجي باشن صحة ولا يباشن بخادي سرد شده گجی باش دسترین گلکی لی هفکی اتماز من جهال ما گلکی اتماز دکم ما بیشن گوون دیسا جیخو رقاص دیسا جیخو لی کلامی هم بیشن ناویجم 20 عویزان وین برا دو برا باشن صحت باش یعنی برا هم نظروکای پاکش جبرکو کلام او دیروکا میه ایرو ویالی علی ترک اشکولا زوره دو گوتن ویالی بایم کما یکی دو وقتا چو اوا نگا چا بجمتا کما 11 ور آره راست ایرو ام یک جی ما کنسراتوریا ما تشتکی خلاص نکردی یا سر موزیکی و سر دنگ سر موزیکی از خاخ سر دنگ از کما ششا از چوم شکولا موزیکی ایش از پاش چوم یا رقاصه تشتک وقت خاده دده مریا نا پرساتو کی راست نه بجد تو کاری کی اوا جناف خون آمده هیه مالا آب چلو داشت بری میرزا عرفود اوج دنگی زنگینه ما مراز مازو هم جرده ابتر مرزو بوده بری مراز دنگی کی وی هیا گلکی از وی شمسی که بتابع زارق بدم ابتر چونه برخوش هم چونه برپیشی جاره که سال 2015 دا پار گاواگش چون روانه ام شو بر زیارتشی بریم راجی بده یعنی کلام من خوش گفتن ما چوب پیکری زف دنگی وانش خوش بر پیکری جنگیر آخا بو یوسف بگ بو اندرونیک پاشاش خو بریم میرزا براستی خدمت که هاو قضیه کلیه
يعني قاوا قو معروف دشي وي خدمت دبيني وي كاري دبيني معروف بشاد وي وكي زافرستي ويدي دا بدي مراز ناس كر آره نه گله کی دنگی خوش گله ایجا مراز دکتا نووا جماعت ایجا دچوی سر کورم دگو تو چرا چی دو جماعت دی کورد گو بگی ببیدا گله کی که خوشم گله کی سلام و حرمت ساجی از دشین مراز راجی میرزا راجی مال تایوان راجی برا خاده وانا خوش بیله برا تم نوا ازدیخانه هفن برا خاده بکه میره مینا میرزا گله کی نوا ملت ازدیخانه جامعه صحت آخر والله اجرا صحت قواد دغازم از دیسا دویجم ناویجم بینه کاپی که خواب دمم نه برا دویجواش خراب ورن از دکم اون جوارن کلکام بسنن تو هلا ده زیاده ده تشتی باش دکه ده فرصتا باش نشانه در یا خوش نشانه مریاد که چرا گرکی مری دست خانه ده دست میرزا به امش دست ما دست تر امش تر صحت خوش صحت آوا خوش باش از گلی کی سرخوشم میرو گله کی سپاس براس حتی واجی خوش براستی جمجی گله کی شانه یعنی اجی گله کی شانه ایرو از تر ایرو اجی انسان از گله کی سرفرازم کو ایرو اجی شخصك جمال باطل لالش تي بما وبراكي ما يمازن وقت بري ميرزاجي هيا ام بري خوشي قال لك سر بلند راسي بيجم ام قال لك شانا برا ام خازم بين سر دنگ بيجي يجبركو هناكي دنگ بيجي تي بقي دنافان نفشي نودا هناكي بشون ده هاتي هشتن زيدا لسر كاري فولكلوري تسكني فولكلوريك وي غوفندي هون في چاواد بينين يعني واجبی هنرمندانن اكو خودی الوقف نشوپین خود در کفن ما تنه مثلا از بیج میرو بری حمید و کلام میرانی بیجی نفشه گود پای وارا بین گره که واتش تاج دست وهل گیرن حواله باخچو ایرو دیسا دویجم جهال مننگا دنگ بیجی مننگا و دیس و باشه پیمه هدی تم بری نه ام بیشن پشتی اوا 15-20 سال پیش دا ندستران دنگ بیجی یعنی یا کلام میرانی ندگوتن آره کلام میرانی ندگوتن ام بیشن مثلا کیم دگوتن گلی لیننگا وقت دادی چه فقط چی دعوت دنیری نه باشه شکر مالا خاله باشه شکر دیدی جهال مجیدین آره چیت کن نه خاله جوان راضی و باشه ایش چیت کن برا بکن اجبرکو از آلمانیا مخابن از جانا رم دعوت ناز گل لکی کیم دبینم تانی 20 یعنی حتی جدست بک دعوت حتی بداویا دعوت هرتم ایگووند و دیلانیا نه ولد ایوادا نولون اند ازیدی ما روسیا بریدم براسی جواب گذاشت دعوت و گهدار دکم کلام میرانی گل جارا شو کلیپا بریتا یا فیزوی برا جداواته که هاتیه گردن به پاشا چکری بو اوجی چکری برنامه کمه بله کرم کبره اوا بری سالات هزه از بوم یوروپای آلمانیا پیراش شما فرانسه جام چونه دعوت بنره ور ملت ما ازدی گو حمید گو هم اتمازه تدکن تواقع تدکن گو 5-6 کلام میرانی بستره گو هم وستیانه ایدی گو هم چی از شاورو هم ماسا کلام عشق هم ماسا درق صدر ابراو بس هم کلام میرانی بستریم بلکه هم بنرن کال بابی من بری چکریه جبو چهات کلام جی هی از گله کی اتمازم گله کی جهال ما جی دیسا برا بستن استش نویجم جی هی جی برا او خاطه که او را بجن جماعت اونه ببخشیم ام کلامه که میرانی بستریم پاش ام ورا گوانه گلی خم صحت خوش یعنی ابواجی وانا جبرکو خودی درکتن اوا جبرکو اسانه وکی نه بیر کردن ایرو وقتا کلام ما میرانی هاتا بیر کردن وکی سانه ما حموتش دی بیر کرد جبرکو شاهد دیروک ما بو شکلی هاتیه نویسان دیروک راست دیروک ما جبوچات یعنی اش کلام ما او چه هم دسترین او دیروک ما او هن نویسار نه دیسا نمیگونه نه اشکول ما بونه نه همسارا نه استیتوت ما بونه راست اول اما جدا دیروک هم کلام ما راست حواله کی ما هبو ارمنی بو دگو همو دگو یو گشت قافی ودایه چه ام دنیسن دویژن لی اون دوینن ما عجب گله دیتن ما ظلم زور گله که وقت سرمه اول گشتش ظلمه من نویسی اول گشت دلی ما دایم مثلا نجی ما دایم حلمه ما جوی که بلکه جوی دری هات یجبر کو هر تم ما پاراستن اخو ما نویسی خو ما آخافتن خو ما
گوتنی خو حمد دل خدا و شاد زبرسته اما ایرو ببورینه ایرو جی ام وقتایی دی آزادی دانه ایدم اید گشت ویژن ودکن ام دلی خو ودکن بر وقت هاتیه یعنی ایدی وعده بس همو مریض دویژن همو ملت دویژن عردی من همو دویژه بیراق من همو دویژه پادشاه من براو چرا ورن امجی ملت هي مليون تونه عردوي هي ام چه قاسم 3-4 میلیون نزدی 3 میلیون و 500 هزار یعنی ایکو ام دبیجن ام زانن هلا ام زانو وکی هي ابراو ام چرا دورن ام از دی صد ویژم میره مینا په میرزا په چولو برا گله وکی وا ام مل بدنا مل هاف پشت بدنا پشت هاف ام بگجنا همو درجه صحت باش اوه یا ما فاصله ما اوه یا ما علی استرانجی علی ام بجن دنگ بیشتی جی ام ساکنینه کنگ تلفن و هات سرچاوه ما سرسره هم حاضرن هر کس اونه ببره هر کس برا تشتکی بی از کارم میرو از دنگ بیشتی خواب کنم از کارم به علی کنم یک پروفسور برا به پروفسور یا خواب که یک قلق چینه کی جن سر چه قلق کیه هر کی وقت انده و خدا تشتکی بکه وکسانه و دولتی جی هذا حمود تشتکی ازید خان وقت تبدا فیدش وان ببین فیدش هفته ببین اس حواله باقی چه بیجم صافیت مرجبر گو برا نه ام حول ددن وک لالش تی بی کوم ببین پر دنا برا ازیدی اداجی مثلا مقابل گاوا دگلک جهادا هل لگوتنین یعنی کلامن شرویم برود تین او کرینه وکا نه ایوی وقتی گاوا بحثاوی دکن بشکل که دن تی کرینه ام ویش زان لی خود تاوسی ملک بهره د پیش روشه دا عمل سروا کسین خال سروا انسان براستی کو معروف کاری بیجی ایدی ستایرکن دو آزمان هنر ازید خانه دا گرک معروف لواستایل کاب خودی در کبی و نهیلن گو ومری دوی هر تم گش بن افجی ایدی واجب هنرمند ما وک بری حمید اون کاری خود کنم اون کاری کردیم بس هنرمند ما جوان نفشی نوجی کرک ایدی راجن و آلش دست و بردوام بکن هسا لسوا چه ایرو برا رحمل وان حوزان ما و وان دنگ بیجه ما بن آمین آریوان ایرو یک نمایه ایده وکی سانه امی اوجی بیر کن پیوان را امجی تش نویجن اف چطی حساب وکی سانه ام دینی خواه بیرت کن قال كلام دن هنا اي مثلا اي ديلاني وانتين قوتني امزانكو اوجي يكون نفيسينا ايجو قوتنا ازيدينا دبار دبيجن انونيما يعني نناسا راست دو ديجي دان حقي الهنرمند ما تكرني حقي زاني چيه ايرو هنرمند ما وقت بناس دي صدم خدای ساعت قوات بده مرزایا پچولو کلا کما ساکنیا کلا کما امریکی ساکنیا در فدایا دویجه وری ایرو اوا سیمه و بیا نه افتشت مهونی وکه ده بنره من نظام بو ایدی ام هاش به هنه و چه و چینه ام پی تلفن ام زمان ام کنگی بین ام چه بکن ام چه جوره بکن و ریا راستی بده پیشم به اواتی بکی اواشتو بکی یه دنجی از برا کلا کوامه چه اجماع چه ده چه وكيرم خدمتك ايش نجيبوا ملاتي هناك هات وري هرا بستري هرا دعوات بستري هم سبراتك جيبا خو وياه هرا مال خو سري خداينا ياوش بالجي دانيا تاني سوا خوي بالجي دانيا دشرمشي فكرت راست صح مريكي بفكر لا از چه بكم هري اساق خويت بلكي از تشتاج ازالي كاري بدم ملاتي خو راست صحت باش همو كوري از دي قيزا از دي زار از دي حركي تشتكي باش بابي ما قالي ما حركي تشتكي حركي تشكي اما اليكاري بدا اما بيجنا همو درجه ما باش شكر يرو باش اجي شكر شوالي يرو شكر يعني تفكرك انه شو قافن شورش جري دنا يزيديا ويزيد خاني داتي عاوتني ما راه دبينيكو ماشي يزيديا تشي دبن بهزارتين جم هفتني آلا ازید خانه هل ددن پانکارت ازیدیا هل ددن جبونا خود قیرن ایدی جبونا خود هول ددن گوت شتاب و بکنجی جبر کو ایدی گاوین شورشگری گو دست بیکن کسک هاوکاری وان بسکنینی کسک هاوکاری هرزا چاپمنی جی اون دزانن براستی جی چاپمنی گلو جا یعنی دناو دنیای جهانی و که هرزا چاریه لقال لك جارد هرزا يكمن جي دار رول خود ليس زاف راسته ايرو از دوینم همو باجر روسیای دا
میره ازدی کره ازدی در نوا شاید گلگی دیگرم گلگی دوینم وکی دوینم ایدی گرمایید که نوا ازدیا پای شنگال را او چه دجمن سری مکر سری خوشگو برای ما دیو باف ایرو وقتا دچی بری نه آقاس گرم بو نها دچی دعواته کی گشت چوکا حتی مزنا پرسی گشت هر دو پرستکن چابو ایرو برای خواده صحتی بده حمید مینوو دایه ایلا زور و نوا راسیس که پاشو بگ مالا دستا مالا آب منتهار بگیه اره آنا پای هوی که دیسا لوکی من ازدینه لوکی من ازدیا از حیران سری وانم عالی خود افشنگال وقت است هر یکی نظام چه شاند و چه نشاند آلیکاری براسش آلیکاری ازدی ما آلی روسیا گله تفسیر نکردن یعنی ادوی طهار یارسلاو دپوتات بله گله ازدی ما مالا ازدیا ام بیشن گله گورا آلیکاری شاندن دیسا سوا شنگاله از چه دغازم بیشم وکی ایرو ملت ما واره هره و گله کی نوازم 10-15 سالی شده اما هلبت بگیجنه تشتکی سال جبر کو کارو خباتا که پاکشتی که مرو براست بیش برا ام ایدی برب داویا برنامه چن براستش صحبت و معروف تیرنا و گوما گود بگومان گوا گودن بیجی و کو هنرمندی و کو کلاکا یکی بو پرسی یکی جدی گلک چید بد جبر کو هون واتش تاب خارات دینن دلی خدا هلتینن او تشتی کو شاهد دیرو کنه کلامن و تشتی ولون جبر وی و کسی کو او کلام گود بن وکه کسین دیروک ناس استم گلک جارات بیشم دنگ بیجی ما اصلا دیروک ناسی منه ایرو اونه ببخشینن ببارینن برای دیسا کلام ما دا امیج فولکلورا ازدیکی دیسا میران توی دستری حاجی آباسی کالکی حاجی نمریکی امیج نواه نری خدا طهار عمر دگوتن دستدار خواخا دیسا از دویجم برای خواهی بکه اوی بلورا که خوش بلورا طهاره حمر رحمتی اره طهار وقتا لید خست بلورا ویجی هشی سری ملیاده چو بخواده اشتد غازم بیشم از وارن دغازم صرف نیازی صحت قوات برای رحمل ملیه مگشت و رحمل وان دستدار باش و برای خوش میخوره صحت ویجم از گلکی ایرو شام از گلکی ایرو کیف خاشم سر از گلکی ایرو دنیارم وکی برای خواده ساعت قوات بده میرزایا پچولو همو تشتی مریاجی باش در بازده میره هیویا خود بتاوسی منک و از گلکی دوازم سر ورا خوشبختی وکی اون همه ساعت قوات من تورونن پرسا ملکی خورم گلک سپاس برا بریکو از هرم پرسا خداوی از خوازم پرسا کردن به تایبتی جبونا هنر د ناو ازیدی ما روسیایی ده جهوی چقاسه یعنی گاوا کو مثلا وکو هنرمنده کی ازیدی تدنری نفشینو تیرا خواه هنرمند هنه یعنی جیت بیجه والله خوزی هنه کی زیده تربونه اون دویلی دا زانی چوا وی شکر باشه از گله کی پرسلاو نزندشینم دنگ بیجه مرا حوزان مرا باشه پی مرا امکارن سری خواه راحت داینن صحتا حموتشی پیشداته جهال ما رنجی دسترین رنجی حموتش دیوانجی باشه از گله کی شامه صحت و خوش بره باشم بره جبر راستی گلک پرسی معروف هنه و برنامه جی دویکم هر تم داویه که لی بینن به مناسبت قوماندن سری شنگانی دا اونجی واقع هنرمنده کی دوی داری دا گوتنا و چیش برکو هنر یعنی هنرمند یعنی دنگ بیش من بری نهاجی گوت شاهده قوماندن آن شاهده بیاری گوچیده بنا جبونا شنگالی لسر شنگالی هنرمندین ایزیدی بواجبه خرابون اره چوانا ورسترا تیمور جوایان استرا کلامه که باشه که جانگیر برویان چه کردیست استرا حاجی جی استرا رستم جی استرا گجی استران ولا افرم باشه شکر مالا خواده گمانم مالا خواده وکی همو تشتی ملت ایزدی باشه برای دنیای عدلایی یعنی هند بیشن هنری کسی هنرمند ام دبیجن گلی جرا ام دبیجن
جلالش تبرد بيجي نينكا يزيد خان ليه هنرمنجي نينكا جفاكي زب راسته ولا راسته شد جفاكي دات قومي او جي بدنجي زب راسته شد بيني بري دا تشابيا بري ام بيجن شديتنا اوسترا من شري اوبي من شي كلامي هيك قشت حمسر بهاتين انا قشت نتشتكي ام بيجن عشق تيداتنا قشت ها كشتني رواندني مهمسا ام طالان كرنا ام ويران كرنا همسا مال ما جربان او کلام ایروتی گوتنه اولا ما از دوجم توقع من جهاله ما توقع من حوزانه ما دنگ بیجم اف کلامانا بیر نکن برای پی مرا بسترین اوه یا ما خواستنا ماجی اوه جبو ملت ازدی و کی هم خابیت نکن اسپاسیا بری خود که برای گوتنا تا داویش بنا تماشاوانی ما چیه اون خواستن چی هم تماشاوانی ما نه تنی هنرمند همه تماشاوانه بلکه صدی صد حجیه کی دیو هنا هنرمندی کو اون شخورا کرنا میناک صدی صد وی هبن بس گوتنا و همه تماشاوان از همو تماشاوان ما از و همو گلی ما ازدیار گشت داره از گلی کی توقع من ایتمازمون او سلاو پرمزن میرزایا به چولوره برای یکیتی و برای یکیتی ما هوا از دیسا دویژن میرزایا به چولو تشتشون نوازه برای تنی کلیگا میرزایا به چولو تشتكي نغزم ساعات قواتي دغزم سوا ميرزا اجي سپاسيا بري خاطر كم جبر كنت اجي وقت خدامه تهاتي بيدري ريك ستالينغراد ونافي نوچيا فولغوغراد اون هاتنا اون حتى فيدي هاتنا سپاسيا بري خاطر وز بخاري ودا سر كفتن تخوازم بهيفيا خود توصي ملك دروجين پیش دا صدي صد بشيوه كي هنري ون تبلي برنامه ما هنري ببن جبر كو گمگوت دبرازي ملوي دري برنامج شكل بري حجي عباسيان او تيمور جبويان جي هردو برنامج شيت كنت فيديو استوديو ما موسكو دا اسپاسيا بري خود كم ولی تماشاوان هجا ام لوي دري ايروجي گهان داويا برنامه خو وقت کوش ما راحت وقت اندن از هيوي دارم کو وقت کی خوش لبر برنامه ما ايرو درباس كربي و مقصد برنامه روناجي تماشاوان هجا ام تم دبیجن دروش ما او ام دبیجن دورا کو راستی لی نبی روناهی چی نبی روناهی راستی چی بیم هول دادن کو من اینی که بگیرن سر جیانا ازیدین ما سوویتا بری ازیدین ما کو کوچبر بونا کو دشر جهان یکمین معروف کاری بیجید کو به کم کجی جنوساید ارمنیا را در باس بونا و کو هند زانن بمليون ارمني هاتن قتل كرنا 500,000 ازيدي جي دنافا واندا هاتا قتل كرنا دو درجه دا قال لك جاران حقيقي ازيدي ابوش بركو دنافا و جينوسايد دا بحثا ازيدي نهات كرنا تماشا بان هيجا لبل شكر ايدي ايرو ازيدي بخرابونا سربيه خنا دكو بارلمانتو دا نقاشا جينوسايد ارمنيا بكرني ازيدي سريل و دريدن و كونزان دو مها ششا د بارلمانتو بوندستاغ المانيا دا وين نقاش بكرني وبريما بروفيسور سامويل کوچویجی نامش و داری راشندیه به تایبتی لسروی پرسکره که سکنی گویی اگر که ناوی ازیدیا جید ناوی جینوساید دا در باس به کو جینوساید بسری یعنی فرمان بسری ازیدیا دا هاتیا قر کردن ازیدیا جی وی وقتی جی چه بویا تماشاوان هنجا از دبیجم آگر اوینو بهوریه روش پیش روز هویه بلا گرمای گرجدلی و رونهیا روزه تجارش پیش روز ازید خانه کم نبی حتی هفدیت نکردن حتی برنامه کردن ببینید خیر و خوشیت بخاطری و اف دهرکی جکهنیکا پیرخای لگلیه کرسی لفرمانا سالا 2014 ازیدین شنگال نچار بون کتنه چیادا و جبر کیمیا کهنیکین آوه لچای شنگاله بسدین هزارا ازیدیا خوگهانده کهنیکا پیرخای و ج آوه و کهنیکه تام کرن عمل سی 2014 تدی فرمان چه ساعت تقريبا يك امش ما در كاتنش دغوري فوجم هاتن سنون رمان سر كاتن ام چون نيوان رزالي سري ام چون ودري وجه عالم هموها عالم كشيا وكشيا جا تجي بشربو نا
نعلم عدرجي خواكيرش لزانا نتشتك بقرانين هنا كات تشكي سالاني هنا كان ناني بار بقام هذا هم كنا في جاي كان هم أو بشرم كذا بفان دارا هذا كيف شكله كي الجهة رونش زارو كذا ربون هنا كان هيلان هذا بود جريان هنا كان نخوارن هبو آف نبو والدنيا قربوا عالم بسر في عابده خوريا أفكهني بو الفي جاي هم الفي منطقة مغرب كهني نبو لهمو دنیای گاوا شرد قومه زاروک دبنا قربانی و بتایبت زاروکن ایزیدیا بشکی مزن جخوندن و نویسانه دور کتن لو مال جای شنگاله زاروک بریجه اکا مزن تینه دیتن بری فرمانه در من مدرسه دور برم چون مدرسه ما بجای دورم ناش نیته غدا به آفی کلام سعدا ما گریان قال خلاص كنا فرماني جي وقال خلاص كنا فرماني لو ما ناس دور بنوجيو جانا كه هم مالتن أوامرنا بزاف خسارة عفدنا شما 13 سالی و مهوره 12 سالی دزاروکن کچن ایزیدینا ینکو ببر روا فرمانه کتین ج اگر نبونا قطابخانه که لنزیک مالن وان جیانا خوا بێ خوێندن و نویسان دەرباز دەکەن. و ڕۆژانە سەردانە ناو باخچە و بوستانێن خوا دەکەن هەتا ڕۆژێن خوا دەرباز دەکەن. مدرسە بێ یەکە نێزینگیمان نینەم چونێت دێ ئەمرێن بووە 13 ساڵ هیچ کەس نەچوونێ خەڵکەم و عەلەمیە کۆمپیوتەرەوان و هیچ ئەم نەزانن ناوێ خوا بنویسن. ومدرسة نينام چنيده هكا مدرسة نزين بامي چنيده شخورم مزبين بعالم نيده لروجا سی مها 8 سالا 2014 جای شنگاله هاتا دورپیچ کرن جبا دولتا اسلامی و آبرناس بداعش و به هزاران ایزیدی بونا قربانی و به صدن هزارا کوچبرو در بدر بون. کانیکا پیرخای به هزارن ساله هیا و لده روزن دسته کا فرمان علی سال 2014 بسر ایزیدیان دهاتی اوه کانیکی به صدن هزارا ایزیدی جمرنه خلاص کرن. فارس مشکو لالش تیوی کانیکا پیرخای لچای شنگالی. Tinasyavend başxaye, Hazar guluber heven avakanye başxaye, Hazar duli tahaski lehvade başxaye, Hazar te ramusan avaş xadlaye, Vaqta de radmusan radmusan başxaye, Vaqta xınjte te tledayke şedeye, Pença cegerawi hevadayke başxaye. آرمینه جورا امستینه هزار شور مدینه لیتو ایره تو قرانا نه اوینه دینه مه چاکانیا زلال تم خلخلینه نخت حلال سر کانیا مه گپشانه حتانی ور سر بزلال ریا دورا دا ام در باز بون لیتو ریا دا اندا نبون چمکسر ریا مه لهر ترا شمس مه و زیارت هبون گل ملت جمزافتر نیوره دا بونه گفر لشمس مه زیارت مه ام گیان دا حتانی ورا وانا خای کرم آگرا در به خبر لهر ترا وکی هون بینگینن تو قرانا نه آوینن وارن قول بنن وی دینی حتا روکی دنه هون ساکم یورک امز دینه مشرف دینه امش لالا شاورانی در کتنه کانیا سپی لالا شده هیا خضر جورا
کوچفن کوچ خبر کرن هابار کرن جانبار کرن بخت زوزان راست کرن ها راست کرن جان راست کرن قیزه کوچفان بدوا ها بدوا جان بدوا نیچیروان وان بدوا ها بدوا جان بدوا تعجی و دو خزاله ها خزاله جان خزاله لیانا عشد براتی بسر کاری وان معقوله انجانی کو جنگیری آغا مشار کریه بر دجمنا روژ ازاد لمده انجانی کو جنگیری آغا حتی شر کنه بر خونخورا شروان و سرکاریا ببونه قصه و دجمنا من روژ چهتن تیاخ نکرنه من دجمن خواه آلت نکرنه انجانی کم حس کرنه ارمنی بریم حساب کرنه راز رومان از رازیمه جد از داره خواه اولن امر من دا جاره اولن او قلن دا دست من وید از داره من شیرن او جی خود مینا دیامن وید جدا من را دخواد شیرت باشت او رنگ راست همه که وی از بیر نکم رازیمه او دو شکرینم دست داره من شیرن تمی باشی دخواست پای من خادو یاندو کوسی گوجارکی کوسی رابو سردارکی دارکو حجا کوسی و حجا پیو پارخان هف رایشا و کور نیلا گوت افگلیا آخر است که اف پیشیان باف کالم بونه پیلوان هن مرب نولا کوسی او به خبردان و به پرسی دکنا کر راون سرداری گلو جورنه خاره آرمینه جورا آیتا استید ایرو آیتا استید مبارک به آیتامه ایرو آیتا تنه اوتید گل شایی دلیمه استی خانه منه کاوین برا کوفک بویک دلیوان تم عشق و شایی پن عشق خواه بگرن گوون دفو سرنه هف بالن تنشنگی نورتامه تنه آلان برا بسان به ایرو برا استی هنه آیتا ایرو برا مبارک به نابروش مه ماین آیتا استید مبارک به ایرو جمع سب شاییه تیناس یاون سوستان اکریه کاره دورت ساره بابا گره زاره بفت برات که خوره نخم چالو کرته دوزه چم کل کشلته بوزه کازگی دو کاتن دادانه سقم در کتل میدانه أسمنر تلمن بدو دشة وتدلمن جابرت قيزاباش دلمني دلكيمني تمنخاش أسمنر تلمن فسيدي إشك نعمة جابمن سوا سوري للنخاش تمجد روجيس مراز الرومان طاوسی ملک ایمانا مرزیه ملک چرخان راسته ام جمعتا طاوسی ملکن هفت طاوس هنه او لالشا نورانی نتین خواهی کنه خواش خادی طاوسا نوا ازدیخان دگرینه
وسمنر تلمن بدو دشاوت دلمن جاورت القزاباش تمجت روجي اس وسمنر تلمن بدو دشاوت دلمن جاورت القزاباش تمجت روجي اس Vanavretal bir beke Baki gula çe beke Uhalalka tulumen Vaki qanjba dilkemen Sina Julvert Can bahare Zivistana melul lad bahar disa berbehad Berfatçıya peyda hlat Xoşiket cevkanya Terteyre de digerin Dest baniya divin mevan Denge şaruru bülbüla Kef xaşdıkın aşka dila خازن لیسا زار بوما پیقاس و تازی بوما لا مزا جای ما تنه زار بوما او شوه که کس بامم ببازیا میرگاره منی ازار زمانی شابسترا گشتاره برا زیپا که مخسته برا جاوم دخسته تنه روش زارو که من کسی من دور نخسته خازن لیسا زار بوما برچی و سر قوک بوما لا مزا جای ستاره من کراسک اختنه زار بوما تماشاوانان هجان روزا و خیر دما و خوش ایرو بدیلان شو لالش تیوی ام گلک و سلاو دکن ایرو میوان دیلان شو هنرمنده کی گلک عیان جالی ملت دا کی جان کوهاتی حس کرن میوان دیلان شو جانگیر برویان دلم چه قصرن دی بسکن کدا دچی من را بیشه چنویده بنگی نسرده ایسکا دلم چه قصرن دی بسکن کدا دچی من را بیشه چنویده بنگی نسرده دمیته شاخوش جاویته من دکوشه دستی خوب ده دستی من شخورا شاخوش شاویته من دکوشه
دنگی تایدنه و جانگیر جان سپاس چه قصرانک خوش بود چه قصرانک راستی جی گش بود برای من جانگیر اف مثلا وسترانه چا بود ده چه کرستران گوتن موزیک یا تبو تیمور جان بری هر تشتی از بمبارک خو دمتا سوا دیلان شو و رازبون خو دمتا ساکی تمام خبات کار لالش تیوی از باورم لالش تیوی سوا ملت ما و گمان که مزن و پیش روزی در رونایی که مزن بده در قوسترانه جی گوتن و موزیکاوی و متشکریه آرانجا وسترانه جی ما تاوی حواله خواه عزو بکو ما ارمنستان چکر و افستران گله نو ملت ما ده تعسکرنه از بارم کفاتش براته گله خود ساعته بداته جانگیر چند آلبوم دهنه من 2 آلبوم چکریه آلبوم یکمین سال 2011 دا متشکر یا دو داجی من پارچه کر به ناو شنگاله برای مبارک و سر خیلی ده لیف سترانش کی جان آلبوم ما ده بو؟ اوا یا شنگاله ده یا پار ده بو گله خوش بو بلا خوش بیتیم جانگیر جان امزانن تهیجش گود وکی 2 آلبوم تهیه بالی کریا کی آتا چکرن آلبوم؟ تیمور جان هنری تشتکی گله کی زحمته لی آلیکاریا من تمی دایا تورنه برمن سلاوم جرا و تمی آلیکار مرابونه من چه دیسا وکلند عزو و بکو ما به هفر خواته که مزن کریا و هر آلبوم رونایی دانه و کی جان حوالا جوالی مکریا سلاوی من حرمتا من جوان راه سلاوی بجی گلک جوان حوالا را صبر از من که کلام کسترانه که خوش بستری امی پشتی وگرن سوال با متخورد ایده باشه واره خوابو بون رویه رشقه
تنگی تایید نده به ساکر هم عبدالله من تختجه بو خریب امگهات نبیرم ولی آره والله خوش بیت تیمور جان جانگیر دفترانه چه ماگود یا خریبه زانی بندک وده نه آخوی هست نه واری هست او بنده خریبه او ملت ماجی هچار پارچه قلب دنیای هف بلا بیه اجی توجیم هر درش نه دعوتا و هم دوینن چا کیف حاله مری خوش مده پرسن یک اروپای دمینه یک روسیای دمینه من افستران استرا سوا خریبه ما برای خود ساعت باش بده تا سوژیت خود ساعت باش بده خریبه ما گشت خریبه ما گشت جیه کن بله استخدام کی تو ناگا ناسیا خواب بده تماشاوان معیجا سر جایم تیمور جان از بوم ارمنستان سال 1986 گنده سینچالی گنده ما پالا چی بو پالا لگزه گنده ازدیا زاروتیا من پر خواهشات در باز کرنه لور از 12 سال گندامام گنده ما گنده دنگ بیجه گنده عاشقه گنده نویسکاره گلک سازبنده باش دنگ بیجه باش گنده ما درکت نه جا گنده ما دا زانی چت گله بیرامن چت بیرامن ام زار گند ام گت هفت بون ام هفت هشت نه سالی بون ام دشونه گلی ما کلام دگوت ایجا مگش کدنگ خبر ده لبنن دنگ کی گله کی خوش دنگ کی گله کی زلاله جاگا مدسترا دنگ دچو باش داداد چه ای خوب ده جا استرا بجم دنگ مجگش کارندر درد کرد جانگیر تو چه بوی دنگ بش تو چه هاتی هنری تیمور جان ده من هجج وکلان من ضرورت خدا دنگ بشتی استران حسکریه من روحی دنگ بشتی گنده خدا هلدا چون من هجج گو گنده دنگ بجا عاشقایه تیمور سالا 1998 مالبت آمه مالی و امهات نا روسیای باجار تامبوه او لور از چون مکتب موزیکی مکتب دا من گلکی خواند گلکی زحمتی چون هنر برا ببینیه بخواد تشتک رونایی نده جانگیر بری مکتب یعنی مالبت تا سازبند هبیه آره چند من بری ورجی گود سوا گنده ما باوی من خوخا سازبند تو زانی آبی خدر خود ساعته بده سلاوی مج باوی من را حرمت مزن سلاوی مج گلک شو آره نگلی نده لی خوخا استراند گود و دفع دخست و بحکمی وی سازبندی گلکی کتن روحی من و دلی من و مگل حسکر و اوی گل دغاست از ببو ما سازبنده کی باش از زانم نگه اوجی چقدر شاده و کی امکه کی او صداته او تو دنگ بیجه کی او صداکتی خود ساعته بداته ایرو گلک تمامی از خانه که تناست کرد خود ساعت بده دیواره تشتین جانگیر تا ستران رادیوی ده بیست آره چه تیمور تی بیرامون ضرورتی هم دا ساعتا 5 هیا نیو 6 تخمینا من دایکم رادیو بیوا دکر او گدار دکر جا اجی هر تم چون کلاک رود نشتم خود ساعت بده دایکی مهمیه ساج دایکم من شما به هر گدار دکر رادیو ایرانی کی جان ستران گلک خوشیده هات و کی حتی ناگه بیریات دامایه تیمور استرا بجم ستران رادیو ایرانی گجی خوشن ستران گالری کلاسیک گجی خوشن گجی سرمایه حکم دکن و دمینه او کلا ستران نمرینه لسترانا لاپا گلک سب جمن ما که تروحی من سترانا ملی با گلک سترانا که خوشه ایده کرم که جانگیر جان کرم که سترانا بستره
قاس خوشه ناویته ملی سیارو ملی قربانا وان جاویته حیرالا بش بالاته قاس خوشه ناویته ملی سیارو ملی قربانا وان جاویته حیرالا بش بالاته قاس خوشه ناویته ملی سیارو ملی ملی سیارو ملی کرم که برای من وای کرم آتا دنیوه جنگی تای دنیوه جانگیر جان جانگیر چه پروژه تای تازه هنه سر کیجان سترانه کارت کی نگا هنر تشتا کس خلاصی هنری تنه یا دنگ بیجی یا ساز بنتی ایجا سال سال من چار ستران ما چکریه لی مالا برناده سترانک از تورن و دسترین آرانجاوی تورن کر و سولوی عزو بکوتی تال ولیدان ساعتان خوشوه سترانک من یوروپای ما چکر بالیکاریا رونی جاسم و مارتین بارمان سلاوی من جوان را سلاوی من جوان را اره سترانک من دنیجی دیستا سترانا گالریه لی آرانجاوی لستانبول یاتا چکرنه با رنگی کی باش سلامتی و سر خیری و برای مالیا و گل استران هنوی وعده ویان وعده نکه دعوت نالنم بردوام بکن استرانه خاله وعده کی کنده می گشکی وان استرانا درخم برای سلامتی و از آنم تماشاوان ما هویه استرانه دای تزنه جانگیری برا دا وعده کی کنده خواده حزب که می وان استرانا درخم جانگیر ما آقا سوا سازبنتی سوا دنگ بیشتی من تفت خبر دا از خازم بزاوم هنر سوا تا چیه؟ هنر سوا من جیانه که مزنه به هنر از بشر رجا خواه ناوینم و بختواری من هری مزن اوه وکی از استران خواه تزه هنر خواه بش دخم بالی کاری حوال خواه و جماعتا مقیمه داده او بختواری مزنه هنر جیانه منه خادم رازی تبکه سجم رازی تا خادم ساعته بیده تبریم ما آقا درق هنری خبر دا اکار ابسترانه گدی سا خوش مرا بستری برایم سرچاوی من
عطا خوش دنگی تایید نه بریم دنگی تایید نکردم خوش فی برید الان چند تو روزی کلام کی چیه که تو چاپ رادگی نه افش استراناته نه تبره اون استرانا منه راست اجگل استرانا لیدکم چه دکم لفستران شخصی بنده رام خواده برالیوه افستران گله که کیفم پیرهات و مخواستی رو از پیشکشی تماشوان مهجا بکم پیشکشی تماشوان دیلان شو زارازی ما جانگیر جان جانگیر ما بسا زاروکتیا تکر بسا استران تکر بسا هنر تکر نقا بسا کلیپ تا نکر تی کلیپ کت هزا یعنی نو تک هنگی چکی بله ما کلیپ گله چکرنه سر سالات هزا سر خضر نبی یا اوین داریه و کلیپ وی آخریجی به رنگ کی نو مدرن ما چکر از باورم از این سال جی کلیپ کی چه بکم چون اکسترانه که من نوجی چه دوه از باورم از این اکسترانه به کلیپ درخینم رنگ کی خوش بکه برا سر خیلی ببریم خوش به ساعتات خوش به تیمور داخزی که کم تهیه چه داخزی بریم کرم که داخزی که کم مزنی نه از استرانه کی جته داخزم گدار بکم کی جان استران جانگیر جان تیمور استرانه که تا نو من وی آخری گدار کر گلک کیفم پیرهات از به استرانه و گلکی کیف خوش بوم در قضایی که ده از غازم توی رو زندی بمره و تماشوان دیلان شو رو وی استرانه بستری سر چاوی جانگیر جان از بستریم تماشوان ما سواد تجربه جان جانگیر توی رو بوی میوان دیلان شو تخازی که تا چه هی تماشوان مرا یعنی لالش تیوی را دیلان شو را تیمور جان از دیسا رازی بونا خواهد مته هده میرو بونا میوانه تا جل لالش تیوی را استن پیشدا چوینه دغازم از آنم لالش تیوی بو گمانه که مزن سوا ملتی ما سوا نسلتات هزه سوا روژا ما سوی سوا دیلان شو جی از دغازم هر تم برنامه خوش و باش تو چه بکی از راضی بونا خوش دم کما سازبنده عزو بکو و تراده ایرو زحمت که مزن مرا دیتن اینا چیا که پشت من اونی بونا مجن کار بود دیلان شو ها گش کرم و تماشوان دیلان شو را جز دغازم چرخ راست امر درش ملت مرا مالیا و ازی گلکش ترازی من تو بسر چوار راتی از گمانم اکی تی دیسا دربه کدنی جته بوی میوان دیلان شو امی برنگ کی خوش امی بنا دیسا درباز کرنی دیلان شو آخه کلی تماشاوان نیجا آنها دیسا وعده هات گیشت ام خاطری خوش جهب بخازن ایرو میوان برنامه من دیلان شو جانگیر برویان بو برا دنگ سازبنده دنگ بیجا برا مالی ودا کم نوین گلی تماشاوان نیجا امی جنگا بگوونده که باش دیلان شو گشکن دما خاطری و ويلور دري حوشي قل بيضا هرقو بندي حوشا ما بحوشا ويضا ويلور دري حوشي قل بيضا هرقو بندي ويلور قستي الكامن تليدا هرقو بندي من تادي تبوخ ونيدا ويلور قستي الكامن تليدا هرقو بندي شابه وشاوه
عشق البيضة هر قوبنده حوشا بابا حوشا ودا ويلور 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 دري عشق البيضة هر قوبنده ابچاخه بخیر گری تماشاوانین هیجا دیسا پیج بری و یا پروگرام به نام ناسکه موزیک از دیسا تم بیراوه و کی همو کس دکارم بجداری به پروگرامی بن اگر های خاص نوه مرا لیکن سروی مالی که جون آگاه دوینن سر اکران خوا او ایرو میوانه کی مه هیا بجداری به پروگرامی بیه میوانه مه جگرمانیای یورای افدو یورا جان روزا تاخیر سات شبا سودا جان تو چانی باشی؟ باش بدیم دلم باش تو قشنگ سودا جان باشم بکوتاسی هوا خواب ده عیان کردن تماشاوان مرا او مرا پشت چند بردوام کنم پروگرام آخا تو کو بوی کدره مای ناگا کدره چما چوی ولات دور سودا جان استش دیا خواب اومد سال 2000 بدیم نشیدن ولات ارمنستان نه آدم بیره گنده قلی بکی یعنی به زمان ارمنیا گنده آکنالی چه بدیم نشیدن بله از بخوا خاشی کار سازمندی با مجول دوم مثل هنرمندی نوا مال مده هبیه قال کم خوا خاشی قال کم نشین خوا خاشی مثل هنرمند بیه بریم نشیدن بله تو سودا جان نوادی دفتری 3 سال جه اماتنا مبری خاطر ولات آلمانیا اروپا ام ترى ساعت قاوتك باش دخازن مال بتوار ساعت قاوتك باش دخازن تو خاجي زرنه دخينه بله بدیم بله یورا جان تو یورو بجداری پروگرام ما بوی قرار پروگرام ما تر عیانن اره سودا جان اره بدیم میشین چند مقال اسما مثلا تماشا دکم و مثلا از به زبکی خوش بوم سودا جان در راز بجم خواستنا تهیم دیسا دوباره کن قرار پروگرامه نه بریم نه سودا جان نه بله اگر خواستنا تهنه ام در بازی پروگرام خوابن کردم که سودا جان کردم که بیده دوارم گدار کن سترانا یکی
اولا ببینن تو چه قاس حاضر بوی و تی برسوا چند سترانا بدی تو حاضری هم گدار کن حاضرم سوجان وقت قوات آخه بریم میشین کام گدار کن سترانا یکی واده تا چو سوجان دراز بیشم چقدر زانم سانا ولی کالویان لی ما دراز بیشم نفسان جالگی گدار کلیه ولی سان واشنای بیام چقدر بیشم باش بفکره یورو برا باش بفکره تو باش نافکری نه سوجان دراز بیشم سانه که واده تا آتا سر داوی آخا نه سوجان دراز بیشم نزانی نه بلیم دراز بیشم هيا دوباره کرنا موزیکه زانی نه سه مجال تهن اری فهم دادی علی ما دراز بیشم چقا از زانم گل کستان اولی کالویان و موقعیتین جی نابریم ام هلدن برسوی تو نزانه ام هلدن یان مسترانا ولیه بله ام کیجان هلدن کیجان برسوات هلدن هنده وکیستان ولی ها امسا اولو بیشن امسا سات هایف یورو برا سات هایف سترانا ولی نینه سترانا حاجی عباسی دلی منو ته هری سوجان هری بیشن تا گدار کریا سترانا تا راست بیشم نه اولو بیشم ها لیم مثلا استانی ولی پرولو هنزانی مثلا ولی عاد سر فکری من بله تشناکه اوت هذا دست پیکه کام گدار کن سترانا دودا وکی تو برسه بدی عشقات بیجه لینا عشقات جدانه شکر مالا خواهده بریم میشین بله دورم گدار کن سترانا دودا کنم گسوده جان اوه واده تا چو سودو جان سانا آب عزیز افو چقدر سانا بیجه دای تو چه بیجیاره بسکنه سر برسه و خواه مقرم گمان به داره گمانم سودو جان چقدر من اولو بیسه یعنی بریم دلم تو گمانی اره واده تشت سر داوی آخا واده تا خلاص بو زانی چه آتا فکرامن از فکرین وکی تو میایش دخی و اواجی می هاتا لیخسنه بونا اوراجی تا در بکی را برسه و راست گوت برسه و راست بره من خوش بی سودا جان خوش بی یعنی من اصلا میدان دی آیلی می لیخسنه دا سودا جان از پر گودا دکم بریم دلال و خودی ساعت قاعدة باش بده آبی عزیز و مثل اصلانی هماسه مثل فکر میدان ازانی بده دلال سلام ما بله تو ستران گالری باش گدارده کی هری بده دلال مثل آلیسانی میدان تیا دا که مثل تشتی میاد لیخسنه مثل تشتی بلوریان تشتی اولا از پر گدارده بله ورم بردوام کن پروگرام آخا و ببینم تو چه خواستران گالری گدارده که او چه خواست حزده که تا خواهی خواهی تا نواگر بله دو ستران برسه و یکی راسته برسه و یکی نه ام گدار کن ستران آساسیا کردم که سوچ واته تا چو سوچن عباستانا جانگیر برویان میا جیب خواخا میا آب تیتاله لیه ما در راز بیجم قید اسلام بیرام مثلا خبر اسلام بیرام چونه ستران جانگیر گله کن من همو پروگرام خدا جی گوتنه فهم دادی ابریم در لیه ما اسلام بیرام چوه در راز بیجم خبر تیتا بیجه همه ها واده تا سر داویا خواه واده تا خلاص بو امکان یکیش گدار کن دوباره کی؟ بله بخواست نوته همی دوباره کن
باید دوباره کنی را نیو دقیقه تنه گره کی برسه و بدی یورای برا من افستان پرجی گودال کریه بریم نیدلال لیهما خبرستان نای بیرا من از آنم 100 ساله وکی استان جهانگیره لیهما باز بیجم سوز جن ده بله ورم برسه و وی هل نده نه راست نجی نه راست ام داوی ببینن بله دوکه بکه زانی اما مجال که بوناته تمام زب لازم سوز جن بله کام گدار کن سترانا چارا تنه اوا مجالا جبویته زب لازم سوز جن بریم دوارم گدار کن سترانا چارا کم که بریده حالا هم ببینن چکاته برسه و ویج بده یا نه لید او مجالا ویت نبه بله کلم که سوز جن ابی آخواهده بله کام گدار کن واده تا چو یورو برا سلام جونو تیموریان لیدی سا نویج نظام کی جانه هده خدا ما بیرامه چی ها سودا جان تا راز بجم بری دلال لا خواهدی ها بیرام تا راز بجم سودا جان اوه استرانه گره کی بزن بیم واده تاج خلاص بو چمکی اونجی خریبن ولات خریب داده مینن سودا جان ودا زانی چانه بریم مثلا آلمان یا اروپا میرا دیگه چه روبوت بریم نیدلال زانی مثلا هش سری مرو و نایله لواکسنا چما ملاد چورا واکی بزار روبوت یک جاب یکی کت یقی بریم ای با کفش او روبوت بون رنده نه آب بریم کنم دست داد آب بیشیم بری دلال از زانم 100 سلفستان جونویه لی ما استان بیدام چیه سرات بجم خبر نمیدونم درواز بجم استانه که مثلا گرنال جی او جونو افستان چقدر آلبوم آخای پیشی دا درستیه ده وکی تبو گوتا ناو استرانه یان خبرتی ده من قبول کرم نه بری دل درواز بجم چه تشتی مثلا نزانم بریم دل ولی بله از هلدم برسو نه راسته یورو برا دخوازی بخیده دخوازی نه چه دلی تدخوازی سوزو جو خدا دمینه قدر بریم لیمن ناوا زارگوتنا خدا ناو استرانه دا زانی ناو استرانه ریا خریبیه متارا گوجه لی متارا گوجه اون خریبیه داده مینن رو بالتو برسه و بدی تجی ندم همه سر وانه چم تغراز بیجم گره کی میرا گدار کی ناوا خبر ده هنه که برسه واده دم از ها ما بیبا کش بود بله یوروی برا بریم تشناکه 4 ستران چونه 4 ستران در برسه و یکی دایه یا 2 هوا در نه دایه یا یکی نمن دایه نشته دایه من اوا هیچی قطعه دا جانگی بیجه دایی کام چقدر از زانم سنسه دایی که داره دایی بده حالا همه در بازی سروی پرسیبن تمام کام گدار کن سترانا پینجا تو سودا جون کنم و واده تا چو اما سترانه یان موزیکت هنه سودا جون نه سترانه موزیکت هنه نه عیان کنه ستران سولو یا مداز رابع علی خان لیما ستران کی دگود ایدا از نمیان صدایی که یان سه خریبه تشتا کولویه لیما واده تا خلاص بو ادی برب سترانه هاتی ها نه آها بری خواب بشم
چقدر زم یان سه خریبه یان سه دایی که تراولو بیجم یان سه مثلا اری دایی که لیما سلان کد گفتم کان یک چی گدار بکن دوباره بله وارم دوباره کن موزیک بده بار کی ته داخست سنا مجنون نه چقدر زم سه باب من از نزانم بله سنا مجنون برای سنا باب من سر درکا باب من نه سر درکا باب من دا بله ناو استران ایدی دویجه درکا که دانه لی بیجم یورو برا ست هایف 206 بوی در دویجم بفکره لسنا مجلوم سنا اخ باب من هنا سن باب سنا درس مجي جو ست هایف نه چقدر زمان راست است جان بله راست استران مجوم سلیمانov باب من نه بدیم دادن الناس مثلا ما سامبل لالش تي في مثلا قدال دكن ولا ساعات قاعدة باش بدا مجموعة بدا ساجي ترى بدیم نشیدن زبرازنه یوروی برا سه استران تمان ها اما شو قدال کنه چقدر لی تو زانی تا برسوا چند استرانه دایه چقدر زانم دو نیوا خلاصی هم ببینن چکا او نیوی راست به یا او نیویج پاش داره تمام ورم خلاص بنام سرویسان نوی دا بزبرم بله ورم ریمیکس یکی ببین سترانا شاشا واده تا چو لی از هاوک میره دکمه ناف شاشی اومر لزگی و بریمن اصلا یادم جمن دود کرد مثلا یادم نکم سان باز بلمه مثلا عیان کنه لی مثلا درک اوینتی ده برسه واتا کتاسیه از باورم هره از برسه و هلدم راست هره هنده البته چه دلی ده چه خازه بخش مکیده دستی تیده وادی تاج حاجی سرداویا خو از بجم برسف راست هره بریده الان یورو برا باشه و تو باشی پیش داده چی؟ هبیا خوده و تاوسی ملک سلمه قربانه تاوسی ملک ده اره والا از تخمین دکم تو گریپی اره سودو جان چمک برا روشه که مثلا خوش تنه تنه راز بیجم هماسا با گاید بری خالا بیجم بله یورو برا کام گدار کن ستران هفته ببینن تی برسوه بده یا نه کنم که سودو جان واده در چو یورو برا بفکره سودو جان سلان از ترم نزانم سلان که گوتیه لی سلان دیره سودی بچو که لی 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 نفسان نه چقدر زانم یورو جان من دست پی داشتی گوتیه دست پی کافه پروگرامی داشتی گوتیه و که برسه و استران فرض نینه که گوتیه استران فرض اوت نو استران بده یا خبرت دا بشه تمام هذا اوصانا بريم مثلا وهذا تجهد اثر داويه خا لی سوری بچوکه با خیزگویی ساج بوکه اوصانا چقدر زانم نه بله برسه راستم تر سر کپن دغازن یورو برا ساعت بده سوده جان پیش داده چی تو باشه پیش داده چی لیاو نیوی هوا کی باش دشمیش بزانی دوک باش ده هره دائما راز بيجم سر فكري منها جي سودا جان اما من اوسان بلكو دال كريا اما يلا بزاب جبو مثلا جبو خود ساعت قاعده باش بده جانگیری بده لی مثلا لی بزاب سوا ما یا بيتيتال چمكي ما خير خوش في دلال دلات ليرستنه
بله سترانا داویه ما بله سوجان حاضری هم گدار کن اگر تو حاضری که هم گدار کن سترانا داویه یا هشتا گدار کن سوجان گدار کن سوجان تا واز بجم خوش بو بده ما تش نداده فهم کنی بله واره غازی هم دوباره کن نه نبی که کم مایا حساب دوباره کن حساب نکم آها خشنی دهات یان غازی جمعه او دوباره کرنا هره نه بریم نه ولی حساب کن نزانم چونکی موزیک که ناس بو و دراز بجم باش نداده فهم کنم ولی حساب کن نزانم بله یورو برا واده تج هاتی سر داویا خواه برسه ویج دویجی از نزانم بله سترانا تیمور جاویان بیجه سترانا تیمور جاویان یا بیجه بناوه بیجه اما من نبیسید چه لاس بری خراب بیجم ام در بازی سترانا نوی بن مثلا تی بدی گودال کنه یا نشه او گودال کنه آخر زیده کنه نه من ترى وعده دايت بفكري سوي ستراني من دیستا گودال بکن مجال لكتا هي دكاري گودار کی تمام يعني کیش گودال کن سترانا اساسيه بله سوجان یان سان اشقازم سنه درک دایی کی دایه لی هما اصلا ولی حساب کن درک دایی کی داره لی اسخای موزیک تراز بشم نز بیرام چیه سترانا دایی کی اشقازم درک دایی کی ده یان درک یادم ده دیوین کی ده لی حساب کسر درک دایی کی ده چمکی نبیه جیم ها درسته خوشه ما اپیجه مجال داته و که تو بفکری بالی برسه و که راست بدیمه لی چاو از دوینم تو باش نفکری او نفکری من سوجان ما خبر بیرام چونه بریده من جه خواه ایدا برسه هل دا امی با ببینن راسته یا نه برسه و وی نه راسته یوروی برا سترانا تنیمه بیرام چوها خواهده ما سه زمان مش بجده بجم هم آتشته نک تنیمه زبید تنیمه زبید نه اوسانه اوی تو باشی اوی سترانه زانی اما چه نکه خم نفیدش حالا اندکاری مرا بجده برسه و چند سترانه دایه چقدر زانم گره که سه وسیله جان نویجی وقتی چو چما سه که اصول رو فکر می‌کنم سه جان یا سه نظام چهار هرکه وقتی مانی و بیت چهاره بله من 8 ستران رابری تکرن و تا برسه و 4 هوا دایه برسه و 4 هوا دایه 4 هفت ایده باشه سورو جان باشه تا خوش نزنید تا برسه و کی جانی ده کی جانی نه هلی تا راز بجم برسه و تا برسه و 4 هوا ده 4 هوا نده یورو جان ام ترا سرکفت ندغازن و راضی بونه خودت نه تا جبوی وکی تبوی میوان پروگرام ناس که موزیکه باش پیستو جان خودی ساعت قاطع باش بدته مساجی او خبات کار لالش تیوی که مثلا جبو ملاتیه جبو ازدی خانیه نینیکا لالش تیوی نینیکا ازدی خانیه بریم دلال بده خواده ساعت قاطع که باش بده و اون تم اولو خوش بن ساعت قاطع بن مثلا آینا دین مثلا شاید ویژن کلاسیکا ملت بدن ناس کنه به نینیکا لالش تیوی بریم دلال خواده ساعت باش بده تا یورو برم ترا سرکفت ندخازن خاطره تا اوی دقیق بوس جان خوش بی بریم دلال اجی زاغ لازم اشته
امجد زبرازینه و کتابوی میوان وی پروگرامه تماشاوان هجا دیسا لور پروگرام هات سر داویا خوا میوان مبو ج گرمانیای یورو آپ افدو امجد سر کفنه دخوازن جه 8 سترانا برسوا 4 هوا رازدا برسوا 4 هوا نا دیسا دویجم اگر های خواست نوای مرا لیکن سروی مایلی که جان ناگاه دوینین سر اکران این خواه و پروگرام هات سر داویا خواه بمینن خیر و خواسته ده حتی نجاره کماین قول شیخ بکر به دستور خدا عاشق و معشوق سره میارک دویل وی حرفی یه مکری کادرج پتشای یان پتشاش دره عاشق عرف چیه تفتیش آمجوی جوابیه کادرج پتشای یان پتشاش دره عاشق عرف زانه ورنج مرا بدن بیانه در تخت و پتشایی لیگرد مکانه پتشه من درج خو چیکر سیری و سیران لیکر سیوری و بر پیکر پتشه من درج خو واره در قندیل کمال داره قندیل نور ستاره درج کلیما پتشه خرقه در کفتی جیه دائم میرا سلاو لیا جدره در کفت خرقه پیز اینان دی شام هتا بشرقه کربو خرقه لبرکه پتشه من دن لشیخو بکر شیخو بکر گو عزیزی من جمعی جلوی حرفی یه و جمع چقا زیر و مال بیر پید دمه هموی لآخرا خرق سلطان شیخادی ندرد دما عزیزی من لوی حرفی یه گوه دیرم چقا زیر و مال بیر پید بیرم هموی لآخرا خرق ندرد سپیرم پتشه من او نفس قبلاند ادریس خیات خرق فصلاند فقیرا لپی نقلاند لپی نقلاند بو فقیرا هنجي ترجر خرابة في نياويرا دي خلات كان بمفتان وكليلا أو كليل مفتنا بدستي وان جنديابت بنا هر پنج فرزت حقيقتي روجا آخرتي بورا شهدنا پتش من او کومیر بو خدان جيش كبير بو بحفظ را سلطان ايزي خبير بو پتشه من یه پتشه نقاشی چندی نقشه سلطان ایزی دزاند کیل بره و کیل پاشه پتشه منی وحدانیه دوست دل من پید علمیه خلمتا راستیه ویا وکی پتشه من دویه پتشه من سر لسما برین لوح بو نقلما یا سلطان ایزی لباته او ساعته او دمه برين قلم هبونا لوحة ميارك دفي في حرف شروبك يلكوا ملك يكبون بونا دوا لبر فروارا فتشيا تفتيشا مجوي جوابيا ملك دوبون بونا سيا فتشي مني جبارا جباوي هاتبو فروارا ملك سيبون بونا چارا پتشه منی مزینجا ملک چار بون پینجا هر پنج بو مفاتی هر ایک و رینجا دلی من لویه که یه خوشا ملک پنج بون ششا هر شش بون ملکت عرشا پتشه من خوشکر صحبتا لیگ رو نشتن محبتا ملک شش بون هفتا هر هفت کود افرین براستی لیگ ده ورین بمحبتی بندرا ایگ ده برین
ندر خوش ندره لناف خودانا مهدره لوی در چه کرن سنت و فره پتش من وکر رایا فقیرت شان جهر و هر آف اینایا ناف لیکر عین لبیزایا فقیر آوشی خبر دا جه اسمان حتا به اردا جه اردا حتا به سردا آوا کانی اسپی شفات به سر چقاس دردا پتشی منی جباره جدر افران دبون چاره آخ و آوا بای و آگره هر چار کود فاخرن بتی اینان و بتی دبرن بچی مرسوم جدر فارغ کرن هر چار درسته ند خوارن ند نوسته بچی مرسوم جدر ود گوهسته مرسوم نهاتی میر بجوزی در جبر پتشای خورجی او جی شیخ برکات بو هاتو تیمزجی جه قولی پیر رشی حیرانه چه براستی هاویت دستی یارو برانه مرکباوه لهمو بحرای ملوانه جه قولی پیر رش بجیده دبیجم وجلی مریده مدین شرف الدین و آتقاد سلطان ازیده ام دکیمین و خودی تماما لالش جست و هدمه لالش بنگه دین شرف دینه لالش حج ازید خانه لالش جنت الاردایه لالش کانیا ازدیایه لالش جه دسپیک جیانه خواه لالشی بگرن Внимание! Говорит Москва! Говорит Москва! Заявление советского правительства. Сегодня, 22 июня, 4 часа утра, без объявления войны, германские войска напали на нашу страну, атаковали наши границы во многих местах и подвергли бомбардировке города Житомир, Киев, Севастополь, Каунас. Bvidенki netevên Sovyetiya berê behsa şerê cihîna duda bihîstin. Almanya Hitlerî sala 1940 22 Haziranê êrişî ser Yektiya Sovyetê kir. Di nava şerê cihîna duda dîroka taybetî şerê Stalingradê digire. Piştî salekî destpêkirina şer 7 Haziranê sala 1942 leşkera Almanî gihîşte Stalingradê û hetanî dudê meha Sivatê sala 1943 şerê Stalingradê berdewam bû. 430,000 leşkerên Almanî hemberî 380,000 leşkerên Sovyetiyê şer kir û di wî şerê giran de Sovyet hemberî Almanyayê serketî derket.
îro şehre Stalingradê navgehastî bûye Volgograd. Ev jî pêwî manî wekî dikeve ber pera cemê Volgayê. Li têne cemê Volgayê nîne nexşe vî şeherî. Stalingrad nava Rusyayê gelek kivşe bi heykele şerê cihîna duda. Wisa jî pê avayên kem kîjan pê bombebarana hêser piyamane. Li cêyî labî kiv Stalingradê ev baxçê mamayê Kurgan e bi nexş û nîşangên xwe bi heykelen xwe. Temaşanın hecem nahaji ber heykele mamayê Kurganın ki janokî ayane çawa heykele simbola aşitiye o simbola şehra cihîna duda ev simbol biye nek tane simbola şehre Volgogradê û Stalingradê sajî temamiya Rusyayê û em bêjin wekî bi arxîtektura xwe dikeve di nava parazgeya UNESCOyê em bêjin wekî ev heykel hatiye avakirine piştî şehra cihîna duda piştî şehra Stalingradê o binêwî yani ardê derwekî hatiye avakirine gora biratiye yani ûra leşkerin Sovyetiye û leşkerin temamiya kevekî di nava şehra cihîna duda hatine qetilkirine û zêdetir 35,000 leşker vir veşartîne yani axkirîne gorkirîne û ev jî wek simbolek nîşana azadiye û simbola nîşana qutakirina şer hatiye avakirine. Sala 1944 arxîtektîr Karo Alabyan di nava miqalekî de dinivîse wekî Stalingrad ew şeherê heykelan e û hema wê salê meha îlonê hikûmeta Sovyetiye qerar dike ser erdê mamayê Kurgan Stalingradê heykelek nîşan bê avakirine destpê dibe konkursa Temam Sovyetiye. Di nava konkursê de gelek arxîtektir û heykelçî ji xevatê xwe berjdar dikin. Georgî Martsenkelî heykel şikil dike çawa stûnek kîjan leşker diparêzin û serstûne jî li ser leşkerê wan sekiniye. Di şikilek mayîn de jî Stalin ser topa dinyayê sekiniye çawa modelek heykela tê nîşankirine. Gele modelên mayîn jî hebûne ser konkursê. Modelekî da Stalin sekine mînanî Hitler û piştewî jî leşkerên Sovyetiye. Yan proyektek mayîn de jî kîjan ji Fransayê berjdarî konkursê bûye şûrek 200 metrî ser kumê leşkerên Almanyayê. Nav jî datînin serkeftina labî mezin di nava dîroka mirovatiye. Di nava gelek proyektin de tenê tinebû proyekta Yevgenî Vucetiç, kîjan paşê gerekî bûbûye heykela nîşan. Yevgenî Vucetiç sala 1940 Berlînê ava dike heykela leşkerên azadiye û paşê wî tenê sala 1950 tesmîlî hikûmeta Sovyetiye dike proyekta avakirina mamayê Kurgan û hetanî sala 1967 ev proyekt tê serî. Di nava proyekta zêdetir 20 heykel û avayên nîşan hene. Di nava proyektê de cêxwa girîng digire agirê nemirê, kîjan boybîranîna hemû cengoriyên şehra cihîna duda û sa şerê Stalingradê ye. Temaşanên hêja em niha jî çêkî pîrozê sekirmîne cêbîranîna şerwanên yeklo hatine qetilkirinê şehra cihîna duda taybet di nava şehra Stalingradê. Rond vinên wekî heye agir kiye ku hertim dişxole û ticarana bre yani ew bîranîne şerwanên me ye ku hatine qetilkirinê lê ticara ji dilê me ji bîra me dermaniye û ev agir jî hertim dişxole û vre jî heye parêzgehek yani qarolek bi zimana Rûsî dibêjin qarolek kîjan her car her tim yani sekiniye û hiviyê û di parêze hiçiya.
سر دیوارش دوینن وکی هریه ناوین همون شهروانا که وکی بردار بونه ناو شهر استالینگراده همون ناوی فامیل و سالن وکی هاتنا قدر کرنه برا نویسار هم ام بیجن تماشانن هجا وکی ناو شهر استالینگراده تایبت شهر جینا دودا نکترنه ملت روس بساجی بردار بونه همون ملت نیکو سوویتیا برده جانت کرن ام گری کی بیجن وکی تفگردان ملت ازدیو ملت روشی برا گلکی yani çedbe çünkü hazaran o sedan xortun ezdici beri xadabun berbişer onun pasajine ki bugün le taybetem buranın kanım teş havardın çünkü ev ciki pirosiye o izin jitine ürün temne şerre cihina duda bejdar bunu hamu milletin yeku Sovyetya beri da jiyant kirin o ezdici dinava wi şerri da bejdar bunu ملتێکی بچوو کیژان بێ ئاخ و وار بوو دیسا بێژداری شەر بوو چاوا دیرۆکا مێدا gelek میە و دناوە وی شەڕیدا ژی gelek ێزدی بوونە خایê xelatên bilind خایê ordên mezin qaçaxê Murad بۆ şer û afetiya xwe bûyê xayê du sterkên sor sebrê meto xelatێk şerê cihîna duda standiye ya asta yekemîn qaçaxê Usif du sterkên sor boî mêrxastî Celil Şekro sviki alo rızayê amo û ew nav hê gelek dikarin em hesav kin çimkî hesaba wan 100,000 bûne. Temur Sloyan gundiyê min xaxa ji Ermenistanê xaxa tev tîva çilyekî da tev şêr qiliq bê îsa çetine wexta Ermenistan zayefker nedayo ursete gelle milletê me hatine şêr jî lê eyon nekirine çimkî vî corayê berê televî dûrdîtinok ew înformasya tune bîye bona milletê me wexta zanbiyana wexta milletê me kê jî famîla me wexta yan nivîsîne Ermenistanê da gelek aştirê çika milletê me Ermenî ye ne êzdî ye lê îzbatî gundê Ciraratê Qarxûna Temur Sloyan xaxa qiliq kir heta gîşte Berlînê û mêdalekî stendî wexta serê çiyava gotî çek derbas kirina got general dişmîş bû nizanbû ça çeka gotî dide derbaskirinê got gotnê da gotî pê gudirêja bine derbaskirinê çeka ja got Temur gotiye bivne cem general ez ê bêjim wan çeka ça derbas kirin û diçe divê na were mer şiroveke rastîka çi coreye paşê em îznê bindin wata to pê gudirêja bidî derbaskirinê got gudirêj diqeme têkine dengî dijmin pê behse Temur jî got zanî çi ez karim sabikim wexta gudirêj nekine dengî camîr îsa ji deftere kitêba de heye wexta Temur gudirêj dengê xwe derdixe esa gotî dêla xwe bilind ke got her dêla gudirêjekê gotî giranî ke weke 10 kîlo dar dakin wexta gudirêj dêla xwe nikaribe bilind ke wexta neke dengî asa jî got temam çek hêl ku ew pûşkê Ursetê temam serê çiyava derbas kirin û seva bonawiyekê jî Temur Sloyan mêdal stend îro wekî heftê sal derbas bûye ji şerê cihîna duda milletê me belayî temamiya Rûsyayê bûye û jiyan dike hemû qez û şeherat li her ezdîkî derê jî bimîne tu cara bîrnakê ew kar û emek çewekî meznê mekirine bona me ez firnaq dibim wexta milletê min şêr da wî corayî pê zanebûna xwe xaxa nexwendî bî lê milletê me bilyane zaneyê û gelekî marîfet xewata wexta qazinc dike weta xewatekê kîjane îsa dike dide xewata xwe dide derbaskirinê wexta milletê başqe êciz nebe ev tenê bîranîneke ji 100,000 kîjan wekî me anî ser ekrana Stalingradê îro hesaba milletê êzdî gelek û karê wan jî di nava bajar gelek aktiv e bir çawa gelek şeherên mayîn de êzdî organizasyon û teşkîletê xwe ava dikin yek jî ji wan organizasyona yektiya milletê êzdî ye Opşina êzdiya hate vekirinê 15 roja bûna opşina hate vekirinê 15 aprêlê tîva 2014 cimatê timanc alê xwe da şabûn hazir bûn sabûna wê yekî yekbûna millet hebe navê millet jî vê devletê de bênazkirinê pêşê de axtê ofîserînê
organizasyonu diasporana bhate vekne razрешение данеме яме ясябу Тма университете да ясябу пиши я Ярослав бу Фейзо Палатов паши Сургут паши Волгоградской области ме рожа буйна общини ме гази Фейзо Палатов шкре орта ме телевиза хаша паши ме жи Саратов жи векне у чен региону днежи векне официально община тав минюсте хатне векне تفتمانش کانتاکت مهیه، خبردان مهیه، دچنتنجی. ملت ازدی کی درجی بمینه چه کارو خواجی بکه تجارت ترکا دین خاناده، ترکا عید عرفات خاناده. اوی شهر داجی ملت ما گل قوین خای دین و باوری خود مینه. سوا روزی خواهی ازدی در باستن. سه روز هم روزی خود دکرن، عیدا خود دکن، عرفات خود دکن، وکی مریه درشکستی جه و هم هفت دکرن، هم لیشنه سرخوشیان، هم چنه عیدانوان، هم تمامی دکن. بای روزی ها ایزدید را پیشه ما بای را روزی شیشمسه. هم روزی شیشمس دکرن، سوا رزقی خواه، سوا جمعاتی هم دعا روزگاه دکن، هم اوان درجی خواه تمامی در باز کن. چونکه هم مالا آدیانه، وکی هم مالا آدیانه گوتی هم مقاطی وی ری رزمی بن. حتانی ایرو خزالی ده حتانی اینها قرار کال باوی ما مال حاجه چه در باز کریه کال باوی ما چه کرنه هم اوی دینی خواهید کن خواهده بکه تمام جی اوی دینی خواهید کن هم مقاطی وی دینی بن هم وقتا شنگاله دنرن هم جی باشقه دنرن هفته 4 فرمان هاتن هفته 3 هفته 2 هفته 3 فرمان هفته 4 هم لید نرن تیوا 2008 ماه چهات سری اوی ملت ما چاوی خودید وکی سوا قرار خود سوا دینی سلطانی سوا شرفدین دست زار خود گرت خود قید داوید سرمانی هلندان وکی خورت ما تمام دانه ریزه کیری روحی وانا دانه دستی وان دگان کیری خود توش کنه می و شارژ کن یا قرار ما یا قرار خود کیری خود توش کن دانه دست دگو هم سری خوشید کلی هم سری خود نه حرفی هم سری خود نه حرفی هم نام نسرمان ایروجی اف جمعات ما وی داره تمام مقاطی وی داره دوه چه هوا ری رزما کال باوی ما ام گشی ما تمی خدا تمام های جمعات را مال خدا زار خدا را زار زمان خوا خبرده زمان دی خبرده و که مقاطی ورا دون و که ری رزما من دانه ام سری خوی رو سوا وی داره دن تا سوا قرارا گوت بیراتی روزی خدر نوی هم روزی خودسا ما پیدر وارد هم دکن روزی خواهم دگرن روزا اول روزا بخت مرازه روزا ایوارا لیل قدری وکی بنده که لیا چوه خازگینی قیزه که خورد قیز هفت خازن وکی نشکی و ناخازن بنه وکی سبب هنه اول روزی چند گوتی عصب بنه دا وکی اول روزی ضعف دلیوان هاو ما پشتا خداونه هفدو اوی روزی وکی یک کتا اورتی وکی اوی روزی لبنین قرار مر گل گونه گفت که اصل لبن اوی روزی بخت مرازه خدر نوی دلیلی بخت مرازه کی بری خود در روزی خدر نوی صبر روزی خدر نوی اوی روزی دگره روزی زانی چه روزی ایمان بنده دگری ایمان خور آزش دی ایمانجی چرا چاوی مریه گره که مری مقاط ایمان خواه گره که مری ایمان خواه نشوتینه او روزی وقتا ناگری او ایمان خواه شوتینه وقتا روزی دگری وقتا سنت قدر خواه دگری ری رزما خواه دگری